Акаҷону ҳом ва каса хуш омадем. بریم акаҷонои ман ҳам ва каса хуш омадаи шеруинар. акаҷоно медурем шерпалангора хам мегирем. хуш омадем шеруинар, ҳам ва каса хуш омадем. медуроем акаҷоно, медуроем. Марҳамат акои рақамгир. ау мегем мерем далиш. ҳамада бурдборӣ. ҳамада бурдборӣ ва ҳамада пешравӣ хоҳонем. гел баромад аз замин. аҷаб гули нозанин. дид ки вазъиятҳо аз бин. боз даромад бар замин. марҳамат мекунем акаҷоно. акои рақамгир медурем. шеруинар медурем, рақам мегирем. гул баромад аз замин. аҷаб гули нозанин. дид ки вазъиятҳо аз бин. боз даромад бар замин. ако ҳам ва каса хуш омадем. марҳамат мекунем, рақам мегирем. шеруинар. рақамгиро марҳамат. ау мегем. гулат сабзу рухат зебо бодо. гулат сабзу рухат зебо бодо. вуҷудат бебало бодо. ба ҳар ҷои қадам монӣ. калучот пеш по бодо. ҳам ва каса хуш омадем. о акаи тиктак ки люди. акаи тиктак рақами 7. акаи тиктак 7 таъхир акаҷон. медурем хуш омадед акаҷонои ман. марҳамат мекунем. шерпаланго медурем, бозӣ мекунем. шерпаланго медурем, бозӣ мекунем. ау мегем. гулат сабзу рухат зебо бодо. гулат сабзу рухат зебо бодо. вуҷудат вуҷудат бебало бодо. ба ҳар ҷои қадам монӣ. қадамот пеш по бодо. рафиқо истам хоҳем.
چوتکه وایفای بود. وارد گذارنده رقمی چند زد اما رقمی رقمش ندادم اکای علی زده بودش. اکای علی بگو اکای توجیک بچه. همین توجیک بچه خطی کردم 600 میلیون همین 600 توجیک بچه دادم. ها اکای وزن بود. 600 اکای توجیک بچه دادم و بعد اکای مهاجر دا اکای مهاجر دا. رقمی 7 زده بود. سیلکوی نه پارت اوتوم دکتر ندارم دیده از چی واسه سیلکوی نه. کار جمعی چی؟ با سیلکوی نه نشه که تیک تاک. و چون درم دارم با سیلکوی نه سیلکشو پارتو. من نمیدونم اصلا. دینا خونه از سرسون و سرگردون بودیم. دینا خونه از سرسون و سرگردون بودیم. من شما اینترنت نگاه ist schön. اینا حاجی اینترنت دارم که با همش شونه اکای تیک تاک همی که خود چکاره هر روز خونی خیلی مهمون میویا اکای تیک تاک بلد همه چه وایفای و ناکای پروش نمیدونم که مردم سیلکا پارتو با کامپیوتر پراموت رو مدام میتونیم قابل میسن کانتا دوستان اکای تیک تاک دوستان آینه یک دیگر دوستان دروغ دوستی کام که تیک تاک دوستی کام که دوست دروغ اکام همه نکنه رقم میگیریم ولی اکا بودیم من افریل سردگیم اما وایفای بود 5-6 گذار خپادی سکنم دیگه نداره وایفای ما پدی پولنکا ای تلفن نشد نداره مگابایت مفهوم میشه اگر بچه مکنه فیلم ها سرت سبز و روخت زیبا بود سرت سبز و روخت زیبا بود وجودت بی بلا بود تا هر جایی قدمونی قدمات پیش پا بود اکای تیک تاک زنده باشه سرگرمی تو شده بازی با این دل غمگین و خستم یادش نمیاد یا کل قرارکی اصلا با این همه زار تو ببین با چجوری پایی همه خون قرار من نشستم
نشکن دلم و بخدام نگه دومن تا قوتی رو نگه. اکای شروجو علیک سلام خوشم نکجانو امید رو رقم میگیریم. اکای شروع خوشم شیدن. میدونیم اکجانو ما مرحمت میکنیم رقم میگیر. هیچ اکای شروجو افیرا سازی. Aydemir korbur, aydemir kilen camkini boza sarkinen böyle mi akacanı ma? Au megin. Gül barma az zemin, acab gülün nozanin, dit ki vazeto az bin, boz darmat bar zemin. Ve dure makho marhamat mekinem rakam gen şerina. Akay şoruh mo çoru panj. Tamam akacanı ile akay şorujon rakami çoru panj aykhil şerina. Akay şoruh rakami çoru panj. Ve dure makajono marhamat mekinem şerina. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت از بین باز درآمد بر زمین اکا مرحمت میکنه رقم میگیره رئیس که 4 و 5 اکای شروع کنم و گیرتگیم که 6 که غیر اخیدم اون رقم نگیرتگی گذاشته میدونیم اکا جونی ما مرحمت میکنه رقم میگیریم شرینار اکا مرحمت میکنه رقم میگیریم ای اکای شروع زنده باشی اکای شروع دیگه چه حال داره اکا جون میدونیم شیر پلنگو مرحمت میکنه میدونیم رقم میگیریم گلندان گلکی من یادک بخیر علا گل دانه دانه بخد خوی یوزک عدنه کار باش همین دکمه پکمه کسک همین جاده کم جاده هست پیدا میشه بو یادش کردی اکای شاروخ یادش کردی وای سحری و ایروز چی خیلی کی کارده نبود کانت ها کارده را از سرک وکل از سر تا ساعت 5 اول ایروز وای نبود میریم اکاجونو میریم دالشی اکای شروع خیلی شما دین اکاجونو هم مکسک شما دین دوست اون باشد که گیره دستی دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست میدوریم اکاجونو مرحمت میکنیم میدوریم رقم میگیریم گلت گلی تریزا تریزا ریزا ریزا کس سیمون نوز کنه خوش جوش بریزا
جانانه بهار شده است و کی می آیی اکای ساعت مراجعه خوش آمد اکا جان ما اکای ساعت مراجعه خوش آمد ما قسم داریم رقم میگیریم اینترنت 100% کردگیم اینترنت 100% کردگیم دیدن که ящик همون دادم اینترنت падал навад наша бефра кишти акай суадмо сразу шаша гирифтай акай суадмо рақами 6 акай суадмо рақами 6 забака шуру забака ҷо алекс салом шума ҷо خدا باشکر کجا خود سوزش نکن نباکن چرا کجا آقا جیجان اردلاش شما نشون خواهد اردلاش میشه یا فرق نداره آقا چی فرق نداره آقا جو خیلی خیلی کتی که میگه و ده کس گوش میگه آقا کجایی ما نه که قاعده او خیره است که قاعده همون چند که کارت را بوش را که گپ دروغ کجایی ما چند که کارت بوش بو فرض تو لیاس وقت کارت بوش کارت بکاش او کدوم که میگه خیلی قاعده نیست که سیاه کرده که همین کانال جیان همون در ناوی کانال پا جیان بدونی پیش خلمه شده که یا burada دستش میشود یا burada زمین باز همیشه burada زمین میشود یا burada دستش میشود تقسیم میکرد جیان که اونم خبوزنگاری سخت داره که وای جیان چند عمود میشه خواهش چی خیلی کش بوده چی خیلی دست اومده میگم که میشه یک کارت را که کارت شوره که قانون نداره بگیم ده چی خیلی فوت تا این کارت دست که دو نشد چی خیلی شوریش شد داخل محکوم شده ما همون قمه شما که با خودم نول میکنم که کارت را کم شوری ساعت توزک شروع شد خوب شد دارک وای جانش دمیدی میگو وای جانش دمیدی بریم اکا جانو همه کسا خوش آمدن شیرین زنده و سربلند خانواباد باشین او اکوی رقمگی مرحمت میکنیم اکوی رقمگی مرحمت میکنیم میدونیم رقم میگیم رقم 1 2 3 1 2 3 زنده باشین شیرین دوست آن باشه که گیره دستی دوست یک عروض با خود گیره دیگری بر دوست 1 2 3 را یکم کسبش مرحمت میکنیم شیرین بازی از سر میکنیم اکا جانو ما 1 2 3 1 2 3 مرحمت اکا جانو گلندان گلکی من یارکم خواهی که دیدم روی خانه انا گل دانا انا گل دانا اکا جانو مرحمت میکنیم رقم میگیم 1 2 3 شیرینار اکا جانو ما مرحمت میکنیم 1 2 3
همه کسا خوش آمدین دوستانی مهربان را گم نکنید. در جهان به دوست بودن مشکل است، مشکل آسان کنید کسان را گم نکنید. یک دو سه میگیریم اکا جانوی ما. یک دو سه او میگیم جانانه بهار شده است تو کی می آیی، وقتی گلی نی شده است تو کی می آیی. انا مست شلم چی میریم اکا جانوی ما. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وزرها از بین، باز درآمد بر زمین. خوش آمدین اکا جانو، همه کسا خوش آمده شیرین زنده و سربلند باشین. مرحمت اکا جانو، یک دو سه را بگیریم بوجه از سر بکنیم. یک دو سه یک دو سه شیرین یک دو سه او میگیم میریم دلشی. دوست آن باشد که گیرد دست دوست، یک عروس بر خود گیرد دیگری بر دوست. سمندر تا او برای دوستم میگه که خوش آمدین اکا جانوی ما، همه کسا خوش آمدین. گل در آب تر کردین، کفون کفون از سر کردین. زنده و سربلند باشین. مرحمت میکنم اکا جانوی ما. گل برآمد از زمین، اکا رقم میگیریم بعد میگویم عجب گلی نازنین. مردمی بازینگر لیو دیوی گده، لیو دیوی گدی لیو دی ککی لیو دی میگه که میریم یک دو سه مرحمت میکنیم شیرینه. او اکا عبدالمالی جان خوش آمد اکا. اکا جان خوش آمدین رقم بیسته اکا جان. میریم یک دو مرحمت اکا جانوی ما. اکا عبدالمالی جان خوش آمد اکا. یک دو اکا نبیف رقم دو. اکا نبیف رقم دو. اکا رقم یک میگه. اکا شاروخ جان همجا ای. اکا شاروخ اکا انا اکا اکا شاروخ جان اکا تیک تاک همجا اکا تیک تاک. تمام اکا رکت کدام میگه شنو رکت کدام میگه بوزه سر میکنه. اکا سالمون پافتا اکا شاروخ میپرتیم اکا عبدالملک میپرتیم اکا نبیف میپرتیم اکا تیک تاک همجا اکا تیک تاک. رقم هفت همجا باشی رکت کدام میگه شیر پلنگو بوزه سر میکنیم. یکم خود که بریم کوچیک‌تر میشود. میریم اکا جانو زنده باشین دوستانی مهربان را کنید. گلندان گلکی من یارکم خر کدینم خونه منگم دارم. اولا که شروع جا میشینه روی کدامش میری اکا آمده که شروع 407 اکای تیک تاک همجا اکای تیک تاک. رقم یک در اون کس هست کلابگور اکا اکای نبیه فکت همه که اکای عبدالملک رکت همه کنیم. یک ده هیچ کنیسته که جانب رقم یک ده. آن اکا میریم ایو میگیم میریم اکای شروخ رقمی 4 رقم 5 دستت نون اکا میریم دلشی.
акаи соатмурод рақами 6 акадёни ма 800 пафти 700 нашена мерен далши акаи набиев рақами 2 оо шудем рақами 2 оо шудем акаи абдумалиҷон ракета мекунем акаи абдумалик рақами 3 ракета мекунем мерем акаҷони ма рақами 1 даҳиш канеста акаи абдумалик ракета мекунем акаи киҷон кия акаи тиктак ҳамҷа акаи тиктак ҳамҷаи шеда як ҳафт даҳиш канеста акаи тиктак неста акаи абдумалик мепартоем сеам пулиш ҳозир наёмадай месем акаҷону як ҳафт да се пулиш наёмада акаи абдумалиҷон ракета мекунем шеда кия акаи тиктак акаҷонои ма тусават мекунем мерем далши ҳама касак шомадаин акаи тиктак бозӣ мекунад акаҷон сози хубӣ бача барои ҳамин занг зада биё бозия сар метавон ракета мекунад акаҷон хоб акаҷон балиш ҷонона баҳор шудад акон рақами 1 холия ҳич канесад шерпаланго рақами 1 мон холия марҳамат мекунем гуфти рисо тусавваҷҷон мекунем рақами 1 бурум рақами 1 мерем ки пул партофтай акаи шорух акаи соатбуро 800 акаи шорух партофтай карта чӯ 800 400 600 мерем акаҷонои ма рақами 1 ҳама гирем акаҷоно акаи аминҷон мепард акаи тиктакҷон рақами 3 пулиш наёмада зачи сеам холияк акаи абдумалиҷон бозӣ кина акаҷони ма ракета мекуншена рақами акакинаги акаҷони ма рафтем акаи тиктак партофта 100 рублиш мемонад мерем акаҷоно зиндаву сарбаланду хонобод бошед ҳама касак шомадем акаи шорухҷон 200 дори акаи соатмуро 700 акаи набиев оо акаи абдумалик нестай акаи тиктак рақами 7 100 рубл мемонад акаи абдумалик нестай рақами 1 кисе холияк мерем акаҷонои ма акаи тиктак омад мекапонем шаяход мерем шерпаланго ҳама касак шомадем акаи тиктакҷон омад акаҷони ма акаи тиктак рақами 1 22 рақами 2 12 рақами 3 20 рақами 4 10 рақами 5 20 рақами 6 11 рақами 7 20 як оша рақами 2 мерем акаи набиев рақами 2 пафтор акаи набиев рақами 2 агар шумо пафтор ҳаст акаҷони ма рақамгиру марҳамат ако рақам мегирем зинда боша шерпаланго дӯст он боша ки гирад дасти дӯст як арӯз бархуд гирад дигаре бар дӯст
زنده باشه شروع همادا بود یک او شانگه رقم درافت رقم دو پافتورا کجوری ما رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 تا اکای نبیرجون شما کجا هزار اما بود اکای 1 2 3 خوله مرحمت اکای شروع او اکای سالموجون 600 اکای تیک تاک او اکای رقمگی باشه مرحمت 1 2 3 خوله رقم گیر شروع نه اکای رقمگی هست کتونی بود 1 2 3 یا خود میریم و بیسیم ادانجا میکنیم رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 باز اکاود منو نمیشینه 20 رقمی 1 21 22 رقمی 4 او شاکر رقمی 5 اکاود منو پول نیومده شینه اکای عبدالملک پول نمیده 14 رقم 5 اکای عبدالملک جان پول نیومده شینه اکای رقمگی مرحمت 1 2 خوله حضرت اکای تیک تاک جان ما پافتور شینه اکای رقمگی شما در کنو همه کسا شما نمیدونه رقم بگیریم موزه جزمی میکنیم اکای عبدالملک 300 پارتوکی پول دو شینه اکای عبدالملک جان 300 پارتوکی پول دو شینه بریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 1 2 خوله مرحمت بکشید اکای تیک تاک پافتور شیدا اکای شروجو 400 نمونه اکای سوادموجو 500 نمونه اکای عبدالملک 200 نمونه اکای تیک تاک پافتور کجوری ما رقمی 7 پس اکای تیک تاک جون پاس کرده میریم خواهد کجوری ما همه کسا شو اکای رقمگیر مرحمت میکنیم شروع رفتیم اکای رقم 5 22 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 6 5 او شما رقمی 6 رفتیم اکو رقمگیر مرحمت بکنید شروع رقم بگیریم 1 2 7 3 رقم خوله سری نومر پوستوی شروع میرین شد پرنگوز زینده باش اکای شروع جو شما ده شروع زینده باش اکای تیک تاک جون ما شما ده کجون میریم اکو 1 2 7 9 خولی 1 5 رقم 6 جون رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 میریم داوش اکای تیک تاک نسته اکای عبدالملک جون 100 اکای سوادمو جون 400 اکای شروع جون 800 رفت رقمی 6 اکای سوادمو 21 رقمی 7 21 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 و او اکای دست شما شده رقم 5 21 21 21 21 21 ای پاری وارد 200 روبلی درست نکنجو وارد چه نهونه که اوزی وارد کلانش بیش هزار میشه شش نشون دو ای هفت میری وارد 200 کو کیمه داره شده اکای دست چهار داشته فلان یکم کاسمه داره نداره میکشم چی شد؟ هیچ اکای عبدالملک وارش 100 روبل داری دواره میدونه کجون 1 3 4 دواره میدونین 1 3 کود نگیره گرد نکرد دست یا ادام بدون اول کجون
Акаш Абдумалик шад авара 200 дулар дорор акаҷон. Ҳозир даро. Акай Шорух як акай Адидас як ахир се соҳиб гирифт. 4 медур акаҷони ма. Рақами 4, рақами 4. Акай Шорух 100 дулар. Вигш 1000. Акай Адидас як ахир. Акай Абдумалик 100 мепартоим. Кас медана 1000 рубл ошар. Мерим. Ҳама кас шодеше паланго. Ау мегем. 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7. Акай Абдумалиҷон 100 мепартоим. Акай Шорухҷон 600 мемонад. Акай Адидасҷон ракета мекунем. Салом алейкум акаҷон созер хубе саломтон соус сежам аст. Ҳеҷ акаҷа кор мекунем дар кор акаҷон. Берем акаҷонои ма. Акай Адидасҷон мепартоим. Акой рақанги боши баъди вала рақамо хола шер паланго бозӣ мекунем шерои на. Медуроем. Акай Адидасҷон мепартоим шедар. Акай Адидасҷон куҷош акаҷон партоим бикафонемиш вигш 1000. Акай Адидас куҷош акай Адидасҷон рақами 21. Ако ба дивара як 7 2 холе. Акай Адидас куҷош акай Адидас. Е бача камҷа ҳастӣ? Акаҷоно мерасем валак зар ба дивара як 7 2 холе мегирем рақама пур мекунем. Акай Адидас шер нар ҳамҷа акаҷон. Акай Адидасҷон ҳамҷа акай Адидас. Ман боша якам холиам мегирем шахидо мекафон чандем наистам. Як акай Адидас накафон. Акай Адидас пулит омада акаҷони ма. Як акай Адидас рафтем. Акай чӯ қадер кади шер на? Рафт. Омад чӯ қадер кади акаҷон рақами 7. 10. Рақами 1 акай Адидас. 20 рақами 2. 20 рақами 3. 22 рақами 4. 22 рақами 5. 11 рақами 6. 20 барадурҳо 500 рубли 4 нишона 4 нишон 3 нишона рақами 4 мерем. Ана бара бо бара 500 рубли пул пуриш мекунем мерем. Акай Суадмуроҷон ҳамҷа як 7 2 холияй. Акай Суадмуроҷон 6 дро варда. Акай Суадмуроҷон минуси 100 ниши шеринар мерем. Акай Адидас куина 1 2 7 5 кадом шагем акай Адидасҷон ку менависем. 6 дромад. Габрез ку дуронат мегирем. Акай Адидас 2 сум чӯ кад акаҷони ма? Дуб. 5 аз соҳибиш мегирам мега агар ина будурен 2 5 медуре 1 2 7 мемона. 5 аз соҳибиш медуре агар будурен 1 2 7 1 2 7. Акай Шоруҷа 1 2 7. 1 7. 1 7. Ана ки акай 1000 мепартоем. Акай Шоруҷон бигирим ташена. 100 рубл мемона акай Шорух. Акай Суадмурод минуси 100 меше. Акай Адидас 1000 ракета мекунем. Вигриш 2500 мешавад. Вигриш 2500 кас ҳезад ошара ками 2 холиму ягон кашоша марҳамат мекунем.
به جان شگرده میگه مایده بچین توته گیلا اوته میریم سه رقم 4 رفت اکه از دست ما 1000 میپرده میریم همه کسا خوشم پوش کن آخر رقم داره دکتر هیچ 2 هفتهش خالی بود بازی پلاس پاکایده همین خپورش 2 هفته خالی بود آخی داره هیچ کنه میگیره که جلوی ما رقمی داره ولی نوی فیرست خارگی مخاطب آدمو نو جمعش دیسن شیده بگونیم هم بد نیست دوونیم 1000 پولی نرمال یعنی میزنی جانت میدم آکا 4 5 6 7 1 2 4 5 6 7 2 فلان است 1 2 3 قطعه 1000 روبلی کی میره میگه ولی میبینم که دادن تو روی کی میاد 3 قطعه 1000 روبلی کی شوینا آمادگی اکجام پول دو ماشینا 3 قطعه 1000 روبلی 6 3 اوکی 6 3 اکویا بریم اکجوری ما مرحمت میکنه شیرینار بکفونیم شاد رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 ترینکا رقمی 7 31 بوده رقمی 1 20 رقمی 2 خوله ایسه میریم توی 3 10 رقمی 2 اکجوری که خولی بود استانی کارتون 23 اکای سوالمو اوشا اکای عبدالمالی در 1000 متر اکای دالش 1 7 2 خوله در بودی فرانسه مرحمت میکنه شیرینار 1 7 2 خوله مرحمت میکنه شیرینار او میگه شیطالانگو ها و کسا خوش اومدین اکجوری ما 1 7 2 خولی 1 ها و کسا خوش اومدین 1 7 2 میگه مرحمت 6 رقمی 7 رفتیم 9000 در اکای عبدالمالی میکنه اکای چولوجا پافی داشت تمام اکجام 2 7 اکای ادیداس راکت میکنیم رقم 1 مرحمت میکنیم اگه کسا میگه شیرینار رفتیم اکای شروف مینوسی 100 بشی شیرینار اکای سواد مرود شیرپالانجو مینوسی 100 بدی انا 1500 گوز اکجام انا میشوه 1400 1300 روبل میمونه 100 مینوسید اکای عبدالمالی جون مینوسی 100 بدی 800 روبل میمونه اکای ادیداس رقمی 7 رقمی 2 راکت میکنم میریم اکجونوی ما هم کسا خوش اومده شیرپالانگو اومد اکای داجو 1000 پارتا 800 روبل میمونه اکو یک هیچ کنه میگه شیرینار های رفتیم نبوشا همه دا برد باری رقمی 7 21 رقمی 1 ترینکا رقمی 2 30 رقمی 3 11 رقمی 4 23 رقمی 5 21 رقمی 6 ترینکا رقمی 1 اوشا رقمی 2 رفتیم همه کسا خوش اومدین بریم اکجونوی ما 11 رقمی 2 میریم همه کسا خوش اومدین شیرپالانگو زنده و سربلند باشین رقم 11 رقم 2 میریم اکو رقم 1 اکی میگه شیرینار رقم 1
Hamada burborیم و همدا پیشتری خونه و کجوری و رقم یک همه گیریم این دارچی رقم 11 رقم 2 تا چشم کنشری دار زنده باشید 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 Akay Shoruhjon haftora kajor raketa کنشری نه Akay Suadmojon 1200 شیرنر Akay Adidajon 600 شیرنر Akay Abdumalijon 700 شیرنر رفت اولین ببینیم اکای شروع اکای شروع 600 پارچه خود میرا 300 روبل میمونه مینوسی 100 بده که 500 300 روبل میمونه رفتیم رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 با 22 اوشا اکای از دست مگه داشت رقمی 3 اکاجون ما مرحمت میکنیم رقم 1 مون فولیت شما در اکاجون ما زنده و سربلند و خانواباد باشین تو در این خانه مبارک شود او میگه میری درشی لبگری جبگری لبگری رو گلا دا او تا کردیم خانه سا کنیم همه کسا شما دیم او میگه میری اکاجون ما 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 اکای شروع شپالان 100 روبل میمونه اکای سوادمرود 1100 میمونه اکای ادیداس 1000 میمونه اکای عبدالمالیجون 600 روبل میمونه مرین دالشی رقمی 3 ترینکا رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 او شواکای رقمی 4 میری همه کسا شده شد پرانگو همه دا بوری خوهونیم او میگیم اکادمی ما گلا دا او تا کردیم کفون از سا کردیم او بودو سربلان باشین شد پرانگو هر کی ما رو یاد کرد از آموز برخدا بود توپاونه دوستان رو گلتیم رقمی 3 زد رقمی 4 رفتیم شده یک هش کنم میگه شده رفتیم اکه عبدالمالی گوشا اکای شوروجون مینوسی 100 میشه شیرینر اکای سوادمرود 1000 میمونه شیرینر اکای ادیداجون 800 شیرینر اکای عبدالملیک 1100 اکا 600 ش کارتا زد رقم دا بودی رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 22 وارا مرحمت 300 روبلی وارا جون شده 300 روبلی همه کسا شده شیرینر اکوی وارا درو میدونین شیرینر وارا 300 روبلی بریم 6 درو ماد اکای سوادمرود 6 درو واردای گل دان گلکی من رفتیم 300 اکاجونی ما اکای نسیم خوش اومدی اکای دست 2 شد رو وارگی 4 درو نکی دیرتر 4 درو اومد رقم یک کی میگیره اکای نسیم یک ایخی داد یک ایخی داد اکای ادیداجون 200 روبل میمونه اکای سوادمروجون 700 روبل میمونه اکای شروع 400 پرتوی اکای نسیم یک ایخی داد که میکنه اکای سایجون همه پول شد اکای نسیم پرتو اکای نسیم دا بوزی پراسو رقم یک میگیره اکای سایه بیاد رقمو خالی میشن بوزی میکنه شرینا آن اکای همه کسا شده 5 نشون داد رقم 6 بریم اکای شروع ما 400 پرتو شینا گلا دا او تا کردیم کفون از سا کردیم خوش اومدید اکادمی ما زنده باشید همه دا بوری خوهونیم گلا دا او تا کردیم کفون از سا کردیم او میگیم
ویگیش 1800 اکای عبدالملیک سفرو علیک سلام شما دنشه بینار همه کسا شما دنشه پلانگو بعد دیوارا خوله اکو اکای عبدالملیک راکت ای روز معلوم میشه با دیوارا شیره توی بعد دیوارا معلوم میشه اکای نسینجو راکت همه کن شیره اکای عدیداجون 200 مون اکای سوادرو 700 مون اکای شروع 400 پارتا یا کما بوشا راکت همه کنه اومد حالی میبینیم اکای نسینجو میبینیم اکای نسیم 500 چند پارسا که جون دابوزی پراسو یا کبوتو تام هم تا اکای نسیم رقم یک دابوزی پراسو میتون بوسکن میریم اکو ویگیش 1800 کسی زد اوشی جون شد میریم اکای نسیم 200 موندگی رفتیم رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 انا برای 900 21 21 پرید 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 وارا میدونیم 900 روبلی شروع میریم اکاجونو وارا 900 روبلا جوی جنگ جنگ جوی نن نن جوی وارا 900 وارا 900 روبلی او انا ها دروماده سم بچاکو همه دروماده سم میریم اولی ببینیم یک دروماد اکاز سویباشون کو چی میگن یک منتگ میسیم یک دروماد اکای عدس 7 تا خمه 6 خیلی اکای سوالمون تو خد دروار اولی دو اکای ادیداس رقمی 2 7 دروار 4 خولی موندسه تمام رقمی 4 اکای سوالمون جون 200 پارتویم اکای نسیم 700 پارتویم اکای ادیداس 1600 پارتویم تمام رقمی 4 کی میگیره 4 اینا 4 خولی ای اکاجونو 4 давара 900 рубла хула акай насим 4 айхиdir акай насим 700 ҷами 900 1600 партон шеда акай насим ду рақам гирифти се нишон рақами 4 мере 1600 партон 200 дошти тамом акай суҳазбоҷон охиматра айра ё танкиматра немегум ман ягон бор мегуфтам 100% акаҷони ма мекашем тугия акай адидарҷон хидир ками партон 1600 акай дор زالگیره اوشوا کجا نما زالگیره اوشوا 5400 همه کسا شما در کجا اکای نسینجو راکت او ترینکاتیجی شما شیدا 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 را میبینیم اکای شما روی کنم میوه شیدا اکای ادیداس 3600 партофти 2000 рубли намошеда. Правильно, ака? Правильно. О. 2000 мемуна. Ана драка. Акай суадмо хай 200 ме партоя. Акай Насим 1600 ракета. Акай Насим 1600 ракета мекунад тамом. Бурен ягонсуми акаҷони ман ягонсуми бурен. Акай Насим 1500 партоя минуси 100 меша шеринад. Ягонсуми бурен.
بده در کجانو یک موسیمی یک اوج رفتم یک 7000 سومی اوکی شد 5 خط یاسمی کی میره و کجانو ما رقم 5 خط کی میره رقم 5 خط شرینا 2 5 یاسمی اوکی 2 5 اکای شروع جواب 2 5 5 3 گفتن 6 5 گفتن یک قطعه هر سش برو خاکا کارتا دیسودگر توکل بکن برو قطعه 3 کاس برو استراخوف میکنی هم 2 قطعه برو هم 6 قطعه برو هم 3 قطعه برو فی تو اوکی بگو زاش قطعه همش رفتگی زنید گو 2400 میزنی نزنید ایکاکو 1000 میگیری آیاتش اکای شروع جان جواب کفن شردن اکای شروع جواب اوکی تمام 2 5 اوکی شد 6 5 اوکی شد 5 3 اوکی شد 5400 رقم 7 یکم اوکی شد رقمی 4 31 رقم 5 20 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 32 رقمی 3 21 رقمی 2 آش چواکه با 32000 رقمی 5 رفت اتوماتیک 4400 داخل آش 5400 دیگه بود 1000 رفت 4400 داخل اون اکای ادیداس آش چواکه اکای سوالوجو پافتور شردا رقم میده اکای سوالوجو پافتور اکای نصیب پافتور جان جوری هول اکای سایجون نشد کی اکای سوا همه اکای نصیب نگیره اکای سای داخل میگیره اکای نصیب رقم یک میگیره شل پران 3 4 5 6 7 1 2 هوز کو اکای سایجون بیست شریدار یک میتا اکای نصیب یک میگیره شل پرانجون اکای شروع 400 روبل 400 میز بری در رقم دا بازی 600 میشه 400 اونا اکای سواد مروجون پافتور شرینال اکای ادیداس 2000 داشتی 6400 6200 روبل نمونا اکای عبدالمالک جون 1000 روبل نمونا دستینه اکای سایجون رقم یک میگیری اکای سواد مروجون 500 اونا اکای نصیب جون خشان شرینال اکای جون 1000 اما اومد بازی کردی میون 31 نکی شکست اکا تا اکای سایجون یک اخیر شرینال اکای سایجون رقم یک اخیر اکای تمکن شینا اکای عبدالمالک جون خطا 500 روبل دیگه نمونه بریم اکجانوی ما کی گل چی خیلی کی نمیدونم وقتی بوزینگر سوز ما وقت ما فقط بوز میکرده اوز در بافت دیگه جا اکای سایجون 400 و 300 روبل دیگه نمونه برین دالشی رقمی 3 اکای سفار خوشا کنید رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 4 اوشا من درشیم
میریم چون رقم 5 میریم همه کسا خشونشوی پلنگو زنده و سربلند و خاناباد باشین او میگه میریم دلشی اکای سفر و علیک سلام خشون اکجون چون او شاکای شروع رقم 5 رفته شده آباد باشین 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای فیردوس خشون اکجون اکای شروع شده پلنگ 800 روبل نمونه اکای سواد مرو 400 نمونه اکای ادیداس 6000 نمونه اکای عبدالمالی جون 900 نمونه اکای سعید جون 200 نمونه شده اکای فیردوس جون خشون شده پلنگ جون رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 23 رقمی 4 20 اوشا رقمی 3 رقمی 4 اکای عبدالمالی جون اوشو چاشینا یک گولی تمام اکا سه را اوشا اکادونو هم اکا خشون شده پلنگو آبود سربلند باشین او میگه میری همه کسا خشون آمدیم 4 5 6 7 1 اینا 5 هم گولی 1 هم گولی بوده اینا اکادونو اینا او میگیم اکای شروع 800 دوری 600 روبل او 600 روبل اونا اکای سوادونو جون 300 روبل اونا اکای ادیداس جون 5800 اونا اکای عبدالمالی 1400 اونا اکای سعید جون 100 روبل اونا شده شما شیر پلنگو رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 11 رقمی 3 20 اکای سوادونو جون رقمی 6 اوشو شاشینا اکای سامی جون همه کسا خشون اکای سامی جون خشون اکا میرین دالشی اکای ادار بوده 7 گولی تمام اکای دو گولش میکنه بخدا و دخمه داود مکان شاش رقمی 7 میره 7 گل میکنه اکای سوادونو داره او شاشینا همه دا بوری سوهونیم لایک همه زنه شرینا رفتیم 7 گولیون 1 2 3 4 5 6 7 این اکای ادیداس جون 7 تا ایزور شکشیده تو چی میبوره تاورستون میبوره اکای سعید جون او اکای عبدالمالیک 1300 اکای ادیداس 5600 اکای سوادونو 300 کارتاز 800 اکای شوروخ جون 400 نوشیده 11 رقمی 1 21 رقمی 2 ترینکا رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 2 اوشا اکای رقمی 3 رفتیم همه کسا خشون شیر پلنگو او میگه شیرونا گل برما از زمین عجب گلی نوزنی دید تو از تو آفینه بوز آمد بر زمین شما رقمی ما رقمی 2 اوشا اکای سعید رقم 1 کافر شینا اکای سعید جون رقم 1 پافتور شینا بریم آبود باشین 3 4 5 6 7 1 2 اکای سعید جون 1 پافتور اکا اکای عبدالمالی کش نمیشه ایدو گولش میکنیم اکای شروع جون 200 اکای سوادونو جون 700 اکای ادیداس 6000 آد نمونه کجونی ما اکای عبدالمالیک 1200 او اکای عبدو شما اکا اکای سعید جون پس یک کجون نه بوش کارتا پاس میکنم 500 رفت اول میبینم اکا جون اکای صفا جون وقتی اکا اوچیاد نرسگیم باز خولشان آباد اختر اکای سعید 400 نمونه اکای عبدو جون داو چبرنسم بعد اکای فیردوس کشتی میسه باز خولی میشه شیر پلنگو رقمی 3 10 رقمی 4 12 رقمی 5 20 اکای صفا جون پارساگم تایورک بسر است که رقم خودش بودن تا رقمی 6 ترینکا او شاکا 200 پلاکا 7 20 رقمی 1 20 رقمی 2 خاکی کنه 20 اکای سوادونو او شا او میگیم رقمی 6 با ترینکا زد 200 پلاکا اکای صفا جون پارساگم حوض خولی میشه رقم نتوشیده جلا دا او تا کردیم کفون از سا کردیم
زنده و سربلند باشین. اکای صفاجون میشه سانکو اکای صفاجون تو پارت نکنی خالی بشه تایورک پارت بگیسته همین سرا داره خودتون بازی کنه بازی ما نشود. اکای عبدو 07 4 داره کاس پر برو چه کجون 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 اکای شروع او اکای سوادرود 700 جمع 800 میشه 1500 رقم میداره 1400 اکای از ادیدازیون 5800 اکای عبدالملیک 1100 اکجون اکای سعیجون ایمان 300 اکجون برین دالشی رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 11 2 شاکا رقمی 3 رقمی اکشونو پافتو شینا 4 و 5 اکای شروع می پافتودا minus 2 سالش می پافتو شینا گام می مری میکشونتا minus 2 سال میشه برای کش میکنیم هم کسا شما نشرینا اکای سایجون یک میزنه که با بزیر میزنه دا اگر بزنه گابنیز اکای عبدو پول دومگه اکجون اکای شروجون minus 200 اکای سوادمون 1400 داشته 1300 اکای ادیداس 6200 اکای عبدالملیک 1000 اکای سایجون 200 اکای صفاجون ما خطا گفتم این حوزی خوری بشه اگر 4 و 5 نزنه 4 داخل میده 5 اکای عبدو میریم رقمی 3 اگر نزنه 3 22 4 10 5 10 اکای عبدو پول دومگه شینا رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 12 3 اوشا 4 و 5 خورش اکای عبدو 5 اخدد اکای صفا 4 اخد رکت شینا اکای عبدو جون 5 اخد اکای صفا 4 اخد رکت شینا میرین دالشی هم کسا خوش اومدین یک گلی تمام اکای عبدو جون 5 میگین شینا این اکای شروع جون minus 200 رکت چشم میکنیم بعد درو مدیخای تمام گابلت اکای صلاحیدین شاد شینا اکای سراز اکای صفا پارتو میرین 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بله اوجه گیری تا اکجون ما گیری تا دبا چود رفت اکای سایجون دو رفت اکای شروع شاد اکجون ما اکای صفا انا صف نوشای اکای سفرو رقم 4 اکتا اکای سواد مرود 1200 اکای ادیداس 6000 اکای عبدالملیک 1500 کارت از اکای سایجون 100 اکای عبدو 5 اکتا شینا همجا اکای عبدو 07 رقم 5 اکتا 900 اکای سفر رکت هم اکای شینا اکای عبدو همجا اکای رکت کدو خیلی نمیده اکا کجانی ما اکای سفر رو نمیده کجون پلی خدود چیخه اکای سفر رو نفهمدو شینا گفت تاوزی برای چیخه رقمو تازه دیسا تمام اجدات میکنم با حضور رقمات را اجدات میکنم شینا вообще не переживай یک متاق میسه رقم 4 میره اکای عبدوجان 900 میره رقم 5 ای خیتای اکای رقمگیر میسه اوزو خور میشه اکای فیردوس همجای اکای زول چانتا خوش آمد اکای فیردوس همجای شینا o زول اکای سریع پولش گویا
Akay Safarov tu izdivas dori hozan ma pafta şerna. شنبه تو بگذارونی دو یا خودش برمون رفتیم تمام اینا خود همه زدی پیلوت زدی مینوز رقمی 4 22 رقمی 5 تمام وقت توره 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 خاکی خنوس وارا 3 ساعت روبل اکای صفای پوز میامده و شنبه‌سی کم تبدیل میاد اگر نیپرایلا پاسمیشه که میاد بریم 6 اکای ساعت مرود اکای ساعت مرود 1200 اکای من 100 شرینار بریم 5 3 1 اکای عبدالملیک 1200 اکای عبدوجان 900 اکای سعید راکت هم میکنه 200 روبل دیگه شرینار رقمی 2 اکای ادیداس اکای ادیداس 6000 داشتی 5700 اکای عبدالملیک موندکت شرینار 1200 اکای ادیداس 5700 اکای سوالمود 900 اکای سایجو راکت هم میکنه اکای عبدو 600 نیومده اکای سفارو جان پول نیومده شرینار 1800 زرگیر آشا بافتی رو خطا پافگیزد چی میریم همه کسا خشان شرینار توی وقت با هم نیومد ویگیش 1800 او میگه شیرپلنگو گل برما از زمین حالا اکای سایجان پول دوما شرینار اکای سایجان پول دوما زرگیر آشا شرینار 1800 رو بود همه دا بود بوری 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 خیلی میکفونم 1800 کس میزنه آشی جان شود همه کسا خوش آمده رقمی 5 22 اکای عبدو رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 21 وارا جان 100 روبلی جای جنگ جای وارا او اکای سواد مرود ایما 6 دروار اکا جان ایما او بشه اکای سواد مرود 6 دروما بریم 6 دروما او بشه اکای سواد مرود بریم 2 7 3 4 سوی boş 2 7 دروما اکای ادیداس ایمو 5700 داشتی میشود 3900 میمونه وارا 900 روبلی توجیک بچه شرینار اینترنت سوزای بود رو موزیکی شیطانه اینترنت نشتیا کرگیم 5700 مینوسی 1800 3900 اون اکای ادیداس جون بریم اکای عبدالملیک 3 نمه گیری 3 و 4 اکای عبدالملیک 3 نمه گیری شیدار در 900 روبلا 3 و 4 اکی میگیره اکای عبدالملیک پاس میرسه شیدار 4 بافکرین پاس های 3 و 4 مرحمت 3 و 4 11 آدم و 12 آدم شد 900 هیچ کنه درو یک عبدالملیک چی من درو هرو اکای عبدالملیک 3 درو var اکای عبدالملیک افیرا پیش کن اکای عبدالملیک 1200 داشتی 300 روبل نمونه رقمی 4 دا یگان کس هسته اکا جانویما رقمی 4 دا 4 بگیره ویگش 5400 روبل میشه اگر 4 بود رویا اکا جانو 4 بگیره ویگش 5400 میشه نه دوره 4500
برن یک اونسومی شرینا یک اونسومی برن 4,500 بگیر چند اکاجون ما یک اونسومی برن شرینا پنج نشان چند میکش رقم 5 نشان ده 6 میکشون توجیه باشه بتون تا توجیه باشه 4 میگیری یا نه اکاجون رفتیم 6 7 1 2 3 توجیه باشه 4 میگیری بکشون یا نه اکا نیست رفتیم 1 2 3 4,500 کس میزنه او شوا 6 3 اسمی اوکی شده یا تمام خیر میریم یا بار دیگه اکای عدیداز جون 3,900 دون اکای عبدالملیک 300 دون اکای سوامل او دون اکا یک اوکیش یک هفت اسمی اوکی اکای جواب شده اکای عدیداز جون یک هفته اکای عدیداز جواب میتیم نباشه میکفونون نیستای نبوده رفتیم ویگرش 5,400 و 4,500 بخشش ویگرش 4,500 رقم 4 خوله رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 رقم 5 21 وارد 2,200 روبلی وارد 2,200 روبلی انا وارد روها مرحمت وارد 2,200 روبلا سه نشون ده 4 خوره رقم 5 کارتون بکشونم وارد 2,200 مرحمت اکاجونوی ما رقم او مرحمت کوک کی پافتور کی پاس می نویسیم 2,200 روبلی رقم 2 درآمد رقم 2 درآمد اکای عبدالملیک سفروف به صبح دیواره نوارد 2,200 اگر بدروی مرحمت ندروی با دیواره رقم 4 خوله بگی شکا میریم وارا 2,200 اکای سواد مروجون پاسی اکای سعید پاسی اکای عبدالملیک سفروف دا 2,200 روبله بدروی 7 6 میگه پاپ میگیریم اگر بوشودم نمیدروی اکا راکت اکای عبدالملیک سفروف دا بوزی پراسو رقم 4 ایخدد پارت اکا پول تایوشه 6 پاس کار رقم 6 پاس کار یک هم پاس از اکا خد توقعی 7 تا پاپ درآمد اینا 7 پاپ درآمد 7 تا پاپ درآمد آخر نباشه با چی پر کنه شما خودم بگیر رقم 7 پاپ درآمد اکای ادیداس 7 تا پاپ درآمد اکای ادیداس 7 تا پاپ درآمد اگر پر شوم چی اوکی کش کیوی دیر میام یگا اون شرکت دیر نمیره تو پارتوز خیلی وقت اکا آدم یکی 6 خولی مونده سا یکی 6 خولی خودتی قطعا واقعا صحیح ده بدون کنونی جاو شته میکش مکا جنو اما چه همش خیلی تسکو اکو دواره 2,200 روبله هیچ کنسته رقم 4 اکامیتو با کی کاشو از بیرون چه پاتو ما حیرون رقم 4 همو کای که اون همو وقت اکانت میتو بکا همو وقتی اومد همو وقت میتو برای پلا پارتو پشکی ما میتو که اکی میکای تایور بشه پلوتو ما ما نیستا اکای ادیداس درا تو خم میگیش 7 تا پا میگیره اکا جاو شته ما کارتنا میکشه مکا جون
15 odam ay namiduran oxi. گفتستم شش پاپ کیمه گیره کجونی ما در 2200 روبل شش پاپ کیمه گیره 1100 روبل میغلطا اکو شش دا پاپ کیه شش دا پاپ اکجونو شش دا پاپ کیه هسته گم خواست مرحمت نیسته اکای سایجا رکت هم میکنیم 1100 روبل اکای ادیداس رقم دو ساعت قطع اکای ادیداس میگیری توجیک بچه فرق هم بگیرید 1100 پارتو 6 پاپای تموم O pula partim kaçdan girişlerin var. Akay sayıcon ima çansın doğru xidin. Yagon sunadı rakete kaka. Şaş pap durma. Akay adidas go xidid. Yakam ye dira dro vardı. 3900 doşti. 3000 yaka kime girer akajon ima meri. Akor rakete kine mi kaşım oxi. 3900 minusi 2200. 1700 nemuna 1700. با رقم شش پاپ گرفتی هفته 1700 مینوس 1100 600 نمونه با شش پاپ گرفتی اکا شش پاپ گرفتی 600 روبل اکای ادیداس راکت هم کنه 500 روبل تویست اکای ادیداس 500 پارتوی چورا پر خدا نمیشه اکا یک پر میکنه تمام چورا اول محکم بود یک کیمه گیره اکا جونو ما اکای سایجون پولش اوشی توجیک بچه می پارتویم توجیک بچه می پارتویم اکای توجیک بچه اکا یک پاپ کیمه گیره یک پاپ کیمه گیره اکا جونو ما یک پاپیم یک کیمه گیره 2200 دا اوخیم اکای ادیداس میگم bu pırış çıkarış oz بیامید پولای با همون پول بیام میکشم شاید داده میکنم 4500 جمعی 2200 جمعی 2200 جمعی 9000 توجیک بچه راکت هم میکنه شیرنا اکای توجیک بچه راکت هم میکنه اگر رقمی دوش بدنم انا ها سه نشان اگه ای چور خوله ای پا میره اکای توجیک بچه راکت هم میکنه جوشی اکای توجیک بچه گوش کتوره پیمارا اکای از پل تنه اکای درجون و ایخ تو روی کاموش من میاد هیچ چیز کارتا نمیکشون اکای 100 مینوت بشکه اکای انا عبدالله اکای ادیداس رقم شش پا پولش نمیاده همین اکای رنگ دو فکای سایچی اکای توجیک بچه میگیری یا نه اکای جون اکا یک دوباره هیچ کنسه یه حوز همین 6 تومن پر نمیشه یا ساج دم میکنم اکا ازدیوت کنم او بجو مخ اکا توجیک بچه خطاش دادو رنگی وارای 300 روبل که ازوخی اکا توجیک بچه بجو بکشون کارتا شیرنا نه اکا در جمعه سمکو شیرنا اکا توجیک بچه اکا راکت هم میکنیم خیر اکا چیکاری که مخ اکای سای جون نه باشه شش شنای و درورومو همون هفت دو دمه کشون تمام همون اکای بکن همین دو تا 6 دلار نهونیم هزار نمونم تو نهونیم اکا بدون اکا جون یا نشینا بجو مخ اکا جون هم اختاج دادر بجو کارتا کش اکا
تمام وقت داشت میکنم. نه نمیگه 10 سکوند توقعت کن. بریم. اکا مثل با دیواره رقم خولیا. میگه میریم. گل برام از زمین. عجب گلی نازنین. دید که وحدت‌ها از بین باز درآمد بر زمین. زنده و سربلند بشیم. هوا کسق شالی. این اکادونو کارتا شودگی تیار در دستم. این بونگی که از هم سروش. ست شده چوم چور خورای پام بریم. اکا عدد باید بخدا 8900 بشه. با خلیل با قانونش نک 9000 مونده بخدا اکا عدد. برای که رقم خولیم بخدا برام 9000 مونده اکا. با همین ایلگوش سه اودان که بدو یاتش پریوای میشه اکا. اصلا میشه من 9000 مونده اکا عدد بخدا. باز همین 6 تومن فکر نمیداره. روز یکم اکای سوال مرودم. روز یکم بازی پریز سر میشه. اکای سوال مرودم یکم شینا. سه تو سه باله سه ترینکا لبوش یا پریز اون اکا. اکا 6 زنه میکشم. اکا 6 نمونه کنه جلال نبرد. اکا ادامی ما رفتگی ما خانم و همشون اکا جون. میریم. 6 نمیکشم اکا جونوی ما. 6 زنه میکشم میریم. باز ایسر سوکتو تو بکنیم. این سوکتو ایسر میکنیم میریم دالشی. 5 7 2 3 5 7 2 3 5 7 2 3 1 2 3 4 5 6 7 8 9 بده اکای سوال مرود. من گفتی ختم بده دو اکا. او اکای عبدو. اکا عبدو گاو زن بکشیدن. اوز من رایتون کنم. اکای انا همه بلا چی مشتری بخدا میگیرم میرین آدم بوزدم شما برام. خیلی اکا خیال کرد دافته. او ماود اوکی. بیا اکا خیال کرد بود داورا هم خالی کنم خالی کنم فیل کو جوش نمیکنم. از 700 بود. انا درم 600 و 500 600 و 500 اکای ادیداس جون ما دیگه اکای ادیداس اوپشی 1000 او دور اکا جونی ما نه تویست 1100 خی اکای ادیداس جون 1100 اوپشی دور شینا правильно بریم همین اشش پروس 1100 شده دون تا ویگرش 4500 جمعی 2200 جمعی 1200 یعنی 2200 7900 او یا سوال داکن میخالی شد مرین او اکا 1100 مرین دالشی دو اتوت هم دو دا جواب شده اکا اکا ادیداس ختم رقم دو مری رقم 5 ختم مری جواب تا کدا اکا جواب شده که فروشینا توقع 5 نمی رفته اکا رفتیم سه خطی براوخی توقع باشه توقع رفتیم رقم 5 11 7 پاپای 20 2 20 3
Oş çavaka 22 Astali kartoho Akay Abdumalik Oş çavak 7900 rubl سزد ایرقمی چورمیم همه کسا شما شرینا زنده و سربلند و خاناباد باشین او مگه میره دارشی آن اکی در بازی پراسای اکا پاختاره اکی سوادمرود پاختاره رقمی چور اکی مگه شیطانندو رقمی چور در بازی پراسای خولی ای مرحمت بکنه شرینا اکی سایجان پاختاری شرینا سزد رقمی چور رفتیم تمام اکی سایجان چور ایخد یک پاس کردی اکی سوادمرود پاختاره یکی چور تمام اکی سایجان یکی چور ایخد رقمی تمکنه شرینا میره دارشی اکی سوادمرود شیرپالنجو رکت میکنه اکی ادیداس 100 روبل میمونه اکی عبدالملیک 300 داشته 7900 8200 داشته 8100 میمونه اکی سایجون چور یک رکت میکنه اکی عبدالله اکی سایجون 400 اکی عبدالله چند سون داشتی خیلی شیدار چه جفشتی های 600 بعد 600 رقم چون شد اما اکی عبدالله مولها خیلی چند سون داشت شیدار اکی عبدالله جان جواب تخیلی چند سون داشت شیدار بلا ایفه با کفو کم یا سوادی کرد تمام 500 اون اکا جان من بینیفم تمام 500 میمونه میره درشی اکی سوادمرود 500 پارتوتی 400 روبل میمونه بریم هم کسا شما بوزه دوام بتیم رقمی 4 21 رقمی 5 رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 22 اکا دوشنبه سی ندارم اکا رقمی 7 20 رقم 1 20 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 5 اوی رقمی 6 او شما رقمی 7 بریم اکای حفیظ و عیدی شنبه سیزی بیربن کافتا میشود 6 رقمی 7 رفتیم همه کسا شما شده او مگه شرپالندو لایک همه زنه میریم همه دا بود بوری و همه دا پشتوی چورگل گاب نیست اکاجونو ایرک یکم پریزا میمونه دسته توز دسته دمت دسته تدار دسته بله دسته کرول دا 12 و یا پریزگاز موندنی هم یا آیفون موندنی کاروچی گرینبیل میشه اکاجونو میدونیم ایرکم یکم کور بول واپشه دیگه خورد در اینجا اکای سوادمرو 400 دوشی شیدن آنان 100 روبل میمونه اکای ادیداس شیرپالنگ 700 روبل میمونه اکای عبدالملیک شیدن 8000 میمونه اکای سایجون 200 روبل میمونه و گل فراموش کردیم اکای عبدو 400 گل فراموش کردیم ای دو فاکر بخشیش رقمی 7 20 1 10 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 3 او شای رقمی 4 رفتیم او میگم اکو همه کسا شون شده زنده و سربلند باشین گل بارما از زمین عجب گلی نازنین دید که وزرها و عظیم باز زنوات بر زمین رقمی 3 زد میره با رقمی 4 5 4 لیش تمام اکجان او شاکه عبدالملیک میگیم اکو همه کسا شده میرسیم رقمو خوله میشن جنگیم رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 رفتیم اکای سوادمرود نه تمام اکا بنایز اکای سوادمرود 800 روبل میمونه اکای ادیداس 500 روبل میمونه شیرنار اکای عبدالملیک 8500 میمونه اکای سایجون او میمونه اکای عبدوجون 300 روبل میمونه بریم اکای سایجون کارتا کشتگیدون بنا حسابی دو چورا گفتی چورا کدوم تکا 20
5 21 6 10 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 11 رقمی 5 او شواکه رقمی 6 رفتیم همه کسا کشان شده زنده و سربلند و خانابادشون همه دا برد باری او میگیم او شواکه هست اکا یک کچال خودش مرحمت اکای سریجان کشان شده هزار رحمت اومدی بازی کردی و دبا موندی اکا جونه رقم یک کچال خوده مرحمت میکنی شده پنج زن ها دا هوا دیگه میپره اکای کوهران رقم یک کچال اخیر اکای به دیجا رکت میکنی شده یک کچال اخیر رکت میکنی شده حالا شش هفت یک دو سه اکای عبدالجا او شاشنه اکای کوهران رکت میکنی بریم دلشی اکای سالویدین همه پرش رکت جونه من اکای سواد مراجعه 700 نمونه اکای عدیداس 300 نمونه اکای عبدالملیک 8400 نمونه اکای سریجان خوشامده اکای بدیل کوهران به رکت میکنیم کوهران رقم 14 اکای عبدو 800 و 300 کارت زد اکای عبدالملیک رکت میکنیم اکای سالویدین جوز برسه رقم خودش رقم میکشیدن اکای کوهران و چه رکت میکشیدن اکای عبدالملیک اینا 7000 برافت اکای یک چند میمونه 1400 میمونه 7000 برافت حالا اکم ببینید چه şeyler اکای بدی نمیده پلوت اکای کورو 500 اومد 300 روبل نمونه اکا پلوت اومد چوکانی اکا پلوت اومد شینا رقمی 6 11 اکای سمی چوکانی کجا رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 10 وارادروها مرحمت میکنیم شیرینا 300 روبلی یک دو برکت برای 300 جای جنگ جای ننگ شیرینا بریم اکای عبدالملیک 3 درو اومده اکای سوادمون درو اومده 4 درو اومده 5 درو اومده اکای کوهرم او میشه اکای عبدو 500 میمونه اکای عبدالملیک 1100 میمونه او کی موند اکای سوادمون جون 400 میمونه اکای عدیداس مرا او اوش میمونه ویگش 1800 یک نشون ده رقم میده بریم کسی میزنه 1800 رو اوش شده همه کسا شاله زنده باشین شیرینم او مگیم گل بارمد از زمین عجب گلی نازنین 7 درو وارد اکای 10 درو وارد شد اول یک چوپا همه اکا نداره یک چوپا شده رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 زرگیر اوشا 1800 رقمی 2 21 رقمی 3 22 4 10 5 10 6 20 7 22 یک بوشک جلوی ما خاکی خنک 10 اینی میخواه جمعش میکنیم اکا جلوی ما وارم بدونیم شیرفالانگو وارم بدونیم 900 روبلی اکای وارادرو 903 نشان داد رقمی 4 میریم کود وارادرو کیا یک
کستیچکای بزنیم تو پاک شد. نه. شاشا پاپ کم میگیرم. دم درم دای. شاشا پاپ کم میگیرم کجانو. 5 4 1 6 1 4 توقع 6 پاپ درم 5 خالی موند 5 خالی اکای قهرم 1800 جای 2300 خیلی پارتو 50 روبل زیاد پارتو اکا ای اکا 50 روبل مینوس کم مینوس بکنیم اکای سوادمو او میشه زدی 500 روبل زیاد داخل میتیم بریم وارد 900 اوجا درم آدم اکای ادیداس 900 پارتویم اکای ادیداس 900 اکای سوادمو او اکا 1800 جای 500 2300 پارتویم اکای قهرم رقم 5 پاپ کی میگه شرپالانگو وارد 900 روبلی اکای شامشو 5 پاپ بتون 450 روبلی 5 پاپ بگیریم تا اکا اکای قهرم 5 پاپ بگیریم اکای قهرم 5 پاپ بگیریم تو خواب نه 5 صاحبش پاپ گفته ساکا 5 صاحبش پاپ میگه مگه نه خبر داخل تو خمتون پاپ گیری بیا پاپ بتون مخاکا پاپ گیری پاپ بتون بازی کنیم چینا نه گیری بتون یگاو کس پاپ میگیره 5 شرپالانگو تمام 2300 جمعی 2700 پارتو اکای فیدا جون به سوم شاه اکای فیدا از بعد دیوارا نوبت کمی خولیشان نوبت خطا جون میبینیم اکای قهرم شرپالانگون خیلی راکت چا میکنیم شانسم که 2700 رو بود میبینیم چاکا تمام اومدم میشه توگریا باز اکای سالویدی جون خولیشان مایل اکا جون خولیشان شیده آن اکی شیرون از 3 نشان داد 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 حالا چند چاوارکار 3 قطی 7 بارکارده آن اکای ادیداس او اشدیم اکای ساعت مراد رقم 6 او اشدیم 1 4 او اشدیم انا 5 پاپ گیر اکای عبدو او میشه خیلی 50 رو خیلی زیاد مینوس میکنیم زدی 50 رو زیاد میتوکا جون انا اکای قهرم 2700 400 بول میمونه شینا پراوین اکا 3100 پاوین 400 ویگرش 5400 بول برای نگونسیم بکفونیم ویگرش 5400 نگونسیم برای بکفونیمش اکای فیرداز اکای سراجاز مثل فونشا خیلی میریم اکا جونو کافون میکنیم ویگرش 5400 رقمی 4 21 5 10 6 20 5 اوخاکا رقمی 7 5 اختاکا 12 رقمی 1 11 دو توز دیگه اونده رقمی 2 22 رقمی 3 10 رقمی 10 اکای دست اوش چاشه نر 5400 رو بود اکای عبدو جون پافتوری شیدار اکای سواد برو جون پافتوری شیدار
акай Фирдавс акай Салоҳиддин месен рақамо худашон боз мекунем. Рақами 2 ай рақами 3 мерем. Ҳама каса хуш омадед. Ау мегем оша акай бале рақами 2 оша мегем. акай Абдуҷон акай Фазлоҷон ҷавоб метем. 5 пафто. Тамом акай Абдуҷон рақата мекунем дарши. 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 рафтем. акай Суадмуроҷон ракета мекунем. акай Адидас Шерпаран 5200 рубл намуна. акай Абдумалик 1000 рубл намуна. акай Куҳром 200 рубл намуна. акай Абду ракета мекунем. акай Фаруқ бели оз акай Абду парто мекафонем. Шакер курум. Эма ухали намекака. Медонум акай Фирдавҷон медону шедар. 1000 акай Фирдавс даст модори шедар. акай Абду ракета мекунем. Ҷушакаҷон. акай Шамшоз якум адам акай Салоҳиддин акай Фирдавс бахтакаҷон. ҳозир холӣ мешавад. Шаб неки холӣ мешавад. Боз мекунем. акай Абдуҷон ҷушди. акай Абду 600 партовди 500 рубл мемонад. Берем далши. Омада тарафтем. Рақами 3 31 рақами 4 11 рақами 5 20 рақами 6 20 рақами 7 10 рақами 1 12 рақами 2 11 рақами 13 рақами 4 акай Салмоҷон карта дадан акаҷони ман хуш омадӣ. 1000 равад ки омадӣ бозӣ кардӣ дар бар будӣ. акай Салоҳиддин рақами 6 мегирӣ. акай Салоҳиддин навбати хитай рақами 6 мегирӣ шердар. 13 ай рақами 4 рафтем. یک تمام акай Абдуҷон. акай Салоҳиддин агар 6 мегирӣ ака. рафтем. гириш. акай Салоҳиддин намета акай Фирдавҷон да холишан навбати хитай шероз бо рақам холӣ меша ака. 4 5 6 7 акай Фирдавҷон сабр какаҷони ман баъд ами ака навбати хитай. акай Салоҳиддин 400 партотагӣ шедарин мерем. акай Салоҳиддин рақами 6 300 рубл намуна. акай Суадмоҷон ман хуш омадӣ. акай Адидас 5000 намуна. акай Абдумалик 1500 намуна. акай Куҳром од намуна. ана акай Абдуҷон 400 рубли дигар намуна. Мерем далши. рақами 4 11 5 11 рақами 6 12 рақами 7 22 рақами 1 10 рақами 2 10 рақами 3 10 ако рақами 7 оша акай Адидас берем далша рақами 1 ака Куҳром рақами 1 4 пафтор акаҷони ман берем шерина ҳама каса хушонем. ҷула да о та кадем кафона сар кадем. 7 рақами 1 рафтем. зиндаву сарбаланд бошем. 1 4 акай Куҳромҷон пафтор акаҷони ман пафтор. Тамом ракета мекунем. шерина берем далши. лайк мезанем шерина рафтем. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 ҳама каса ау меге мерем. акай Абдуҷони ман 300 акай Куҳром ракета. акай Абдумалик 1400 акай Адидас 5400 акай Салоҳиддин 200 акай акай Куҳром ракета мекунем. акай Айдарҷон карта уҷа кашидагӣ мегам ҳамин одама ҳини мурдан чукш мехаза акай Айдасам хеле да. акай Куҳром 900 партофти 700 рубли дигар намуна. берем ако ҳама каса хушони кадоми дигар пул партага бинависад ки пул партов. акай Куҳром омад акаҷон. акай Куҳром омад акаҷони ман. рафтем. 700 рақами 1 22 рақами 2 10 рақами 3 11 рақами 4 12 рақами 5 20 рақами 6 10 рақами 7 акаҷон.
21 1 بر 22 او شواکه رقمی درخت اکای کورو او شاکه میرم اکو ها و کساق شان شد پلانگو اکاوجانه ما 7 گلیون 6 لیست تمام اکا جلده او تاکده کفون از سا کریم لایک همه زنیم میریم 7 6 لیست شب دای دو سه چور پنج شش هفت یک دو هوپ کنستا هوپ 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 کنستا هوپ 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 اکای عبدجون ما 200 اکای کوهرم 1100 رقم دوزی اکای عبدالملک 1300 اکای انا ادیداس 5200 اکای صلاح الدین 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 7 او شد اکادون پول پافگا برای یا اودا دیگه پول پافگا شینا اکادون میگن که یک کسی هم پول پافگا میرین دالشی اکای فاروق سون پافگا شینا میریم 17 رقم 1 میریم همه کسا شده بعد اکای فیرداوس اکای شمشو داریم که اکادون ما او بود دوشین شده آز میرسه اکای فراجون خلو بشه شینا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 اکای صلاح الدین او اکای ادیداس 5600 اکای عبدالملک 1200 اکای کوهرم 900 اکای عبدو 100 او اکا اومدگی رقم 1 20 اکای فاروق 900 اومدگی رقمی 2 12 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 3 بدوات 2 او شواکه میگیم او میگم اکادونوی ما زنده و سربلند نوشینه همه کسا شما دیم رقمی 3 رقمی 4 6 5 اکای فیرداوس همجه اکای فیرداوس همجه اکاجون 3 زد رقمی 4 میریم همه کسا شما دیم که 4 لیست تاو گاب نیست اکای فیرداوجون رقمی 6 اکل شیده 4 5 6 7 1 اکای فیرداوجون 6 میگیره اکاجونی ما کیا جواب ته تویش 5 اگر 5 6 علیش 5 اکای فیرداوس 5 میتونه شیرینار 6 نه 5 اکا یا تو زنایش بکنیم میریم اکای فیرداوس جون رقم 5 میتونه اکا جون 5 نه 100 رو اونا بریم داری اکای کوهرم رقم 1 4 اکا ختمونا 700 رو شیرینار بریم دالشی اکای عبدو ما اکای عبدالملک رقمی 3 کارتا زدن که 1200 و 1700 مشینار میرین دالشی انا اکای ادیداسم رقمی 7 رقمی 2 5400 اونا میرین دالشی اکای عبدو او میشه اکای عبدو رقمی 6 گرفتی او میشه اکای فیرداوجون این او کارتا را کشیدگیز پیش کارتا کشید میگی 5 ایخته شینا 6 نه رقمی 5 ایخته رفتیم 4 21 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 21 تمام اکای فاروجون بگیرم هم پیش میگیرم میگم کدوم رقم اختار اکای فاروق تمام گپ تمام اکای فاروجون بریم ورد 200 روبلی فیرو پیش میکنیم شیرونه وارا میدونیم وارا برای 200 روبلا 2 7 5 6 اکای عبدالرقم 6 200 نه پارتویا دادم پول دادم اکای دست 5000 دونه اکای فیرداوجون 700 روبل دونه شیرونه تمام رفتیم کس زد او شاشرونه رقم 5 بریم
1200 روبل اوش جان شو از بگم میگیم او میگیم یه جان شگردیم میده بچین توته گلا اوته توته میریم ها و کسا شوی شده از زنده و سربالا باشیم هر کی ما رو یاد که از آن وقتدار بود اتاونه دوستان رو گلتیم تیشیچه 200 اوشا تیشیچه 200 روبل رفتیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 میریم درس اکه عبدو 200 اکه عبدو جان همجا اکه اجازه 5000 شو اکه فردوس 700 روبل شو اکه عبدو 1500 800 روبل میونه شدار تمام ویگل شپالانگو 1200 رفتیم رقمی 5 20 شش اکه عبدو 12 7 11 1 20 رقمی 2 11 رقمی 3 31 رقمی 4 11 3200 اوش شاکه عبدالملیک میریم دالشه رقمی 4 همه کسا شما اوشا او میگه میریم دالشه همه دا بود بوری گل بارما از همین میگه عجب گلی نازنین رقمی 3 که زنه میریم رقمی 4 رقمی که کبرون همه کسا شما شده لایک همه زنه میریم دالشه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 حالا اکه عبدو شیرپرنگ 700 اکه ادیداس 4 800 اکه عبدالملیک 1700 2900 میشه 2800 روبل نمونه اکه کهرام 500 اکه فیردوجان 600 میشه میریم رقمی 4 20 نه اکه فروخ جهاز خونه میشه اکه اداختی رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 21 چیکار اکا 7 زن میره دالشی در 200 رو چیکار 3200 میشه اکه عبدو جون میریم 7 زن رقم 1 میریم همه دا بول رقم 5 لیف تمام در 200 رو در 6 آدم چیکار 3200 میشه اکا 7 رقم 1 میریم او شاکه میگیم او اکا دوست خطی پلوش ای سوکا بیا کبران کشت میریم زنده باشیم یا تو خطا فهمیده که هم بجون نکت برم 1 2 3 4 5 لیک این اکا جان 7 اکا عدد او شاشیده اینا 5 لیک باشه 5 لیک اکا عبدو 706 800 اکا عدد 5200 اکا عبدالملیک 2700 اکا کهرام 300 اکا فیردوس 500 رفتیم رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 21 دو رقم 12 دو رقم 11 رقمی 6 21 رقمی 7 ترینکا 7 اوش چاکا اکای ادیداس دواره درو وارده بودی 5000 عمومی رقمی 3 زد بعد دیگه خود رفت 4800 شد کارتا زد 5400 میشه دو رقم که دوازی داره اوخی دو رقم دیگه 12 داره که ادیداس بریم اکای هوپیجو راکت اکای پلوت هم بیا شریدن مال شما تاجیکستان پارت پلوت هم بیا پارت از خالی شما گابل تا 7 اوشا ترینکا کا هاو اکای ادیداس چون تکام باشه شما ده شریدن هاو اکای ساخت شما دو رقم زد میریم همه دا بور دوری و همه دا پیشتری خونی رقمی 7 اوشا رقمی 1 پیشتری داد اینا بوزن دادی سوش میکنم
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه چهار پنج شش هفت بو کوشک بازی دامن سالمشیدم اکای فیردوس شپلان 400 اکای کوهرون 100 نمونه اکای عبدالمالی 2700 داشت 2600 اکای ادیداس 5200 داشت 5600 شد رقم در بازی اکای عبدوجان 500 رو نمونه شد یک 20 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 boşa koyma 21 رقم 5 6 o şarkı Abdülcomle darşı au bugün şerina glada o ta kadın kafana start kadın o şarkı akay Abdul şu şarkı böyle رقم 6 زد رقم 7 زنده و سربلند و خاناباد شد همه بوری خواهانه رفته هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش آن اکی رفته اکی عبدو شپان 400 روبل نمونه ای بخشیش تویست اکی عبدو 500 روشه 1000 روبل نمونه کارتت زد اکی ادیداس 5400 اکی عبدالمالی 2500 اکی کوهرو minus 300 اکی فیردوس 300 بریم دلشی اکی عبدالجان 1000 او داری رقم دبوزی رقمی 7 11 رقم 1 20 رقمی 2 boşa کجای ما 22 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 20 آن اکی رقمی 2 و 22 aşağı رقمی 3 رفته شما در کو همه کسا شما او میگیم گل تریزا کس اما نفت اکای خلاشود اکای شامشود رقم 1 همه گیری یا یک 4 شبگی اکای فاروق همینجا اکای فاروق اکای بلند پشت درخا اکای شامشود اکای قرونجان خوشا اکجان اول اکجان ما 4 اخدد اکای فاروق همینجا اکای تک سوز به رقم 1 اکای فاروق اخدد یا رقمی گیر اکای فاروجان یا رقم 1 اخدد 4 اکای شامشود راکت هم میکنیم اکای تکس مثل خودش ها رقم میشه اکای فاروق 1 اخدد اکای شامشود 4 اخدد میریم دلشی اکای فیردوس شپلان 300 داشتی 200 اکای کوهرونجان شد اکای شامشود رقمی 4 راکتا اکای عبدالمالیک 2400 اکای ادیداس 5800 اکای عبدو شپلان 900 اکای فاروق اکای فاروق جان رقم 1 اختای 800 روبل نمونه اکای تکست توز خوری میشن تست رقم خوریشان عباد خیشن بریم کو اکا جان رکت هم کنیم یک کستیچکا زنیم اکا شام شو رکت ها آماده پروش آماد اکای فاروق خوجایف رقم 1 اختای شدن اکای شامشو 4 اختای 200 روبل دیگر نمونه رفتیم دلشی رقمی 3 21 رقمی 4 اکای فاروق گل محمدویچ باز رقم خورنت میشه اکجان رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 4 اوش اکای رقمی 5 بریم اکای شامشو اوش شاشینا همه کسخ شده او میگن شیرپرنگا و زینده باشین شده زینده و سربلند باشین همه دا برد برو و همه دا پیشتری خواهانه اکادون هر کی ما رو یاد از اون روز بر صدا و لیش ها اکادون من لیج گوشه لیچ میکنه شده
5 ای بلا 6 ها که عبدو نه که عبدو 6 لیش کده 22 اوه نابادی سورا نه که علیف کما ایستاتانیوز خورمشا اکای فیرداوس 100 روبل نمونه اکای شمشود 700 روبل نمونه اکای عبدالمالی 2300 نمونه اکای ادیداس 5600 نمونه اکای عبدو رقم 6 800 نمونه اکای فاروق 700 روبل نمونه حالی نماده اکا کوبیا چوش اکا دونما رقم 5 21 رقم 6 22 رقم 7 21 رقم 1 22 رقم 2 اومده اکا جون 20 رقم 3 10 رقم 4 خاکی خنه ورم بدون شیرپالانگو 300 روبلی اکا عدی شنبستی پلو دمگه عدی شنبستی پلو دمگه شیرنا 500 گو دور اکا دستی من 450 500 50 روبل منجر بشه سنت تمام 2 دور اومد 3 دور اومد اکای ادیداس 5000 او میمونه اکای عبدالمالیک 2000 او میمونه بریم 4 و 5 سوی boş اکای شمشو جواب تا اکای فیرداو جواب تا اکای انا فیرداو اکای فیرداو جون اکای جون ما کی باشید 200 اکای تمکنیم بریم دالشی 4 سوی boş نمیداری اکای شمشو 4 سوی boş درو vardı اکای شمشو 400 روبل دیمونا بریم دالشی ay rakami اینی میبینیم 6 نشون داره 7 همه درو var سوی boş و همه درو var میگید بینید برای درو میبینید که بالای هر درد هست بالای هر غمی هست بالای هر خنده با بالای هر برای با برای از شیطان پایان شب سیاه سفید است میبینید که با برای شد ویگش 1800 برگیره او شاشیدا اما کسب شد همین خورش واقعا حافظ و اتوماتیک رقم میکشیدن دعوت اختار همین میبینید که چی شاشیدا اکای فیرداوس 1000 پارت افتاد بریم 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای فیرداو جون 1000 پارت افتی 800 روبل دیگه درست رفتیم همه کساخ شماده کسی بزنه آش جون شما اکای فیرداوس اومد شیدار ویگش 5400 ای استغفرالله ویگش 1800 به اکای فیرداوس اومد ویگش 1800 bu اکای انا عبدو 5400 که من خپی رقمی 7 کافون 31 1 21 2 10 3 21 4 10 5 20 6 21 رقمی 7 اکا از دست اوشو چواکا برن بودی پراسا دوام بتیم همه دا بور بوری و همه دا پیشتوی همه پول دارم باشیرم او بگیم او همه پول دارم برن دلشی همه کسا خشواده خشواده شیرده رقمی 7 اوشو گا رقمی 1 بریم زنده باشه شیر پلانگو رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 رقمی دلشی اکای فیرداوجو اونتا 700 روبل شیریدان اکای شمشاد اونتا 300 روبل اکای عبدالمالیک 1900 روبل اکای ادیداس 6600 روبل در رقم دا بوزی 5000 دوش اکای عبدو 700 روبل اکای فاروق 600 روبل رقم 1 رفتیم رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5
12 رقمی 6 ترینکا رقمی 7 11 رقمی 6 اوشو چهارکا رقمی 7 رفتیم. او میگیم شیرپالنگو جانانه بهار شده است تو پای می آی وقتی گلی نی شده است تو پای می آی اکای عبدجان اوش آشنه بره دلشی بارش میشه آباد و سربران باشه اوشا رقمی 6 میگه رقمی 7 رفتیم. اکای فاروق 600 روبل باز خود میرا 500 روبل ماشینا یک اشتر اکای فاروق اینا 500 میرا چورو خدای اکای عبدو 700 داشتی 1200 اکای عدیداس شیرپان 600 داشتی 400 اکای عبدالمالک 1800 اکای شمشو 200 اکای فیردوس جان 600 اکای جان به ما تو رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 11 21 5 اکای فیردوس او شاکای رقمی 6 رفتی رقمی 5 با 21 گیری توش همه دا بود بوری و همه دا پیشنهایی خواهان شده زنده و سربلند باشین همه کسا کشان اکدونو گلن دا او تا کده کفونه تا کده او بود و سربلند باشین این نر تامونو اکای عبدالتالی چشکی همه وقتا زنده و شکای فیردوس جان رفته همه دا بود بوری خواهانه او میگیم این 6 لیچک اکای فاروق 400 نموتا اکای عبدو 1100 اکای عدیداس 6200 اکای جان اکای عبدالمالک 1700 اکای شمشود 100 اکای فیردوس 1100 600 400 رقم دابوزی رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 11 رقم 2 22 رقم 3 30 رقم 4 21 رقم 5 21 رقم 3 اوشو چهارتا بین داشت رقم 4 اکای حفیظ واز صبر که خوله میشه رقم آباد که یکم مدام ختم خولشی میتون تکا بین دالشی 3 رقم 4 رفتیم همه کسا شادی دل دا او تا کردیم کفون سا کردیم او بود دوشن شده نه همه کسا شادی رفتیم یک چیزی تک اومد 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 اکای فاروق جان 300 روبل نمونه اکای عبدو 1000 روبل نمونه اکای عدیداس 6000 نمونه اکای عبدالمالک 2200 نمونه اکای شمشود od نمونه اکای فیردوس جان 1000 نمونه شیلات رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 اکای فاروق 21 رقمی 2 21 رقمی 3 22 با 3 اوشو چهارکا عبدالمالک بره داشت رقمی 4 شما دیاکو همه کسا رقمی 3 افغاناتی 2 بار پاجا گیرید او میگه شریدان همه کسا شما دید دل بار ما از زمین عجب گلی نوزمین دید که عبدالتو از آن بود دراد بر زمین لیچ ها و کجانی ما لیچ گوشه شیدن لیچ میکنیم بازار نو 4 5 6 نکا 6 شیدن لیچ ها که میتونه فقط چیز زرمان کارفو تا بگیری خاکی کنه بود اکای فاروق 200 روبل نمونه اکای عبدو 900 نمونه اکای عدیداس 5800 نمونه اکای عبدالمالک 2700 نمونه اکای شمشود رقم 4 پسند اکای حفیظ و پولاد رقم 4 اخی داد اکای جان خوش اومدی اکای حفیظو رقم 4 اکای اخی داد 400 روبل نمونه اکای فیردوس 900 نمونه اکای فاروق گل محمدوویچ اکای جان خولی شد نوبتی خودم اکای جان من بره دالشی رقم 4 11 رقم 5 30 رقم 6 11 رقم 7 11 رقم 1 31 رقم 2 10 رقم 3
20. رقم 1,050,000 آشا رقم 1 با 31 گرفتید. بریم دال شیرین‌ها. زنده و سربلند باشین. گلندان گلکی من انا هفت باشه. پنج ها و کیف میزاجم 11 تا رقم 2 ها و کساس شالی. او میگیم شیرین‌ها دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست. همه بود باری فهمی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 اکای فیل گل محمد دیوری چخینا فهمیدم اکای فیرداو شیرپلان میماتا 800 روبل اکای حفیظو 300 روبل اکای عبدالملیک 2600 روبل اکای ادیداس 5600 روبل اکای عبدو 800 روبل اکای فاروق 200 کارتازا 700 رقم دبوزی اکای تز نفهمید راستی رقم ده گپا رقم ده 20 شرینا رقم 3 اکادمی با 10 رقم 4 22 5 10 6 12 رقم 7 21 رقم 1 21 رقم 4 با 22 رقم 5 بریم اوه یوری شما در اکادمی ما او میگیم که پرنگو دوستانی مهربان و گونه در جهان به دوست بودن مشکل آسان کنه کسان رو گونه کنه 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 اکای فاروق 700 داشتی 600 نمونه اکای عبدو 700 نمونه اکای ادیداس 5400 نمونه اکای عبدالمجید 500 نمونه اکای حفیظ 800 روبل نمونه اکای فیرداوجان 700 روبل نمونه رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 رقم 1 23 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم عدیل اکای فاروق او شاشینا میرین دالش پولشی منشی زنده باشین لایک رو زیر بکنین شرینا ها و کساس شما کجونه ما دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست آباد و سربلند باشین رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 اکای عبدالملی جان ای دوبلیچکه وجود دو کارتا کشیدیم اکای فاروق 600 داشتی 1100 اکای عبدو 600 اکای ادیداس 5200 اکای عبدالملی جان 2400 اکای حفیظ و شیران 700 اکای فیرداوس 700 داشتی 600 اکا بخشم تا الو یعنی سوده خواهد نمیدونم خیلی کما زنزم بله خب نه من چون میکشم تلفن ما ما دعوتی چون کدوم ولی ما زنگ بزنم انگار میریم و کجانو رفتن درش رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1
20 21 İparit. Varم بدون شیرپلنگو 200 روبلی دو نشان دو رقم 3 میرم از کویما همه کسا خوش آمده دو نشان دو رقم 3 میرم خوش آمدن شیرنا اکای عبدالمالی 3 درو وارده اکای عبدالمالی 600 داشتی 400 روبلی دیگه دولا میرن دارش اکای حفیظو 4 درو وارده اکای حفیظو 500 روبلی دیگه شونا بریم دارشی یک پنج صوبو یک پنج اکای فیرداجون 5 درو وارده بخشی اکای فیرداجون 5 درو وارده 400 روبلی نونا اکای فاروق یک همه دور اکای فاروق داوره Rama Akay Abdullah bekime tak peripta karo. Akay Abdujon ma khatifta peripta karo. Akay Abdul 600 داری. Akay Abdullah جون 2200 بخشیش. بعد جدی که عبدالله سگی اونجا peripta شد. 2200 نه دارشی. یک حکیمه گرا شل پلنگو رقم یکا. یک حکیمه گرا شروع نار 200 روبل رقم یک مو خولی یک. مرحمت میکنیم. گفت یورسا مرحبا. ای یار و دوستان مرحبا. همه وقت دست یک هستی. یک کاوش گیز اکای فاروق اوکی افیر تا پیش کشیده یا سوال تو گیز تنها نه نویسیده ولی اکای فاروق برای بازی پراسون نشیده داورا گیز گاش شیده داورا دا بازی پراسون خولش یک کودان آباد تا شیر پلا 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 اکای ادیداس ایمان میمونه 5000 اوش راستین دالش رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 33 رقمی 2 20 اکای ادیداس اوشو چاره یک بغیر دایر او اکای فاروق سورو میتونم بکی بگیر اشا یک اوشو اکای ادیداس برین دارشن رقمی 2 آنا ها دیونگری سهاش نکایده یک او شاکجو رقم 2 بریم همه کسا شون شروع زنده و شون شیرپلنگو رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 اکای عبدو کش دیشا اکای فاروق 1000 روبل نمونه اکای عبدو 500 اکای ادیداس 6000 اود نمونه اکای عبدالمالیک 2000 اود نمونه اکای 2100 تویز 2100 اکای عبدالمالیک جون اکای حفیظ و 400 اکای فیرداجو 300 اکای عبدو کشگی باید رو لیچ بکنم رقمی 2 11 رقمی 3 1 رقمی 4 10 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 15 رقمی 6 بریم همه کسا خوشان شدن زنده و سربلند باشه شیرپلنگو دوست اون باشه که گیره دست دوست یک عروض باید بریم همه کسا خوشان شدن 5 رقمی 6 بریم آباد و سربلند و خاناباد باشیم 6 7 1 2 3 4 6 گوری بدون 6 آن اکمل دارشی آباد باشه اکای 5 آشنگ اکای فیرداجون میگیم اکای فاروق 900 اکای عبدو 400 اکای ادیداس 6 داشتی 5 800 اکای عبدالمالیک 2000 اکای حفیظ 300 اکای فیرداجون 800 رو دیگه شینا میریم 21 او اکای ماتوجون علیک سلام خوشم اکای ما رقمی 7 20 رقم 1 32 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 20 رقم 1 او شاکای مثلا سازی خوبی اکای سلامتی و زندگی و همه برقم و شرقم اکای یک زد میریم دارشی زنده و سربلند باشه اکای ما او میگیم گلندام گلکی من یارکم خاک داینم یارکم
حالا گل دارم رقم یک زد بریم حالا گل دارم رقم 2 رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 دو طرف Akademi xedi taraf ilə ya da işmonu abramuşa kartlar karataşım برای یواشتگیش بریم دالشی اکای فاروق 900 داشتی 1400 رقم دوازی اکای عبدو 300 اکای عداس 5600 اکای عبدالمالک 1900 اکای حفیظو شیرپالان 200 اکای فیردوس 700 روبل دیگر دونم بریم دالشی رقمی 2 بسیار خدا başka اکای باتاجون رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 23 رقمی 1 20 دیگه شو دو رقم سلامتی چقدر کجا 17 رقم یک میلیون 7 و 23 شما ده شروع همه ده برد باری خوابونه او میگن شیر پلنگو دوست اون باشه که گیر از دست دوست یک عروض محفوظ بیاد دیگه بر دوست شروع نبینده و اولا باشه 3 گولی آمکا 3 گولی باشه 3 گولی بکنید حالا که میره دالشی 1 2 3 4 5 دیگه هیچ گل نیست نه کارت کشیدیم با گل یعنی توی کارتای دبولش مونگیم و پکن است اکای فاروق 1300 اکای عبدو 200 اکای ادیداس 5600 داشتی 6000 اکای عبدالمالک 1800 اکای حفیظو 100 اکای فیردوس 600 برین دالشی رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 11 آن اکی 22 جان گرفتش اکای ادرس آشا شینا دو زد میرم رقم 3 همه کسا خوش آمدین او میگیم اکادانو زنده و سربلند باشین دل بارما از زمین عجب گلی نازنین دید که وزن او میگم اکادانو آشا رقم درم میگیم لیچ تمام اکای عبدو سخن کشیدن اکای عبدو سخن 3 4 5 6 7 یاگین اکا توست 21 تکا نرمال 21 هم بد نیست بریم اکای فاروق 1200 اکای عبدو 100 اکای ادیداس 6000 داشتی 6400 کارت زد اکای عبدالمالک 1700 اکای حفیظ او اکای فیردوس 500 رو بوده شده رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 20 وارا شیرینار وارا دروه مرحمت شیرینار مرحمت میکنه وارا می دروهیم مرحمت وارا دروه 300 روبلی رقم 4 6 درومات اکای عبدجون ایما که باشی 200 رکت میکنه شیرینار میریم 1 2 5 4 2 درومات اکای ادیداس 6100 روبل موند بره دالشی اکای فاروق 1 شدرو واردای 900 روبلش موند 5 دروما اکای فیردوس 200 روبل موند اکای حفیظ جو پارت اکاجون میپارتیم اکاجون خود داخل 50 روبل اکی زیاد دیگه اکای مینوس نمیرم تو آدم 2000 مینوس نمیرم اکاجون اکا چورا کی میگه داورا شیرونا رقمی 4 داورا که تو لگند که تو گانس کو کی میگه داورا 3000 رقمی 4 میری اکای فاروق چورا گیرتا تمام داورا رقمی 4 اخذت انا اکای فاروقی اونو فاروق دیگری که جو شد فاروق گل محمد و که جای که گل محمدو اکای فاروق گل محمدو و که جای که جوی ما اکای فاروق خودجای رقم 4 اخذ شده 4 5 6 7 اکای زهر تی بیو صدوش مکن اکای فاروق رقم 1 900 داشتی 600 رقم در واردی ها اکای فاروق 1900 چانسın partagi şeyler Akajon gavzaki çansın partagi şey falan
Akay Abdu pulu demeden oğuşdayım. Tamam aka. Tamam Tuğyay. Omada gel pulu raka. Akay Faruk badi rakam metu tayuşam. Rakami 4. 11. Rakami 5. Da akay samijo hoz meşa akajon. Rakami 6. 23. O çarşıda akajonu mayak mutak. Rakami 7. 22. Rakami 1. Da rakami 2. Jarasi 23 burumaz. 3 pistay danqara. Trinka rakami 3 boşa. Da. Rakami 2 o şava. Akay Faruk 1993 davuzی پراسو 4 ayxidir. O şavaka. Rakami 4 ayxidir ma çandım o şatım memnunam. Karışat yakın. Verin. Akay Faruk 1993 rakami 4 ayxtar. Davuzی پراسو بگیش. Verin 2000 rakami 3 raftim. Hama kasa xşon şirda. 3 4 5 6 7 8 آن اکا عبدالجان ما پاسپور شیدا 23 میلیون بزه بشکست اکای فاروق رقم 1 500 نمونه اکای عبدالجان اکای فاروق رقم 1 500 نمونه اکای عبدالجان رقم تبکی اکای ادیداس 6100 داشتی میمونه تا 7900 7700 رو برود اکای ادیداس اکای عبدالمالک 1600 اکای فاروقی 1993 اکای فاروق 1993 رقمی چند ایختا 4 عددم تا 700 روبل نمونه اکای فیردوس 100 روبل نمونه میرسه جو اکای سمیر اکای همه دو میرسه هم میره موزه دامتی یا خود رقمی شش بریم اکای عبدو همینجا کجا خود برم تشیدا رفتیم رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 تمام وزکا 10 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 وارد رو ما همه bu vara şöyle 22 vara ses hadrubli 72 72 vara şöyle rakam 1 میره kasa برای میگم olsun جام olsun آن akay adidas 5000 اونجا دیگه ایسا اونا کنه دیگه 2700 دوری 2700 ver dalşi یک درomad akay firdavs درomad 4 درomad 6 3 درomad akay faruk rakami 4 400 rubl memuna akay faruk rakami 1 200 rubl memuna akay firdavsjon 200 ne partoya akay abdumalik 1300 مشهدا تمام خودش هم بگیریم تا اگر 6 نگه داخل میتون اکای عبدو همجا اکای عبدو چند چوار کرد رقمی 7 رقمی چند 7 شد رقم دا 7 دو بریم 7 دوباره که اکای عبدو جون نمیگیری های بریم دارشی چیه اینجا هفته اکای فیلدا هفته رقم بیشتر شما میتونید اکای ادیداس همه دا برد بوری زنگی رو بگیم اکای سمیر جان همگه اکای سمیر جان من همگه شیده کسی زد او شاکوی ما همه کسا شاده رفتیم 1 2 3 4 5 6 اکای ادیداس 6 ایخته 1800 زنگی رو او شاده آباد باشیم آن اکای ادیداس 2400 دوری اکا و کسا 5 دیگه و فکر شما که 2400 دیگه دوری اکای فیرداجان 200 و 700 میمونه 200 میزونی شیدن میریم اوه خیلی اکای ما همه کسا شما همه دا بود بوری رقمی 1 21 رقمی 2
10 رقمی 3 20 4 11 5 11 6 11 7 بوشکوی ما 12 رقم 1 با 21 گیریم توش اوشا 1800 روبل اکای فاروق میگیم فاروقی رقم 1 همه بور بوری اکای فاروق اوش 4800 همه کسا شانه شیر پرانگو اکا رقم 6 کی میگیرن با اوچیت کی بود رقم 6 اکای سمیر همجه اکای سمیر اکای ادامای بین ارمدون 6 دوشا مرحمت میکنیم یا از رقمی درافتیم همه کسا شانه در بودی پراسای شکل میگیرم 2 3 4 5 6 7 1 2 5 خوش 5 6 7 1 6 ده هیچ کنه سر که جنوی ما انا اکای فیرده جون 600 روبل نمونه اکای فاروق 1993 300 روبل نمونه اکای عبدالمالی جون 1200 نمونه اکای ادیداس 2200 نمونه اکای عبدو نستا اکای فاروق رقم 1 1900 نمونه رقم 6 هیچ کنه میگیره که جنوب میریم خواهی رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 10 6 همه گیریم 6 زد اکو 6 همه گیریم رقمی 6 کی میگیره که جنوی ما رقمی 6 کی میگیره میرین دالشی بولشی میشی او میگه 6 رقمی 7 رقمی ما زنده باشه اکای فیرداز میگه شما دا بگید تمام اکای فیرداز جان بده اکای بویمرو تیم و اکای بویمرو اومده اکای بویمرو جان 6 انکده اکای فیرداز ادامه بیرون اومده بیرون پرزیسیون تمام اکای بویمرو 6 انکده راکت میکنیم یک خود دیرتر کردن 6 بزاد اکای بویمرو 6 انکده راکت میکنیم سرازاکا اکای فاروق 1800 اکای عبدو نست اکای خدمتگردون اکای ادیداس 2009 اکای عبدالمالک 1100 اکای فاروق 200 1993 اکای فیرداس 500 اکای بویمرو 6 انکده راکت بویمرو اکای رقم 6 راکت میتونیم بریم انا میجا باید ما او بخوریم 1800 روبل اکای فاروق خوجایی درجه دو فاروق 1993 او 200 خود اکای 1800 روبل برای از رفتی خوش اومده اکای بویمرو جان اکو با خود داخت بودم دو یا دونه را که ای بیسای شرمم اومد شرمم اکای بویمرو جان به پارتو میریم دالشی اکای بویمرو 400 پارتوتا 300 روبل دیگر نمونه میریم همه کسا شده رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 11 رقمی اکای یک باتجان گیری تنشا 3 22 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 وارجان 300 اکای یک باتجان همه پول شدن به خوریشن اکم ادام نعبت کتا شینا وارا 300 روبلی بریم اکجون ما بارا میدونیم ها گاب نیست 2 7 1 درمات اکای فاروق رقم 1 1500 نمونه اکای ادیداس شیرپلان 2000 داشتی 1400 نمونه 6 5 اکای بویمرو او اکای فیرداس 200 زنده و شکای مساجو شیرنا او بود شکا بریم 1800 رو کس زد او ششا شیرنا گلی گندم های خدو دختری مردم بله ایو بگیم بریم
سه رقم 4 رفتن شده همه دا بوری خونه او مگه بریم ای جانانه بها او اکای محمد خشای شده 1800 کس مزه او شوا اکای بویمرود او اکای فاروق 1500 اکای ادیداس 2400 اکای انافیر داجون 200 موندک زنده باش اکجان ما زنده باش اکای محمد میریم رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 21 پرید وارا 900 روبلی رقم 6 رفتیم وارا 900 او مگه مکجانو وارا بدرویم وارا 900 روبلی اکای فاروق یک قدر واردای اکای فاروق 1500 داشتی 600 روبلی یک درومد 6 پاس کرد یک درومد اکای فاروق 600 روبلیش موندک کو 2 3 4 6 اکای با عبدالمالک جواب میتیم اکای فاروق رقم 4 درو وارد باشی اکای فاروق 1993 اکجای ما 700 روبل سراز اکجا رکتا میکنیم اکای عبدالمالک 3 درو وارد اکای عبدالمالک 200 روبل دیگر نمونه بریم 2 6 2 6 اکای ادیداس درو مگر تو پاس میکنی 2 6 پاپ کی میگیره قطع اکای عبدالمالک ای قطع اکای ادیداس 2 6 پاپ کی اکای فاروق رقم 4 700 پافتن میگیره شیر نه 2 6 ده هیچ که پاپ نیست 900 روبلی میغلطه هی هی هیلالا او ایلالا دراخیر ایلالا یوکی هوی اولالا اکا داجا میگه رقم تا شیردر کود تا بگیرم اکا اکای فاروق ما 1000 پارت افتای 300 روبلش میمونه 2 6 پاپ درومد اکای بویمرود 900 نپارتویم اکای انا ادیداس 1400 داشتی 500 روبل نمونه اکای عبدالمالک 900 نپارتویم میرین دالشی 5 نشون داد رقم 6 رفتیم اکای بویمرود 900 نپارتویم ویگل 5400 روبل 2 6 پاپ تو دادم اکای فاروق جان 1993 1000 پارتوفی 300 روبل داری اکای بویمرود من 900 نپارتوی شدن ویگل 5400 شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج آن اکای فاروق رقم 1 600 روبل موند اکای فاروق 1993 300 روبل موند اکای عبدالمالک 200 روبل موند اکای ادیداس 500 روبل موند اکای بویمرود 900 پارته تمام اکای بویمرود 100 روبل دیگر دونه شیدار سه قطی یاسمی کتو میروه سه قطی یاسمی کی میروه شیرنا هفت سه یاسمی اوکی هفت سه سه و چو اکای عبدالمالک جوابش رابطه اکای عبدالمالک جوابش رابطه
Акай Абдумалик ба рақам рахта додам гуфтага шена ба рақам. Илтимос рақам хати бирен шерина. Ако рақам Акай Абдумалик ҳафт хати. Ҳафт хати рафта. Акай Фарух хати худ рафтаги нест, хати рақами ҳафт рафтаги буда шена. Хайр рафтем. Касе зад ошама 5400 рубл. Рақами 4 хати ҳич канеса 1000 сум бирама шерина. 5 рақами 4 Акай 5 4 окей. Тамом 7 4 окей. Акай Фарух окей будай. 7 هم اوکی شده 4 خط هم اوکی شده رفتیم رقمی 6 اکای بویمرو داد اکای بویمرو جون 20 7 21 رقم 1 10 اکای بویمرو همجا کجون اکای بویمرو همجا شینا رقمی 2 22 رقمی 3 20 یا ورمش ها یا اکجو 3 توز میبره 1 توز برون اگر 4 آش چواکا ترینکا 5 30 رقم 4 آشا در رقم 3000 متین میریم درش اکای فاروق 1993 آش چایشتنا میریم همه دا بوری خوهونیم 3000 در رقم 4 رفتیم همه کسا خشانیم ای رقم 4 داد در رقم 5 میریم اکای آشا 200 پدرکا در اکای فاروق جون 5600 رو گو زدی رقم 3000 سومته بشه 4600 میشه خیلی شده داخلی بریم درش آشا اکای میگیم 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 میره درشید اکای بویمرود او میشیم اکای فاروق رقم 1 509 اکای ادیداس شیپران 300 روبل نمونه اکای عبدالمالیک 100 روبل نمونه اکای فاروق ای اکای عبدالمالیک تو 1100 روبل نمونه 1000 یک دادیم تا 1100 اکای فاروق رقم 3 4600 جمع 300 در جدول 4900 رقم میدونه 4800 شینا اکای فیردوس 100 روبل اکای عبدالمالیک 1000 دادم شینا رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 ترینکا رقم 4 11 رقم 3 اوشا اکای رقم 4 رفتیم شما در اکادنو هم اکسا او میگه شیر پلنگو گل برام از زمین عجب گلی نازنین دید که آجانتو از بینه بوز دارمت بر زمین رقم 3 اوشا میگه درش رقم 4 دختر پپی میگه بچه ها پپی رقم 3 اوشا اکای بویمرو جون 55 اکای فاروق 400 اکای ادیداس 100 روبل اون اکای عبدالمالیک 1600 اون اکای فاروق 4800 دوش اکای 4700 اون رقم 4 اکای فیردوس آد اون شینا رقم 4 20 اکای بویمرو جون بردا میگیرم زدی پلوس بکنم زدی مینوس میکنم رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 10 رقم 2 20 رقم 3 23 اوش 4 رقم 3 اکای فیردوس جو اکای بویمرو جو رقم اکای فیردوس 50 شینا 50 تمام اکوما یک توزنای فکر بعد دمی خود بمیریم دلشی اکای بویمرو جو رقم میریم او میگیم بچه ها با پیش میریم رقم 3 رقم 4 رفتیم همه کسا خوش آمده شیرده زنده و سربلند باشیم او میگیم شیر پلنگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیرد دیگری بر دوست رفتیم
4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 акай боимуроҷон куҷошта каҷони ма акаҷоно мерен далши алло о созиш ба кас ама то соз яна кордака оли соат чамо барвақт дар мерем хам мерем мухака месо киҷиз би саросмай ҳамиҷа бемерам мерем ба мухака чӣ гуфтӣ чӣ гуфт шава охӣ охӣ мақсама густамеисти охӣ ё не мон сариште о ҳариф буромадагия дамҷая бугӯ ҳамо очаша як бор занг бизана ҳамо илтимос очаш мана занг зада бахтиго гӯш мана махӯ бугӯ очата як бор занг зада бугӯ пак намедунум ха ака вайш ки ҳамо бугӯ очаша занг зада ака визитар ки чӣ худшава нашава мерем шена гам мезавак ана ака акомая тузанаю сину дастума хокну бахшакай боимо пудонага шена акай фирдавс акай фирдавҷон акай пан шена ракета мекунем мерен далши акай фарух 1993 рақами 4 акаҷони ма ки боши бачаҳо ба пеш дигар рӯз мону метавон акай фаруҷон 4800 4700 мерен далши акай абдумалик рақами 3 ана аком яшта баъд дивара чандум ходаш рафтеста дуюм хода ё сеюм хода акаҷон баъд дивара дуюм ходаён шерӯнар якум хода рақами 3 зад дуюм ходаму акай абдумалик 1600 дошти 2100 рубл мемонад мерем далши акай адидас рақами 7 рақами 2 акай адидас минус 300 меша акаҷон хоз чизе мешава намеша ба оҷа пул мегирем мерем далши акай фарух рақами 1 акай фарух рақами 1 300 рубл мемонад шена мерем далши акай боимурод рақами 6 200 рубл мемонад шена мерем далши акай фирдавҷон ракета мекунем шена акай фирдавс 1900 рубл дигаш мемонад акара мерем далши ҳамада бурд бориву ҳамада пештави хоҳонем зинда бошед рақами 4 рақами 4 11 рақами 5 20 тугра акай фирдавҷон рақами 6 10 рақами 7 22 рақами 1 11 рақами 2 20 рақами 3 22 ана ки шерпаланго бо вараҷон шуда 300 рубли марҳамат мекунем варадурӯҳо 300 бачо ба пеш ҳама вақт ба хеш рақами 7 нишона ҳаракатем акай фарух рақами 1 ака магар мо оо мешем шеринар акай адидас минуси 400 шеринар минуси 400 шеринар ҳозир аҷо пул нагирифтам ана ки 654 5 дуромад акай фирдавҷон 600 рубл шеринар рақами 4 акай фарух 1993 медурой 4 дуромад 4400 мемонад акай боимуроҷон минуси 100 меши шеринар мерем далши касе зад оша шеринар ҳамада бурд бориву ҳамада пешрави хонаи бигиш 1800 рубл ау меге мерем дил баромад аз замин аҷаб гули нозанин дид лаззатҳо аз мин боз даромад бар замин лайка мезанем шеринар лайка бачо ба пеш ҳама вақт ба хеш яку мерем акаҷонои ман зинда бошед шерпаланго
لایک هم بزنیم بریم در شیرینم. هر کی ما رو یاد کرد از اون بخدا بود. 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 درگیر اوشا 1800 رقم 1 21 رقم 2 ترینکا رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 уже жад рақами 6 се туз бурумад 22 буда рақами 7 боша койма тринка рақами 2 ошака рақами 3 мерим 1800 буд ана акай фарух рақам 1 пафтори акай боймуроҷони ма пафторен шерина менависем акаҷони ма акай фарух акай боймурод менависем шерина як рақами 2 зада рақами 3 мерим фарух ака рақам 1 пафтори акай боймурод рақами 6 магар шумо пафтор ҳастед بریم همه کسا خوشحالیم او میگیم شیر پلنگو اکا جانوی من از این که باشیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 اکی میریم اکای فیردوس شیر پلنگو 500 روبل اکای فاروق 4300 روبل اکای عبدالملیک 2000 او اکای ادیداس 1400 روبل ای 1200 روبل 400 минус бидӣ акай фаруқ рақам 1 акай боймурод минус 100 акаҷони ма акай боймуроҷон уже минус 100 гомад ахир як худрафтагим пафтор ё пас акаҷони ма ки е бардар ҷекпот кай а намедонам ки ҷекпотиш кай шейна ма ҷекпот ако эфир часпид соз айку кай ҷекпот ҷекпотиш чароха кай се туз омад ака ҷекпотиш чиай ҳай ҷекпотиш чиай ако эфир соз шуд акай боймуроҷон шаша пафтор кунӣ ё пас шерина акай боймуроҷон шаша пафтор кунӣ ё пас тамом акаҷон ракета мекунем минус 100 ягоне ака мерем ракета мекунем мерем далши е бачо ба пеш кума чандорум акай фарух ош дагихташ дадурум хака пафтор пас ҷавоб такаҷон 300 дошти давара дуромади ош акай фарух фарух хоҷаев ош акаҷон пафтор ё пас акаҷон рақам 1 е бачо ба пеш о ака пафтор гуфохӣ акай фарух рақам 1 пафтори набоша яка пас мекунем акай боймуроҷон пафтор бошид аката ки шерпаланҷон акай се туз рақам 1 ҳамагир шерна акай се туз рақам 1 ҳамагир акаҷон е хондесам ака ҷавоб додам мегӯ шаша соҳиб гир акай офи мегӯ се туз рақам 1 ҳамагир ҳами хита хондесам ай саҳара шерна як кабуту буд акай се туз
شش آخی صاحبش میگم اکای سه توز گیر باید بانون گازنی خیلی بگی شش گرفتن نمیشه اکای سه توز جون شش صاحبش گرفت رقم یک ماه خالی شد میگیری شکا جون بگی پولیم یک اخیر رکت کشیده آزی خالی شد شش هم ایتون تخوابه که جون رکت کشیده بره اکای بایما مینوس 100 میلیون رقم بدین دالشی رقمی 3 20 رقمی 4 شرینا 10 رقمی 5 شیر پرنگو 10 رقمی 6 22 رقمی 7 21 رقمی 1 12 رقمی 2 20 اکای بایما اوشا اکای سه تو زکت رقمی 1 اخته و شرینا 6 اوشا رقمی 7 رفتیم هم اکسا شمالیم اکای سه تو زکت میگم 6 صاحب نشه که بگیرم ایرون داته بتون سلام ایرون خواهی تا اکای بایما 6 پافتر اوش چاکا یک اکای سه توز بگیر اکا اینا بگیر یک خوله اکی میگیر اکا جونه ما اکا جونه رقم یک خوله اکی میگیر شی فرنگو میره دارش 6 اوشا رقم 7 رفتیم 7 یک اکا یک اکی میگیره میریم همادا بوری زنده باشه شری داری اکا بیا اکا گرنگ مو اکای سه توز ختم رقم گیرید بچه اکای 14 و 400 نمونه اکای انا فاروق شیپالان 4200 نمونه اکای عبدالملیک 1900 روبل نمونه اکای ادیداس شیپالان 1000 روبل نمونه اکای فانا بویمرود 400 روبل 100 مینوس بده اکای ما پاس اکای عبدالملیک رقم سه را پاس کرد پاس شد 2000 اکای بلا پول تایم پارتون یک اکای انشاءالله میگه رقم یک میگیریم یک سه خوریش مرحمت انشاءالله رقم یک اخر رکت هم میکنیم سه اکی میگیره اکا جون ما انشاءالله رقم یک اخیر اکا سراز رکت میکنیم رقم سه اکی میگیره شرینا اکا عبدالملیک جان شما اکا جان 1000 رحمت که ما بازی کردیم در بارمون بودی بنویس اکا پول تایبان 2000 دوری اکا جان رقمی سه اکی میگیره تمام اکا انشاءالله یک سه اخیر اکا سراز رکت میکنیم بس کی اکا پول جان اکا سه توز یک صاحب جون بگیری تا اکا انشاءالله یک صاحب بگیری سه در خدمتم اکا سه توز اکا مروجون دی ای بچه ما میگم که کی هم قانونسا سه توز رقم یک اخیر اکای مروجون سه اخیر یعنی بسم اکای انشاءالله رقمی سه اخیر شینا یک نه یک صاحب بگیری تا سه خوله اخیر رکت شینا اکای انشاءالله سه اخیر اکای سه توز اکای سه توز رقم یک اخیر 300 روبل دیگه دونکا اکای سه توز بلا میگم شش صاحب دانه شب بگیر بتون تا بچه یا بور بنایز گرنگ مون کردی بخدو ها بچه عقل کارزور مون کردی بخدو گفته سر شش بازی داره نشه که من این میابد برای تو خالیش کنم اکای عبدالملیک بنایز پول تای پرتو شیرم شما اکای عبدالملیک جون بعدی کن او بعد یک کام بازی کردم من چیکار بتون تو خواهم بچه یا بار خالیش میگم تو خی وقتا درو دیوونه کردی مردم با میاد شش اکای انشاءالله رقم سه رکت میکنه اکای شاروخ شما شیرم اکای شاروخ جون خوش آمدی باز اکای شاروخ میشه همین سه نگه داخل میتونم اکای انشاءالله رکت میکنه بازی سر که اکا جون پارت این شروع نه تمام اکای فاروق جون تو ما تا واتساپ چه سر نه 4000 شب پارت اکا تمام اکا نمرود تمام اکا جون ما 4000 برافت اکای انشاءالله کجا شد اکا جون اکا 4000 تا پارت اکای فاروق 200 روبل نمونه شیلا الان رقم میگیره پول اکا تو پارت موزیک نموخی رقمی سه کیف بازی هم میگوینده بخلو اکا جان 4000 برام اکای فاروق شیرنا رفتیم جوشو سه توز یک سه اخیر رفتیم 200 روبل نمونه میره یک سه توز اخیر
Акай 4000 та парту Акай Абдумалик. Ина 2000 دیگه رفت. یا همه آدمی که رقم میگه بلد اجا کلام. آه یک کسی اخته کسی ستوز. رقمی 7 ترینکا. رقمی 1 20. رقمی 2 10. رقمی 3 22. رقمی 4 23. رقمی 5 11. رقمی 6 10. رقمی 7 اوشا رقمی 1 میری. همه کسا شما شیر پلنگو پولو تنگزاروندم. Акай Фарух пул тагзарондум, Акай Фирдавс пул тагзарондум, Акай Абдувалид пул тагзарондум. Ҳафзал рақам як мерем. Ҳамада бурд бори хонем. Зиндаву сарбаланду хонободошем. Ау мегем мерем акаҷоно. Лайкро зер када ва лайкро фаромӯш намекунем. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. Ан Акай бо имро мемонад 300 рубл. Акай Адидаҷон 1400 рубл, Акай Сетуз ОО, Акай Фарух 100 рубл, Акай Фирдаҷон 300 рубл шеда. Рақами 1 22, рақами 2 20, рақами 3 акаҷонои ма. Ҳама каса хушмо дем 20, рақами 4 20, рақами 5 23, рақами 6 10, рақами 7 آخی میگیشون نمیکنن. رقم 5000 رقم 6 میریم. اکای اناسه توز رقم 1 کیسه پافتوری شیرده. رقم 5 اوشاک شوا. اومد برا. اکای انشالله از به اکی خوریش هم بتون. 1 ساعت پول دیگه شیرده. اکای انشالله به چند سو پافتوری 8 چند رو وقتی پافتگی. به خود اونسی اینو بازی میکردید کو بنامی کی بود ما فراموش کرده میکنیم. 5 رقم 6 میریم. 1 کیسه پافتور 1 کیسه. Акай се тут магар ту пафтор ҳастӣ. ҳоле мебинем ки Акай Иншоҷон проблема нест. Акай Фирдаҷон 800 рубл, Акай Фарух ОО, Акай се туз пафторӣ, Акай Адидас 1200 рубл, Акай Боимуроҷон 200 рубл акаҷони ма. Чайхуна Акай Чайхун. Шинохтум та. Акай се туз пафторӣ 831 рубл омадай. Нестай. Акай Сетуз набоши ки ҳарфора пас мекунем як кисе. Акай Чайхун рақами 3 бутун ташерна. Акай Чайхун 3 бутун буд. Акай Чайхун рақами 3 хидад. اینا 831 روی که 900 سوش میکنیم 800 روبل میمونه شیرنار. اکا رقم یک کی میگه اکای شروع خمجه شیرنار. رقم 1 نباشه رفتیم. رقم 6 ترینکا. رقم 7 22. رقم 1 20. رقم 2 10 31 روبل 70 روبل پدر کردم. رقمی 3 20. رقمی 4 21. رقمی 5 11. رقمی 831 روبل که من 900 روبل چاوش کردم اکا. آبا چه 70 روبل پلی انتر 16. رقمی 7 رفتیم. اکا جنو رقم 1 خوله. اکا بویمروجو اوشکا. اکا فاروق رقمی 4 پافتوری شیرنه. اکا فاروق رقمی 4 پافتوری میریم. 6 رقم 7 رفتیم. اوش شا کورا بگیم. زنده باشین شیر پرنگو. 7 1 2 3 4 5. اکای فاروق 1993. شیر رقم 4 پافتور اکجانی ما. اکای بویمروجون 700 روبل نموند. اکای چایخون 700 روبل نموند. اکای ادیداس 1000 روبل. انا اکای فاروق پافتور اکجانی ما. اکای فیرداجون 700 روبل نموند. اکوی رقمگیر کی جوش نید. اکوی رقمگیر اکوی رقمگیر کی جوش نید. شیرو اینا رقمی 1 4 خالی شد. 1 4 خالی شد.
Акай чайхун 4 که بگیری شیرینه 600 روبل نمونه. یک رقم میگیریم بریم. بازی خواهیم کنیم. رقمی 7 11 رقمی 1 10 رقمی 2 ترینکا رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 2 اکای فیرداجا ای دو فتتا بیشتر اگر گید اکای فیرداج یک کبوت مدیون شینا دو زد رقمی 3 رفتیم همه کسا خشالی زنده و سربلند باشه اوشا با ترینکا گرفتش اکای وکو رقمگیر مرحمت میکنیم تمام اکای فیرداجا یک ایسا بشینا همین خود بسوش میکنیم درا اوشاوی رقمی 3 میده شده دل برمان از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از بینه باز دارد بر زمین 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 اکای بوی مروجان 600 اکای چایخون 400 اکای ادیداس 1400 اکای فیردالجون 500 روبل نمونه شیدن 700 داشتی رقمی 3 20 اکای فاروجون 4 دو رفت 10 اکای فاروق پرتوز بوم گیمش ابرا نمیتونید شینا رقم 5 20 دیم خدا شینا رقم 6 22 دکیجو بود یک جوی ما رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 وارا مدونه 300 روبلی رقم 6 رقم 2 وارا کار اکای فاروق زد وارا بدرو افرا پیش شینا وارا 300 مرحبا شینا هاف درومات سه و چهار اکای چایخون 200 تراز راکتا اکای چایخون جون 200 راکتا میکنی 400 داری 200 پرتویم بریم 1 5 اکای فیرداجون حوز بیست و میکفون با 100 پرتو شینا حوز بوزینا بروشینا مینوسی 100 شید میریم کسی زد او شاش نشان دو رقم رفت میریم همه کسا خشاده لایک باشه تا و بالاقت خاموش بزنید شیرینات او میگیم گل گردم ای خدا دختری مردم بله گل گردم ای خدا دختری مردم بله 1800 رو کسی زد اوش شوا او میگیم لایک همه شیرینات لایک ها او بود باشین 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 اکای چایخون همیجه بی اوش شوا کوک میزنه ایدو ای من نایم ابراهیم زینت شویف یا اکا تو بیو چون نمی بیو شینا خشال اکا اکای چایخون همیجه اکای چایخون اکای اکای چایخون همیجه اکای چایخون رقم 3 و 4 3 و 4 همیجه اکا جون بودو رو اکای چایخون اومده 700 روبل بمونه برین دالشی اکای چایخون بیو اکای چایخون انا او دو 800 گو پارت تو 600 روبل 200 روز بدیم بریم ویگوش 1800 اومگه اکای چایخون 600 داری رقمی 7 اوه 33 رقم 1 10 رقم 2 اومد اکای چایخون 21 رقم 3 10 رقم 4 11 رقم 5 11 رقم 6 دریده 10 رقم 7 اوشا رقم 1 میریم اکای چایخون
انا چی گفتم بدون تا اکای فیردوجان پافتور شنا اکای فیردوجان 5 1 اکاجان پافتور شنا حافظ پافتور باشیم در شکاجان ما که باشین انا اکای چایخون رقم 4 پاس میکی سوی شما در بسرش اکای چایخون 4 سوی بسرش شما در 1 2 3 4 5 6 7 اول به اکای فاروق سه خود رفت اکای فاروق جون که نبودی شینا بعد گفتی اوز به ما 4 تا کابرا بتون تا شینا بخدد اکای فیردوجان رکت میکنیم اکای اکای ادیداس 1400 دوش شیلان 3000 اود میمونا اکای چایخون تمام اکای چایخون همون 3 دقیقه شیلان 500 روبل میمونا اکای بویمرود 500 میمونا اکای فاروق 4 دقیقه نه 100 روبل میمونا اکای فیردوجان پارتای من دالشی اکای فاروق هم رقم 4 دقیقه تا یکا اکای فیردوس 700 روبل شما 1000 پارت افتاد باتل برای ما دین رجدین میگو خواهی میریم اکای فاروق اکای فیردوس آمدی رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 21 22 رقم 7 زد رقم 1 میریم همه کسا شما در تجربه زنده باشه شیرپالانگو رقم 1 اش 7 اش شما رقم 1 تو تاچا میکنیم بریم دالشید زنده باشین شیرپالانگو همه کسا شما در تجربه او میگیم گل بارو از زمین عجب گل نازنین دید که از تو واضح باز ضرورت در زمین یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش دو سه چهار پنج شش هفت می داشتم اکای فیردوجان 500 اکای فاروق 800 اکای ادیداس 3400 اکای چایخون 400 اکای بویمروجان 400 می دالشید رقمی 1 22 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 12 رقم 1 اکای فیردوس او شما رقم دمیریم شما در اکاجونو همه کسا شما دی او میگه شیرون گل دا او تا کده این کپون از تا کده اکای شروع چا کدی شیرون سلامتی و زندگی و همه تربت گلندان جان لیسا جان سر خود سفید از گلکی من لیسا جان گلک اکای فیردوس شیرپالان 100 روبل میمونا اکای فاروق 700 روبل میمونا اکای ادیداس 3200 روبل میمونا اکای چایخون 300 روبل میمونا اکای بویمروجان 300 روبل میمونا رفتین تماشا چیزی خوب است رقمی 2 20 رقمی 3 نه سه بکی دادم میگم رقمی 3 10 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 23 یک اوشا رقمی دو میریم بو اوشو چاوا اکایی فیردوس میون 22 را شکستی رقم 1 زد میریم و رقم 2 زنده باشین همه بالگرش اگر همش 100 خود اکای شروع بو همش میشاشینا صبر کنید رقم 1 زد میریم و رقم 2 همه کسا شادی 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 میریم دارشید اکای بویمرو شیرپالانجان 200 میمونه اکای چایخون شیرپالان 200 روبل میمونه اکای ادیداس شیرپالان 3000 میمونه اکای فاروق شیرپالان 600 میمونه اکای فیردوس 1300 روبل میمونه رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 22 رقمی 1 20 اکاجونوی ما مرحمت وارا میداریم 300 روبلی
جان اشیده میدی بگیم بریم اکادیونه و نادر خوش میگم آنا وارا 300 روبلی دو نشان داره رقم سه رفتیم کو صاحبو رقمو در غیرت میکنه میدرویم می جنبا کارتاکورا میدرویم جنبان جنبان کارتاها جنبان آباشا چیگا پایش کار میدرو اکو افرا پیش بکشه نه 5 1 درما اکای فیردا olsa 700 روبلش میمونه 1300 دوش 3 4 6 اکای بویمراد budurmuş şeyler 4 درم اکای فاروق افرا کانتا پیش میکنه اکای فاروق جون 300 روبل میمونه اکای بویمراد جون مینوسی 100 میشه şeyler اکای چایخون مگر تو سه اترونامه داری اکای چایخون مگر تو سه رونامه داری بریم دو ای رقم سه رفتیم ها کسا شادیم همون پاس شکر از جس اخیدی او بگیم جانوانا بهار شده است تو کمی آی گل گلدان های خدا او میگیم اکجونو همدا پور بوری و همدا تشتگامی شوهونیم لایک همه داره شیرینار لایک همه داره میرم دارشی آن اکی شیرینار 3 4 5 6 7 1 2 3 اکا سه داخل بت اکا داجون سه داخل کشیدگی شیرینار و اکا جواب داد داخل بتون اکا دست 2700 نمونه رقم سه اختای یا اومشون کارتون میکنه شیرینار رفتیم رقم سه 11 رقم 4 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 7 و 22 او شواکا رقم 1 بریم او میگیم همه کسا خشانی اکای بویمرو جون پافتوری شیرینار اکای بویمرو جون پافتوری اکادمی ما رقم 1 7 و رقم 1 بریم همه دا پور باری خوهونیم زنده باشین 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 آن اکای فیرداس 500 نمونه اکای فاروجون 200 نمونه اکای ادیداس 2700 جمعی 1800 4500 میشه 4300 نمونه اکای چایخون 100 روبل نمونه اکای بویمو مینوس 100 اکجون پافتوری شینا رقم 6 اکجون مینوس 100 اکجون پافتوری شینا پافتور باشه اینجا رقم میکشینا اکای بویمو میگه پافتور تمام اکجون ما رکت چه میکشینا او میگیم گل بار اومد از زمین ای عجب گلی نازنین دید که وجه تو از بین باز در اومد بر زمین اکای بویمرو جو رکت میکشینا اکای بویمرو جو میمونه تا 200 روبل دیگه رفتیم دالشه همه کسا خشماده رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 برادرها مرحمت 20 21 21 ای پارید وارا 300 روبلی اکجونو ما وارا 300 جوی جنگ جوی ننگ جوی وارا وارا میدونیم 2 هفته اکای ادیداس سراز درو واردای اکای ادیداس 3700 و 4300 داشتی
بریم 1 3 6 1 3 6 Акай Боймурод намедуро, Акай Фирдавс намедуро. Акай Боймуроҷон бо минуси 100 рубл меша шена. Акай Фирдавҷон 200 рубл мемона шена. Рақами 3 бо афкин холиемон. Магар 3 ро ҳич карда мегирад, 4 нишон дорад, 5 мерем. Магар 3 ро ҳич карда мегирад, шерои на. Ау мегем. Акай Самир якин 3, Акай Самир намисагиай давараи 300 рубла. Соҳиб бишнагир Акай Самирҷон дастад ветун бигиша. Якин 3 Акай Самир намис. Акай Самир, Акай Салоиддин ҳозир меса рақамо холӣ кишида бод бузургем. Акай Самирҷон 300 парт ҳо ракета кишеда. 300 парт акаҷон. Рафтем 5 6 7 1 2 1800 ош Акай Самирҷон ракета мекем. Гуладон гулаки ман, гулаки ман. Чи як вона зад се. Чира Акай чайхун бовар мекашена? Акай чайхун чира бовар мекашена? Акай Самира пулаш ба фикр омам телефона дин шуд. Ҳоли се мезана. Акай Самир пул дова оғошидем. Хай мерим. Акай Самир омади? Мерим. Акай Самир омад, Акай Самир. Рафт. Омад акаҷон виргул 1800. Рақами 5 20 рақами 6 11 рақами 7 20 рақами 1 12 рақами 2 21 рақами 3 22 рақами 4 20 рақами 3 оши чавака ина ҳами 3 гуфтагӣ зад 7 гизала 7 хоки кинои рақами 3 даст бархушиши зад рақами 3 зад ош шава рақами 4 мерем Акай чайхун сад дора Акаи ана Боймуроҷона пафтои шена ана ҳа ош шава Акай чайхуни ҳамин хелай медурони мезанад як бор намезанад ду бор намезанад ҳамин любой карта задан мегирад ҳамин хелак меби ки паджар назанад бо паджар задана сар кард это игра брат мой это игра это тринка называется Акай Фирдавҷон оо мешем Акай Фаррухҷон 100 рубл мемонад Акай Адидан 3500 мемонад Акай чайхун оо бер дарчи Акай Самир дар дасти ман 1800 дорӣ ку Акай Боймуроҷон ҷавоб метен шейнарҷон рақами 6 акаҷон ҷавоб метем мерем Акай Боймуроҷон ҷавоб метем рақами 4 20 пафто боша акаҷон ракета мекунем минуси 200 меша Акай Боймуроҷон минуси 200 рақами 5 22 рақами 6 11 рақами 7 20 рақами 1 тринка рақами 2 20 рақами 3 21 рақами 1 ба тринка гирифтиш ау мегем ҳар ки моро ёд кард аз он рӯз бархудор буд пафтор Акай чайхун сурат ракета Акай Боймуроҷон минуси 200 акаҷон ракета мекашеда мерем ҳама каса хуш омадем зиндаву сарбаланд бошем шерои на ау мегем мерем 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 Акай Анакиҷон оша Акай Фирдавҷон Акай Фирдавс шепан 400 мемонад Акай Фаррух оо Акай Адидан 3300
акаи чайхун ракета, акаи боймурод ракета. акаи боймурод ходит мерава 300 меша, акаи боймуроджо ракета мекешена. акаи боймурод ходит мерава 300 меша, 100 рубл номака. мерим. акаи чайхун ракета мекешена. акаи боймурод айвара 100 минус буди баъд барои худ бурун 200 наи худ мерава 300 меша, 450 100 рубл дига номашена. ай ҷонаш дам биде. тамоми дастон қоқима нақард ҷон ярм так. тамом мерем далши. рақами 2 10, рақами 3 21, рақами 4 10, рақами 5 12, рақами 6 11, рақами 7 10, рақами 1 11 3 оша рақами 4 акаи чайхун куҷошӣ? рақами 13, рақами 4 мерим. акаи фарух ягон сумпартов тишеда. ҳамада бурд бори тоҳони. ау мегӯяд шерпаланго гул барма аз замин. аҷаб гули нозанин. дид ки азатҳо аз бинай боз бармад бар замин. омад. наомадаст картат зад надидам ака пулта. некеуд наомадад. акаи фарух пулпартов тишеда. акаи фарухҷон ягон сумпартов тишерпаланг. чанд сум ака ҷонима? акаи фирдавҷон 200 домона, акаи фарухҷон чанд парт, акаи адидас 3100, акаи чайхоз пули немададе ки 400 дорӣ. акаи боймуроҷон омо мешавем. акаи фарухҷон чанд парт дириз берадорум. омада удалид карда надидим чанд парт ади. ҳо бехайр аз бердорем мешавена. 1000 боша 100 рубл неона шена. акаи чайхун пули хиди неомада шена. рақами 4 11, рақами 5 22, рақами 6 20, рақами 7 22, рақами 1 11, рақами 2 10, рақами 3 10. акои барадро марҳамат 300 рубли. бара медорем 300 рубли. ау мегем 2 дуромад. акаи адидас 2800 рубл намуна мерем. мерем 6 пас кард 1 дурома. ака наомадай пули наомадай. ҳоли 400 дор акаи чайхуне ки пули наомадай. акаи фирдавс ака дуровардай минуси 100 меша. акаи фирдавс мо. акаи фарух 4 дуровардай. акаи фарух 600 намуна. акаи чайхун 3 медорад. акаи чайхун 6 пас кард. ака пули домад. пули домад аҷа 800 900 аваз шаким 1300 обши дорӣ. 1300 обши дорӣ ака. пули домад. рақами 3 мегири акаи чайхун. пули домад ака 900. 3 ҳеҷ ка намегири акаи самири ноне 3 шерпаланго. 3 кандай. 3 дуромад. ин акаи чайхун 3 дуровардимуд 1000 од мемуна. рақами 6 акаи чайхун 3 мегири ё 6 холия. акаи чайхун бунаи 3 аво акаи сетуз варая шена. вара акаи сетуз. акаи чайхун бунаи 3 магар. ана чанд вара кард. о акаи ҷавоҳирҷон алек салом. ако чанд вара кард. 7. акаи ҷавоҳирҷон ҳозир мешавад. акаҷони ман чанд вара кард. 4 дурома 6 дурома 2 дурома 1 дурома 5 6 вара кард. 5 нишон дод. рақами 6 мерем. акаи ҷавоҳирҷон хушон акаҷони ман чанд мемонад. акаи ҷавоҳир я чайхун 700 рубл мемошена. 700 рубл. зарагира ош шавад.
ها اکای جواهرجان خالی شاش شدن او اکای خوشبخت شان شدن اکای جواهر خالی شاه رقم تو چون متوقع جان ما هم مادر رقم شاش شدن میتونن صبر میکنیم اکای جواهر 700 روبل مونده رقم دروردی اکای جواهر 700 اکای ادیداس 2800 اکای فاروق 600 اکای فیردوس minus 300 اکای فیردوس جان بده کفوما پارتو همینجا اکای فیردوس اکای خوشبخت علیک سلام خوش اومدید رقم 6 20 همه کسا خوش اومدید رقم 7 ده اکای ستود فیتا پشکاکا رقم 1 11 رقم 2 اکای فیردوس جان همینجا شینا 20 رقم 3 21 رقم 4 22 4 جلسون برو رقم 5 21 وارا 4 گاید رقم 4 زا رقم 5 بریم اکای فیردوس جان پافتور شینا 5 1 5 1 مگر پافتوری 3 زا 4 زا رقم 5 زا او شاکای فاروق یعنی اکای فیردوس جان ما پافتور شیپان همه کسا خوش اومدید او میگیم پاس داد 5 1 اکای جواهر میگیری شیرنا اکای جواهر 5 1 میگیری اکای فیردوس جان مینوس رقم چنسی او یک جان 1000 اما 5 1 دو تا اکای جواهر رکت میکنیم اکای فیردوس جان خوش اومد اکای 1000 اما اومد بازی کرد دبار مودی مینوس 3 اکای جان او اکای جواهر رکت میکنیم اکای جواهر رقم 5 1 رکت اکای فاروق 2300 روبل 600 داشتی اکای ادیداس 10600 اکای چایخون 600 اکای بویمروجو یا خودت برامو شناو زنج بیا کجا اکای پاس مریم اکای جواهر رکت اکای بویمو پافتوری پاس اول اکای بویمروجو همجا شنا الحمدلله قبل اکای اکای جواهر جو 5 1 رکت میکنیم هی اکای جواهر چه کی پول نمیده سای اومد اکای جواهر 500 پارتوفتای 300 روبلش میمونه های رفتین دارشی رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 ورا دروها مرحمه 300 روبلی اکای رقم درو 300 ای بیدا ورا دروها 300 7 1 برا کردم رقم 1 میریم اکای ادیداس درو وردای اکای ادیداس 2 300 اون شیردا میریم 6 3 4 5 5 اکای جواهر گیریتر او میشه اکای جواهر جون میریم دالشی اکای فاروق 4 میگیره اکا 2000 میمونه 3 و 6 3 و 6 اکای جواهر 3 همگیری رقم 6 پاس اکای بویمرو 6 همگیری شیردا اکای بویمرو 6 همگیری 300 روبل پارتو شیردا میریم رقم 3 رقم 3 را کی میگیره اکای جواهر خودش گیریتر اکای جواهر جون 300 روبل دیگه دونه شیردا میرین دالشی همه کسا خوشحالی او میگیم شیرینه همه دا بوری 1800 روبل گلندان گلکی من یارکن سر قدر یکونم یا یکانه علا گلان زدگیر اوش شوا زدگیر اوشک شرفتی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 باز اکای بویمو پاک میکنی اکای دست هم قاعده دوباره اینیان اکای بویمو جو اکی تمیشه شده
Ala gul dona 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 yorakım qarqadaynam yoya xona. Akay boymurod pulat omad şeyler. Merim kas hemezana 1800 o şaraftım. Rakami yak. Bistiyak. Rakami dı. Trinka. Oşu çavaka. Küçüğü bu rakami sey. 12. Rakami çor. Bistiyak. Rakami 5. Da. Rakami 6. Da. Rakami 7. 11. Rakami de oşa basetam mohi kapak ba çanga şafit. Rakami de oşa ve gemere darışı. Hammada bur bori xohonim. Ana kay boymu rakami şaşit paftora yo pas akadırma. Vere darışı. Hamma kasak şu anda zinde و سربلند خانوابا باشیم توی در این خانه موفق تا 5 یک پافtora pas. Aka rakamgir akay samir hamge rakami 6 مون خوری شد. Akay boymu جان ما شان rakajon Hazor rahmat omadi da barmon درست بودی زنده باشید. Akajon 6 مون خولیک. Akay جواهی raketa akay faruq 1900 نمونه. Akay adidas 2300 داشتی 3100 روبل نمونه. بره دالشی. Akay çayxun 200 روبل نمونه. Tamam. Akay faruq rakami 4 ayıqta şeyler raftin. Akay faruq 4 ayıqta da 1800 نمونه. Akay boymunun pas kardı. Meren dalşi ki paftul baba tune paftul ha akay javohirun. Akay javohir 500 partofti şerna 300 rubli diga dumaka. Meren. Akay javohir omad akay jonima. Rakami 3. Bistiyak rakami 4. Da rakami 5. 20 rakami 6. 12 rakami 7. 22 rakami 1. Da rakami 2. Da rakami 7 o şak az rakami 1 rabak. Meren dalşi. Hamada bur bori xohonim zinda باشه شیرنا. دوست آن باشه که گیر دست دوست یک عروس بر خود گیره دیگر بر دوست. رقمی 7 داد میره ما رقمی 7 شیرنا. همه کسا شادیم. زنده و سربلند باشیم. او میگیم رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 آن اکای جواهیر ختمان است 100 روبل. Akay faruq şeyparan 1600 روبل. Akay adidas 3700 روبل. Akay çayxun memunata 100 روبل dikat. Raftem dalış. Ece kizat. Rakami 7 dedim baxşiş. Akay adajon baxşiş 3900 4300 nonaka. Verin. Akay adajon 4300 rakami 1. Da. Rakami 2. Bistiyak. Rakami 3. Da. Rakami 4. Bistiyak. Rakami 5. 22. Rakami 6. 20. 7. Da. Akajonum rakami 5 و 22 rakami 6 بریم. همه کساک شون شده زنده و سربلند و تنابو باشیم. او میگه شده گل برا از زمین عجب بین نازنین دل که وزتا و از این بود را بر زمین 5000 رقم 6 میکنیم. او میگه اکای جواهر جا اور شاشه پلان بریم. اکای جنوب لایک رو زیر میکنیم بریم دالشی بولشیم منشی. او میگه گلت سبز و روخت زیبا بود و 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 آه که میرین دالچی اکای جواهیر شیرپالر میمونه 500 روبل. اکای فاروق 1400 روبل. اکای ادیداس 4100 روبل. اکای چایخون او اد میمونه میرین دالچی. رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1
33 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 آقا 21 نیپلوخا رقم 1 او شاکه رقم 2 رفتیم او میگه شیرین زنده و سربلند و خاناباشین هماده بود بوری و هماده پشتایی خونی سپاس اکای چای خونجان ما شاد اکجان هزار رحمت اومدی بازی کردی دبر اومدی آدمای رقمگی رقمگی رقم 3 مون خوری شد مرحمت اکجانوی و رقم 3 خولیه رفتیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 آن اکمل دولشی اکای جواهیر منتاز 100 روبل کارت زد اکای فاروق جان 1200 روبل اکای ادیداس 3900 روبل رفتیم رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 20 اکادیونوی ما مرحمت میکنیم برای میدونیم شیر پالانگو ورا دروهو مرحمت مرحبو ورای 300 روبلا دو نشان رو رقمی 3 رفتیم ورا دروهو مرحمت میکنیم یک 5 مرحمت این اکادیون یک 5 مرحمت اکای جواهر جان 300 مشیده کو اکای فاروق جان 64 مرحمت کنیم اکای فاروق جان اگر 64 مرحمت میکنیم یا اینکه نه 4 6 درآمد 64 درآمده 64 مرحمت اکای فاروق جان 64 مرحمت کا رقمی 3 را کی مرحمت میکنه 3 3 3 3 3 3 بگیریم ویروس 800 شاشه داد او میگه اکادیون گلا داو تا کردین فوریشگی 3 شکا اختای اکای دست اختای 3906 درآمد زای چند تا اچیکر ایسترد نونه شمادی او میگه شنیدم همه بوری خونه گلا داو تا کردین تفاوتونه سا کردین زنده و سربلند باشه همه کسا شما شنیدم یعنی 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 رقم 3 نمیشون رقم 3 21 رقم 4 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 مالکش کیای 21 رقم 1 11 رقم 2 12 7 3 ورق 21 تایی 7 3 ورق کردن 7 3 ورق هم بود فیلم به 3 و 3 تا 21 بود میریم دالشی توری وارن 100 روبلی وارن 100 روبلی سه نشون رقم 4 میریم یگان کسب دادن 100 روبلا یک درآمد اکای جواهر 600 روبل رکت میکنیم یک درآمد پر شود 2 درآمد اگر پر شود رقم 2 آدمای بین ای میدان ورا دروها اکای فاروق جان اگر رقمت رو بگیری 4 درآمد اکای فاروق جان 300 روبل میپرتوشینا اکای فاروق 300 اکای جواهر 600 رقم 65 هیچ کنیسه شیرنا 65 پر شود رقم درام پر میشه ویگیش 5400 میشه آها وارن 100 روبلی 65 هیچ کنیست
او دا افیر رو دام نیست هم آدم کو او رؤوف کو رؤوف خامل ماکو ویل سود سات سه نشون دا چور ملیم دا موبایل این سه چور رقم میکشیم سود سات کس ازاد چیستا اوش شوا همه کسا شوالین گل برمد از زمین عجب گلی نوزنین دید که وزد ها از بینای باز برمد بر زمین همو خیمه کنیم شش دور اومد بچه شش دور اومد اکی رقم دیگه خطی اکا دوری اکی فاروق شش دور اومده اکی فاروق 1200 اکی تا بکنی شیرنار اکی فاروق 1200 اکی تا بکنی اکی فاروق جو پارتوتا اکی جواهیر 1000 پارتا اکی جواهیر 400 اون اکی فاروق او میشه اکا جونه ما اینی میو پرش لگن 2-5 در هیچ کنیسا یک کسی که ختم اکا بدور اکی اکی در اکان دران نیتوشم 2-5 در کمی در شیرنار 2-5 در 2-5 در کیمه دو رویا نباشه خیمه کشمگن اکا 5 متر 5 بدور اکو 2 متر автомати 5 در هیچ کنیسا های 5 که دور اومد 2 متر رویا رقم 5 در دواره 900 روله اکو هیچ کنیسا 7 آدم شد یک کنیسا بدوره بخوری نداره با کارتا بکشم نباشه میرد یکنی ای جان بیا که جان آباد شود بر وصل گلی کنیم آباد شود ای جانان بهار شده تو می آیی ای زنده باشن شروع زنده باشن بگیر 3600 زدگیر آشکی جان شما همه دا بوری من اکا جنوی ما سه نشون داد 4 6 7 1 میگن کو تو ریسکوی شامپانز پیو 3 4 5 6 اکا جواهیر اومدی او مخیر میکفونو اکا جواهیر اومد اکا جون اکا جواهیر اومدی شیدار اکا جواهیر رقم 1 همینجا اکا جون کفون تمام اکا 400 دوری 7 1 اسمی اوکی میگه 7 1 اسمی اوکی اکو جواب اکا بته شیدار میکفونی هیچ جان شگرده مایده بچین دیل آوت اوکی بده رفتیم رقمی 4 10 رقمی 6 10 ای دو شامپانز نخوردی فاکا رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 11 همین 2 رقم پرید 11 3200 روبلی یا اکای فاروق درآمدتا تمام اکای فاروق 64 درآمدتا تمام اکای فاروق 1200 روبلا مدرولی 3600 1200 میشه داگون رقم تمدور رقم سه رقم و رقم سه رقم دو رقم نیست که وقت سه رقم 11 شش درون 7 نشون دو یک بریم اکم پرتون 3600 4400 رو بگیرید میریم دالشی او میگیم
کسی از آشنا برین یک موسمی برین گپ آشنا میریم آباد باشه 7 1 3 ورکن 7 نشون داد کنه 7 نشون داد رقمی 1 میریم چی شد اکای ستوز هیچ نشی چی شد کجانی ما وراش رقمی 4 میدونه 10200 روبل اکای ستوز دروری اگر ویگروش 4800 5400 میشه رقمی 4 میدونه اکای ستوز دوباره 1200 روبل تمام 1200 میپرتیم اکای ستوز 1200 میپرتیم ویگروش 5400 بره دلشی انا 7 1 3 4 6 7 1 2 3 1 2 3 4 5 6 اکای ستوز 1200 اکتا شنا اکای فروجان پول دوم دکا بریم بریم یک اونس میشه نه پنج 400 اگر آشا اکای ستوز جان اکتا میکنیم آخی ما اینجا اکتا گفته تون 1200 اکتا چی خیلی فهمیدت میگی هو اکا بهم چون میگی بگی اوکی 1200 اکای ستوز 1200 ویگروش 5400 اکای ستوز میگیری اکای ستوز ای دروغ نگو اکا یکون چینا چسبیده سم اکا جون اوخی چورا کشیدم بلا اکای ستوز مدروی اوخ اکا اوخی اکا عدست به کارتا کشیدم اوخ مگرم پولش اجدالت اوخی اوخا جون های کود بام اکا جواب تا اکا دست جون یعنی تاک سابق اکا کچ میگم اکا تا 1200 پارت اکای ستوز یه سروسمه این دا اکا جون ما اکای ستوز اکا تا که 1200 شینار کو او راکتا یک 7 3 چلی یک 7 3 شان یک 7 3 و 6 هستی اوکی یک 7 اوکی 3 و 6 اوکی اکای ستوز کجاشه اکای ستوز اوکی بدای 6 3 اوکی شد روای ندو بکنه باب نستوی نوی ما میگیری وقت و یا ساجدتش میکنی اکای علی جون واره او زن بواره بگذار شینا ای اکای علی 10200 روبل رقم همین 4 میگیری شینا پولی و اکای آماده سر ویگش 5400 ای پولش اومد پولش اومد او اکای علی دوازی پراسو رقم 3 خوله میتون تا بگی باید اگر اکای 3000 نگیره آمد ویگش 5400 روبل زدگی را آشا همه خطی همه رفتگی رقمی 4 خطی هم کس میری بکن فانوشه یا نه اکای علی جان کچی میشه ایستادگی مختش ده درون
уже бара пусть тамом шуд акай ҷон. Ҳозир микрофон чо карта кашагим. Акай сетус буго охи чо бес ма бача бро охай гомус ми хатаем кас. 4 و 5 5 12 نیست اما شیا بربین اکای سیتوز هفت 4 میره یه اکا جواب تبا بکفونم 7 6 4 میره بگه نه سیتوز 6 4 میره 6 4 اخی رفته سر که چه کفونم کرد دست جون موقعی اکا من تو بس خو اکا من میکفون میگه تو کفوندی 6 4 اوکیش ده تمام میرم میکفونم شا تمام 6 4 اوکیش رفتیم رقم 1 10 رقم 3 21 رقم 4 22 رقم 6 21 رقم 7 با 22 با وارا شد 2700 روبلی وارا 2700 روبلی رقم 6 1 3 بدروین وارا 2700 اکا جونو وارا 2700 اکا جوهی جون مدروی 2700 6 درومد رقم 6 در 2700 درومد رقم 6 درومد یا رقم 1 رقم 3 جواب میتیم میگه 3 و 1 پاپ میدرویم اکا جوهی 3 و 1 هم میگه پاپ میگیریم فوز کو اکا جوهی رقم شکل 6 میدرو روخی 6 درومد یک پاسکال یگان کس ورادرون است 2700 اکا جواهیر ها چه کجون اکا جواهیر ها چی شد نه یک کسی پاپ تون بگیرم اکا جواهیر 2700 بپرده گود رقم بری پاپو یک کسی را پاپ میگیری یا یکی خولی تا اکا جواهیر اکا التماس رقم خط کم نسین اکا جواهیر یک کسی را پاپ هول اکا جون یا میتاک اکا جواهیر فیتا پیش کن رقم 6 2 و 5 محکمه اکا جواهیر جون یکی خوله پاپ میگیری و 3 هم جواب تاکا جون باشه کارتا کشم پس یک کسی را پاپ کی میگیره اکا جونو او به پرش میکنم یک کسی را دوباره کی میگیره اکا جونو در پاپ 2700 روبلی 2700 ده که 2 و 5 مو خولی یا اوکی یا دم بس نه کارتا پر کن ادام دور دیگه اوخا اکا جونو مردم پول دادن اوکی یک کسی هردش بگیرم اوکی اکای ورزا کن یک کسی هردش پا بگیرم تمام یک کسی هم در اومد رفتیم 2 و 5 مو محکم بود میرین دالشی اکای ورزا کن 2700 رو راکت هم کشینا دو توفا در آورد 2 و 5 محکم های نمی درون شون 2 و 5 محکم های اکا جانو ما 2 و 5 محکم شروع 4 نشان ده آی 5 خوره آی 6 میریم اکای ورزاکان جان 2700 میپارتوین اکا میگم بکش باشا مارا میگرن اوخی کجا سر اسمه مردم اکا وارا در اومده سیان 2700 آدم خوش شکا بدوره لگم خطو رقم بدوری شرینا سر اسمگی عملی خوب نیست شرینا سر اسمگی عملی خوب نیست برید دارشیم
میدم میسون همون اکای ورز کوین ما ایسون bu partaka vereyim. Ya utandım ondan $11,000 vereyim. 12,000 taşlayı. Toyuz 12,000 vereyim. Dalşi bolşi menşi. Ana ka kacanıma ki boşen 12,000 vigriş. Akay Adidas 3,600 داشتی 2,700 تامینش بکنم 100 روبل نمونه اکای ورم پارتیم 5,400 جمعی رقمی 6,2700 1,2700 جمعی 700 تویست 11,500 بخشش بریم آن اکای کجای 11,500 اکای ورز کم پارتویا کسی زد او شاشا اکای ورز کم اومدی اکای ورز کم اومدی اکای ورز کم 7-6 میگه دوستمی بریم اکای ورز کم اومدی شینا همه کسان شده 11,000 همه دا بوری 7-6 میگه نه 7 میگه من تو میرم اکای ورز کم اومدی کارتر بکشیم و خیلی دخترش دادم کارتر اجده کنی کدوم تمام اومده باشی رفتیم همه دا بوری شوهونیم انا کمریم رقمی 4 نشون داد رقمی 6 میریم 6 7 1 3 4 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 برای کی خطی کی میره واشر پالانگو کی خطی کی میره وا 4 اخیرا 6 4 برا اکای فاروق جون 6 4 اگونسمی برین و 11 نیم از 6 4 اگونسمی برین اکای فاروق رفتن 6 4 اگونسمی 6 4 اگونسمی اوکی بنویسید بکفونو چانسی میرفت اگر اوکی درجا بنویسید اوکی کجانو یک تو من بفهمم که من جز بزنم جا پول تقسیم کنیم میشه اوکی تقسیم رفتن 6 4 اکلیمازوری 6 4 اکلیمازوری باشه رفتیم بکفونو کس زد او شوا رقم 6 20 رقمی 7 11 رقم 1 12 رقم 3 22 رقم 4 30 اوش چواکا 10,000 در رقم 4 اوشا 1,500 در رقم 6 رقم 4 باسی گرفتش اوش چه چوا او میگه میون 22 تیت پیت کا تیت پیت بازی پراسوی دوام بته میرین دالشی اکای سه تو رقم 3 خولای میگی شده بازی پراسوی همین سه خولای رقم 3 خولی بود اوشا بریم اکای علی جان رقم 3 میگیر اکای علی تمام اکای 3 تو در واتساپ بنویس فقط اکای علی رقم 3 میگیر اکای علی در بازی پراسوی اکای 3 تو در واتساپ بنویس پول تلفن میکنم آن اکی یک چیز تنایسا میکنیم بریم دالشی اکای جواهیر رقم 1 رقم 5 200 روبل نمونه برین دالشی
4 ayakayı kim بود Farux ayakayı Farux rakami 4 6 1300 rubl میمونه اکا انا اکای ادیداس رقمی 7 رقمی 2 700 rubl میمونه اکا میرین دالشی رقمی 3 خوله دکی بتون اکای علی رقمی 3 اخیر رکت میکنه اکای علی رقمی 3 اکای علی جو رکتا همه کسا خشو اکای علی جو رکت میکنه شینا میریم همه دا برد بوری وقت میگه پلا پارتا وای دا واتساپ ریس پلتا می پارتی بریم رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 23 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 ده حال میبینم اکا جو رقمی 17 رقمی اگرون اکا علی جون میبینم شینا آمادگی شینا او اکا نم اکا اکا جو مو دا اکا از پارتام دا واتساپ ریز پل تا پارتام حق منای بوزی گیرسگه شینا 100 فوز اکا جونی ما تو بنای از پل تا پارتام شینا تمام خب اکا انا کمره رقمی 17 رقمی 1 میریم همه دا برد بوری اکا علی جون رقمی 3 اختار خولی نه اکای شمشاد خولی میشه شینا اکای شمشاد خولی میشه همه کسا خشانه شه پرنگو او میگن شیرا دل برما از زمین عجب گلی نوزنین دوست و عجبها و عدمینه باز نمد بر زمین زنده باشن شیرا دوست آن باشه که گیره دست دوست یک عروس برخود گیره دیگری بردوست آباد باشین رفتیم 1 2 3 4 5 6 اکای شمشاد میسم از خولی میشه می جنگیم آن اکای جواهیر آد نمونه اکای فاروق 1100 نمونه اکای ادیداس 1100 نمونه اکای علی جون 100 نمونه 317 میرین دالشی رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 21 ایپارید چی میگم همین کانال تا احمد نگفت بلوگش خیلی یک خیلی جا اکای برد اکا تا دیگه کانال خونه و موشین خریدی یک گپو میگم که اکا جانی ما بازیو تاندالو بوج تماشا میکنیم ببینید چه هست اون حرکت میکنید همین فقط شما دماغ غرغر میکنید وقت دو های 100 فوزا Чому не сьогодні ходака? Вара 200 рублі, 200, акай міршот шо рахаҷон. Соҳибо рақамо 2 дуромад, акай міршо алейк салом. Акай адидаҷон 700 рубл мемона шена. Мерем 6-4, акай Фарух медунаиш? Тамом, акай Фарух медуна рақамо та. Медонум я акай формат бозингар ма, фақат қасима шукр мекунам. А чиз дурай? Акай акаҷон аю. اکای فاروق میدونه اکای فاروق 4 و 6 جواب تا کجانی ما اکای فاروق دواره میدروی ای واشه کجاش اکا او اکا بونه زو خشیرنا اکای فاروق اندور اومدک 1100 داشته 700 اومد اکای فاروق جون بونه شیرنا کم کن او دواره میریم وی گریل شل پالانگو یک نشون دو عظمه 1200 همه دور اومد
Акай мегафон хуш омадӣ. Акай Миршод оз рақам холиша рақамашо шена. Ҳамада бур бори хоҳунем. Акай мегафонҷо сабр мекуне мешава шена. Ҳамада навбат мераса шена. Ҳами ҷаим. То саҳара ҳами ҷаим шена. То саҳара. Дуровардим. Акай Фароҷон эфира пеш кир. Вигиш 1200. 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1. Таран гап нест. 1200 о шашерона. Ҳама каса хуш омадед. Ако як минута хона зан задан бахшиш. Дават сава мизу камек шака. Мерем акаҷонои ма мекафонемуш. Оксеву 6 окей 500 дарафтем. Рақами 2. 2 20. Рақами 3. 3 20. Рақами 4. 4 22. Рақами 5. 5 11. Рақами 6. 6 21. Рақами 7. 7 20. Рақами 1. Буй вара 22. Вара дуроҳо марҳамат 600 рубли. Акай Раҷабов хуш омадӣ ака. Сози хуби акаҷон вара медонем 600 рубли шерунар. Ай рақами 5 мерем. Вара 600 рубли соҳибо рақамо ҳаракат бар сӯи пеш. Аз ҳаракат мекунем. 2 7 дуроҳо акай Адидасҷон минуси 500 меши шеринар. Авҷо пул тоз намерасад баъди вара чизи шанаша ба минус мекунем. Минуси 500 мерем далши. Зинда ва шакар Раҷабҷон, зинда ва шакар. 6 3 5. 5 ки будем бузи? Акай Ҷавоҳиро. 6 3 5 давара 600 рубля ки мегира шеринар. Акаҷонои ма 6 3 5. Акай Ҷавоҳир 5 гирифта. Акай Ҷавоҳирҷони ма оои 600 рубл мепартем. Мерем далши. 6 ҳам дуромад. Акай Фарухи мора 100 рубли дига шумна. Мерем далши. 3 дуромад. Акай Алимо 500 мепартоя. Акай Ҷавоҳир 600 мепартои. Акай Фарух 100 мон. Акай Даст минуси 500 шиди. Акай Алиҷон минуси 500 ракета мекунем. Вигриш 3600 касе мезана о шашерда. Вигриш 3600 рубл шеруда. Ҳама каса хуш омадем. Ау меге мерем далши. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки вазатҳо аз гуле боз баромад бар замин. 6 дуровардем шеруда. Акай Алиҷон 500 мепартоем. Акай Ҷавоҳирҷон 600 мепартоем. Вигриш 3600. Ҳама каса хуш омадем акаҷонон. Ободу сарбаланду хонаобод бошем. Тӯй муборак шавад. Ау меге мерем далши. Ана ки 4 нишон дод рақами 5 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 ана ки мерем далши. Куки пул партов. Акай Али пул одомада оошо Акай Ҷавоҳир ракета мекунем. Акай Ҷавоҳирҷон ракета чаҳ. Акай Ҷавоҳир 900 партов таба фикрам. 300 рубли ака мемонад. Тамом мекафонемш. Каси за оша 3 6 окей шудай.
36 اوکی شده اکای جواهر میکپونم کسی زد 3600 روبل اوش شود رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 23 رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 1 اوشم 23 اکای جواهی را میگیم من اکای آدیداس جان آوجا 1000 بگیریم 10000 بگیریم کو سخن کشیده یک زد میره و رقم 2 هم کسا شادی زنده و سربلند و خنابه باشین هم کسا شاد دوستم تمام رقم 1 زد میره و رقم 2 همدا بوری رفتیم 6 اکای شمشاد همجا اکای شمشاد چورگی تمام 6 زد پس اکای شمشاد همجا اکای شمشاد 6 اکای جواهری 300 داشتی 3900 3700 روبل نمونه اکای فروخ او میشن شیرینات اکای آدیداس دست میگیریم اکای جون 1300 روبل نمونه اکای شمشاد رقم 6 اخیر رقم میکنیم اکای آدیداس خطا 3000 دکسه نمونه بریم دالشی اکای علی جون 200 پارتوتی 100 روبل نمونه اکای شمشاد رقم 6 اخیر رقم میکنیم اکای شمشاد رقم 6 اومد باشی چی اکای ستوس تمہارا تعریف فرستی هیچ تاریخ تمہارا تعریف فرستی اکای شمشاد جان رقم میکنیم بازیرم دوام بدیم همه کسا خوش آمدین میگیم چون داریم کنار 400 رو هنوز بوده که دینا بوده نبودی خیلی دیگه جو ممکن میشه در کنار ما نه هنوز 400 رو بوده بود سحر بود چوتی بود بوده شب پا واره اخیر در که جواهیر اکای جواهیر 3700 آب شیداری شیرینات در رقم دا بوزی های اکای شمشاد جان رکتا که برین دالشی شیرینات اکای شمشاد رکتا میکنه میرین دالشی نه 10000 سه توز اگه بوده اکای شمشاد کجا شده اکای شمشاد دیگه همین خلایفی را ساعتای همیوزی بعد یکم مثلا دیگه که میبینید سریوز رو میخواه شیرینات من بعد مکن یا این سیستمش میکنیم اکای شمشاد کجا شدی اومد اکای شمشاد 300 روبل اومد 200 روبل دیگه دونا میرین دالشی رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 22 یک اوش چاکای جواهیر میرین دالشی رقمی 2 همه کسا شان شیرینات میگیم 4 پاس رقمی 4 کی میگیره اکای فروجان من خشم اکا جون 1000 رحمت اومدی بازی کردی و دبر اون شیرینات اکا جون رقمی 4 کی میگیره اکای مگافون 4 اخدود میرین دالشی تمام نابات اکای مگافون اکای شمشاد رقمی 6 اخدود کردم اکای مگافون سراز اکا جون اکتا که التماس 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 2 3 4 5 6 7 1 2 آن اکی میریم اکای جواهیر 4100 نمونه اکای مگافون رقمی 4 اکتا اکای آدیداس 1100 نمونه اکای علی جان نمونه اکای شمشاد 100 نمونه اکای مگافون اکی رکتا میکنیم
همین شعر که گوش اگر گلندان گلکی من وای نیسا جان مستانه اکا پارتو بریم اکا کی جوشیدی اکا 300 دوم شهرنر 200 رو نمونا رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 5 او شما رقمی 6 بریم همه کسا شما شروع او میگن شیر پلنگو گولا دا او تا کده کپون از سر کدیم رقم 5 زد میریم و رقم 6 زنده و سربلند و خاناباد شد توی مبارک شوا کدیم هر کی ما رو یاد کرد از عمرش بخشدار بود تا توانیم دوستان رو گم نکنید اما ها برین دالشی 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 Akay Şamşot o Akay Alijon Paftori şeyler Akay Adidas 100 rubl Akay Megafon 100 rubl نمونه Akay Cavahir Çoru 500 نمونه Akay Alijon رقم 3 اگر شما پافتور هست Akay جون رقم 3 Akay جواب رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 تا اکا پافتا باشید اکا تاکا جون راکت هم اکا کارتا دواره است دوباره 300 روبلی اکا علی می دوستی کارتا دواره اشینا برم اکا جون ما واره مدرون 300 روبلی شرینا جانانه بهار شد است تو کای می آی اکا شام شد 300 نه پارتون شرینا اکا ادیداس 900 نمونه شرینا اکا جواهیر 5 1 اکا جواهیر 5 1 باشه 4 500 3 و 900 نمونه شرینا رقم 4 مگر تونمه داره اکا جون هفت نشون داد رقم 1 رقم 4 کی میگه شرینا دوباره 300 روبلا نه رقم 4 اکا جون ما او میگیم همه کسا شای شده زنده و سربلند باشین گل برمد از زمین عجب گلی نازنین دید که عجب است تا اکای جواهری جان چی خیلی مخفول است گپی خیلی شیدم میریم اکما میدونم که دروغ همی کارتات بزنم ای بلا چورا هیچ کنه میگیره کارتا کسی اکا چورا هیچ کنه میگیره بو اکای اجدار جان گیری تمشا میریم دالشی اکای ادیداس مرا 300 روبلش میمونه اکای شامشودا 200 روبلش میمونه بریم اکای شامشود اومدی اکای شامشود اومدی کس میزنه اوش شوا 1800 روبل اکای شامشود اومدی می ای وای جانش دمیده اکای شامشود اومدی بچا رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 6 21 21
Vara 900 rubli. Sena tarzdaka. Vara şed 900 rubli. Vara 900 şerunar. Vara 900. Ku kto legenda, kto gangster, kto çempiyon. Vara duro 900 rubli. Vara medruyum. Yak 5 3 2 4 جواب شیرینار وارا دروها کی شانشو چی نیست میگه همون درو یک 5 2 میگه هیچ کنیست چی نیست او بچه درماده سیاه 3 و 4 کیمه گیره اکای علی نمیدرو اکای علی 3 پاس دا بازی پراسو اکای علی پاس یا پافتور اولی کوب پرش نکنیم اگرم خرش کنیم 3 و 4 دا هیچ کنیست اکای جنو 3 و 4 پاپ کیمه گیره اینا یک بونا میدرم میریم 3 4 1 دا اکای جواهیر 3000 او بمونا میریم اکای ادیداس درام درو یکا جون او پاس اکای ادیداس مگر دروری او به کام اکادش میگه اکای میلشود وارا مدروی وارا 900 روبلی اکای میلشود وارا مدروی اول بس پرش کنم او اکای سه وارا 900 روبلی 1 3 4 خولی ای 1 3 4 پرش ها رقم دو مدرویا 1 3 4 دا دانه سه توزوما دا چی سه توزوما ای توزوما خشوما ای وارا کی مدرویا نباشم میرم میشینیم یا سوال زورا کرده یا 5 خولی مدرویا تمام اگنی اکای جواب یا خیلی یک سه دروما چورا کیمه گیره ای چورا یک هست بگیره کارترا بکشم بخدو ویگیش 5400 میشه چورا کیمه گیره کجونه ما اینا 5 خیلی برا شد 6 7 وارا بود اول بستیم 2 درومات 5 درومات یک سه درومات هم درا بتون هم چورا بتون اکای داد ای ما گیر 2 چورا بتون تا اکای دیداس اکای دیداس 2 چورا بتون تا اکای 3800 راکتا میریم دالشی آن اکی 6 نشون داد رقمی هفت رفتیم ویگیش 5400 گیری تو اکای 3800 رو نپاس میشه 5400 کدام میزنه آش شوا ای آن اکی بو میگه اکای شمشون میگه هیچ کنه میدونه اینا اما پرشد کو همین سروسماش دام در اکور نیست یا دمیزی بچه‌ای برات رو میدونه ای بازی زبوش وارا تو چی مرا میزنی میگه تو نه تو چی مرا میزنی تو کونتی نه تو چی مرا تو چرا تلفن من پرت افتی هفت یک دو سه وای جانش نمیدی رفتی به درد نوفی خواهرت ببر برموز میگه اکای جواهیر 3000 اکای ادیداس 2 درواردی 3 درواردی 1800 میشه 300 دوری مینوسی 1500 روبل ها زوجه پول ده میگیریم بعد دیواره چیزی شو نشه با میگیریم 1500 روبل بشه یا انا چند رومات 5 اکای جواهر 300 2 و 4 درومات 1500 مینوس شد یک قسم پارتوین یک قسم پارتوین ویگش 5400 وای جانش دمیدی tamam 2 و 4 دروم بدون اکای 3 توز راکت هم میکنی آمد اکای 3 توز پول دومان اوشی گوش کنه یک کسی اکای 3 توز پول دومان
اکای جواهر 3000 شدیم اکای عدد 7 دیگه گرفتم و پول توجه هستم مینوس 1000 چیزی شوشه به اوجه میگیرم شاگرد نزنی بله هیچ خطیش کنم میره ابو کفونموش اکادمی ما هیچ خطیش کنم ابو کفونموش ویگرز 5400 روبل ویگرز 5400 روبل تمام اکای عدد 7 2 4 تو خبدای 3 و 4 خطیش کنم میره 7 2 4 میگم تو خایم اوزی ما اکا یکی 6000 اوکی یکی 6 کیه اکای شمشاد یکی 6000 اوکی جواب تکفونیم اکای جواهرم تو قمی رفته همین 6 جواب شده یا یکی 6 اوکی نگفته رفته مگن رقمی 7 10 رقم 1 10 رقم 2 22 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 6 ترینکا اکای شمشاد آش چوا 5400 روبل سرکر سر دل یه نمودی خوردن وای جانش دمیدی رقم 6 آش چوا رقم 7 رفتیم انا سرخور بریم بوزه دوام بتیم او مگه میریم همه کسک شده رقم 3 در بوزی پراسای خوله اکی میگه شده رقم 3 در بوزی پراسای خوله اکی میگفون چند سون دورا اکی میگفون 100 دورا رقم 3 خوله اکی میگیره 6 آش شمگه رفتیم اکی میگفون چرا بگیریم دو خاکا 7 1 تمام اکای مگافون سراز اکای رکت میکنیم 100 روبل با میتونیم رفتیم تمام اکای مگافون جا 100 روبل میپرتیم رفتیم دلشی بولشی منشی اکای جواهیر 2800 اکای مگافون مینو اکای سر همه پرکت میکنیم اکای ادیداس ان اکای ایجامی 3000 تمه گیریم در ایجام میمونیم 1500 میشه در رقم تمه دارم 1300 روبل نمونه کاسه او کدوم در اینجا 1300 تمام دو شیرنا اکای الف شوادی اکای شمشاد 5500 اون اوش چواکا اکای ستوز گیری تانش باز به رقم خور میشه یک کبرا اون دو تمیتون اکای مگافون راکت تمیکنی وای جانش دمیده بگیم هم پارتم خودم غم میگیره تا بخلو اکای مگافون جوش رفتیم رقمی 7 21 1 22 رقمی 2 11 با تو دیگه رقم 12 داره کشم شد رقمی 3 20 رقمی 4 21 5 10 رقمی 6 10 اکا بور رقم 1 او شاکا رقم 2 میریم اون اکای شما شد دیگه اکای مگافون 89 روبل تا شدی مال اوج نه هفتوری اکا رقمی 3 و رقمی 4 هفتوری رقم 1 او شاکا رقم 2 میریم همه بوری پاس اکای 3 تو 3 و 4 بنویسیم در نمود اکای 3 تو رقم 3 و 4 در نمود اتوماتیک بنویسیم شما در کم مگافون جو او مگه شده دار گلده او تار کده 3 و 4 مرحمت 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 آن اکای جواهیر 3200 رقم در بوزی اکای ادیداس شیرپرنگ 1100 اکای شمشاد 5400 بریم رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 21 رقمی 6
10 رقمی 7 11 رقمی 1 22 یک اوشاکا اکا 3 و 4 خوله مرحمت وای جانش دمیدی رقمی 3 و 4 خولی یک شیرینار همه کسا خشانه شیر پلنگو زینده و سربلند خانه آباد شین تو در این خانه مبارک شما ایلا بگلیده بگدی لا بگدی لو یا ازاد رقمی دبیره و خجانه ما زینده و شین کنار چوست نفتا اکای شانشو در واتساپ برز بیم حال بکمید بگذار شینا 3 و 4 خولی شد 2 3 4 5 6 7 1 2 3 اکای 3 تو 3 و 4 اخد رکت همه شینا 3 تو 3 و 4 اخد اکا جواهیر 3600 رقم دوازی اکای ادیداس شیرپرنجان 100 روبل دیگر دونم اکای شانشو 5300 روبل دونم اکای 3 توز رکت همه شینا اخد اکای 3 تا توز 3 و 4 اخد اکا رکت ها میریم ای وای جانش دمیدی الحمدلله خداش پلی اکای پارتو اکای 3 تو جون پارتو میریم اکای 3 توز جون اکای شامشو حاضی 4000 میرم 1300 روبل نمونه شیرنر اکا 800 پارت افتاد 3 توز 600 روبل دیگر دونه شده میره در زیبه درماله ساز به پارت اکا اکای 3 توز اومد اکای شامشو از 4000 میره رفتیم اومد رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 11 رقمی 7 11 رقمی 1 12 21 او شاکم در شهر رقمی 6 پل اکا پارتون کی دلم قرار نه اکا با نام اسمت میبروه 4000 تا بگی اوش چواکا میره رقم 5 رقم 6 رفتیم همه کسا خشانه شیرینات زینده و سربلند باشین او میگیم گلندان گلکی من یولا کشمه که داینم یویا فونا حالا گل دانا میریم رقم 5 اکا جواهی جان اوش شاشیده با میگن اکای جواهی رقماش نمیزنه کی میگه نمیزنه اکای جواهی 4000 نمونه رقم دوازی اکای ادیداس 700 نمونه اکای 3 توز 400 اکای شانشو 1200 بره دالشی رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 20 21 ای وارا 300 روبلی جوی نه جوی وارا 72 وارا کا 300 روبلی اس جونش دمیدی وارا دروها مرحمت 300 روبلی وای میرا واکای شامشو تو زینت تو واتساپ برات پروش و سراز میرا اکای 3 توز 200 رکت همه کنن شیرینار میریم 3 توز 200 رکت ها 1 6 5 میدرویم اکای شامشود مگر میدروی اکای جواهیر مگر میدروی اکا جو 1 6 5 فرا پیش که التماس اکای شامشود اما چه فرا پیش جواب ده اکای فرا پیش که اکای جواهیر گیرتا اکای شامشود هم گیرتا اکای جواهیر 3400 اکای شامشود 1200 داشتی نه 100 روبل دونم اکا جانو التماس افرا پیش میشه هفت نشان رو کم یاد رفتیم ویگ اکای 3 توز خود رکت هم میکنن ویگ شیر پلنگو کی باشن انا ویگش کاروچی دا 1800 روبل همه کتک شانه زنده و سربلند باشین لایک از زیر میکنین شیر پلنگو لایک از زیر کده و لایک رو فراموش نمیکنین
آباد باشین شرینه همه کسک شادی دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 Akay Setuzcan 200 rubl دیگر نشینا 1800 اوشا Akay Setuzcan شیرپلان همه کسا شمادیم Akay جان این Setuzcan مگر تو آمد یا نه Akay Setuz بیا کافونومش ها بچه رقم 1 10 Akay Setuz اومد رقم بچه جواب ته کافونومش رقم 2 21 رقم 3 برخه جواب تو چون اکا دینا پول پافای بخوام 200 رubl دادم بیو Akay Setuz بچه جواب تو کاری رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 21 پارید وارا 900 rubl بخو کاش میکنم میون جواب میتونم وارا 900 rubl وارا 900 rubl kime dara şer palago وارا درomar hava joy joy nang joy وارا جون هاف اکا ادیداس بتن hava dura medrum رافکن دو خیلی پول میشه اکا ادیداس هاف شدرو واردای انا اکا شامشو جون کن اکا ay شاشه پاس اکا شامشو شاربنده که دیگه بچه یک درومدای شاش پنج چور تا پنج پاس اکا بدید اکای ادیداس هیچ کنه داره 7 هم بدارم هیچ کنه داره 7 هم بدارم اکا اکای Setuz نمیداره اکای Setuz اوخی نیست هم بچه چه بکنم 6 ادام نیست دایفیر ادام نیست همه برو مدیان یا اکای ادیداس نمیشه توپ اگه بیشین شو ادامو خشونا گیرن چی که میگیرن ادامو درون اگه بسید سمشان این 6 نه واره 5400 ازت دیمبور نمیداره دی بجای بدوره که ریسک نبوده که میزنه نمیداره 4 سوی بوجه افشه جواب نمیده 5 خیلی با سال پاس گفته یک شدرو وارده یک جواب هیریمو اکا واره درون صدی 6 5 4 اکا عدید از جان بدورم شده همه اودن میدونه یک تا همه داره شیر پالان جون یا اکا جوابی تو خود رو مدگی شده 3400 داشت 2500 میلیون جواب جون خود تو خیلی تمام سه کس همه کفونه آن اکی شیرین از دو نشون رقم 3 میریم 4 درومات رقم 4 درومات 7 هم دروم اکا بگیر 3600 میشه 6 5 ده هیچ کنه 6 هم درومات زوری بعد میشه دا همین 6 مدرومات کا که شما شد کینوگی میشریده وقت دو 7 درو 7 مدرویا 7 که دو 6 5 خولیا اکا در 900 روبل 6 5 هیچ کنه 6 هم درومات 5 کی میگیره اکا درومات 6 هم درومات نار تومبینا اکا میسما حساب 2 3 بارا کرد 1 درومات 7 درومات 6 درومات 4 درومات اکای جواهی 2500 اونا اکای شاوشوت اونا اکای ادیداس 200 پارتوین اکای Setuz 700 راکت شیدا او میشین 5 اکای جواهی گریب نره 1600 روبل بمونا 5400 روبل بگیر انا کدوم بزنه اشتون شاشترینا اکای Setuz سراز اکای 700 پارتوین میکافونه بگیر 5400 زدگیر اوشوا او میگه شیرپالاگو همه دا برد باری خواهونه زنده باشین 5400 دور آوردم اکای Setuz افیر تا پیش کشیدن رقم 4 ایختن 700 رو پارت کشیدن افیر پیش کواش افیر تا پیش سومون دیگه جون نکن میریم
3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 Akay se tuz efira peşkaka. Buraya yakonsumi buraya kafonun. Akay se tuz 700 parti. Tamam tamam tamam. Hiç olmamış. Akay se tuz. Akajo ma 4 ta dro vardı sraz akajo 700 parti ve 5400 ma bir khatam khas raftam bir sraz akajo. خوب جان این اکانت بدونه انا حق برین اکانت می یک هفت اوکیش دار 2 5 هم اوکی 2 5 ولی که جا 5 اختر شینا اکا جواهی جان نگاه کنیم من بیا برگه بگم تونو با کانکولاتر اکا جواهی 3400 داشتی در رقم دواردی مینوس 1800 1600 مون اکا ادیداس جان 200 پارتویا اکا شمشد اوشنی اکا 3700 اومد اولی ندام اکا اومد یگانسمی برین اکا 3000 اوشنی اکا 3000 اوشنی اکا شمشد اوشنی Akay Adidas minus 200 ne? Akay Jawahir 1600 ne? یک 4 5 یک نیم هزار اوکی مگا 7 یک اسم اوکیش دیگه 2 5 اوکی دیدم اکای داجون سابشن تو خونه ساشرینا 6 قطی برین اوکی 3 قطی برین 5 قطی یک گوشه رفت اوکی اکای 3000 یک رفت یک گوشه رفت اگر 6 رفت اگر نشه تمام 6 میری قطی رقم یک رقم 4 قطی اگه اسمی اکای شمشد میری شرینا هفت تا اوکی شد میدونم اکای جواهر جون نباشم میکفون مگانی ویگرش هیچ کاری دیگه اکای قطید نمیره ما توقع میرم همه قطی همه رفت اگر 3 و 4 توقع موندی ویگرش 5400 کفیس توقعیم تمام توقعش توقع رفتیم رقمی 3 22 4 11 5 11 6 10 7 ترینکا 1 22 رقمی 2 boşa koyma 21 رقمی 7 o şavaka میرین دارشای رقمی 1 رقمی 7 o şak şava یاسم 1 da tamam aka میرین دارشی اکای شام شد مگر پافتور کجونی ما 3 و 4 پافتور کجون الو هیچ کجون شو کلی شینا اوکا حبیبم بریم اوکا ما گام زاف میریم توی ما او رقمی 7000 در رقمی 1 رفت 3 و 4 6 پافتور باشه میریم دارچی همه کسان خوش آمده ای دوست خوش آمده 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 حالا اکای جواهر 1600 2600 بود 2400 اونا اکای ادیداس 4000 o numara kajoni ma dışarı minus bidi 3000 paftora ka aka şavşo da tamekli aka şavşo ana 500 parsa 400 numara aka 3000 magar paftor hasti aka 3000 paftor yo pas şerinar
Акай се туз пафторио пас акаҷон. Ҷавобата заш паса карта мекаши мерем. Сеу чор холя акой рақамги мерем. Рақами се. 21 була карта кашидем чи? Акой картаро чанд кашидем? Акаҷон картаро чанд кашидагиам? Медонам ҳафта. Ако картаро дуруст кашидагим просто рақам 1 шудум хайҷи ҷана дошудам. Мерем дар чи? Рақами 3. Картаро дуруст кашидагим просто рақам 1 падан танга дар ҷода. Мерем дар чи? Рақами 4. 22 рақами 5. 10 рақами 6. 11 рақами 7. 11 рақами 1. Тринка рақами 2. 11 рақам 11 рақами 2 мерем. Карта дуруст кашидагим просто шуданаш рақами 3 шевина. О шавака ҷавоҷон мерем дар чи? Ако рақами 3 ва 4 мон холи 1. Марҳамат мекунед шерпаранго 11 рақами 2 рафтем. Ҳама каса шума акай ҷавоҳи ошу чаршеда. Акай шамшод 3 айхири 4 мон холи мон. Ау мегӯяд шерпаранго гулада об тар кардем кафона сар кардем. 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1. Ан акай шамшод 200 рубл намона 63. Акай адида 3800 шена. Акай ҷавоҳи 2800 шена. Акай се туз ма уже як худ рафтум 3 адаму 4 мегира акаҷон чиқара эфирта пеш кака. Акай се туз 4 мегира акаҷон. Пачо эфирта пеш кирд дар ҷо бузу кено шерина. Se tuz 4 megiri 3 adud emraf уже. Alo. Охи акаҷон ту ҷавоб уже як ход худум гирифтум рафтум шу акаҷон охи. Баъд дигим ход ҷури сеюм ход дигим ход рафтеста. Акаҷон ҳами қодам бозӣ кардаш. Ай ту чанд бузак боз дуруға нагӯ ҷон тагад мух. Агар зач ай би интернет тешена. Ҳами қодам бозӣ каста. Охи ҳамин зач интернет ихта акаҷон ман эфир на пеш кину гирон шерина. Ба интернет га часпага бори ма мекунеш ака ма ҳама чима юз нам кардагим шерина. Дуро ака бозӣ кисос интернет. Рафтем. Рақами 2. 11 рақами 3. 21 рақами 4. 20 рақами 5. 11 рақами 6. 12 рақами 7. 21 рақами 1. 10 21 21 ипарид. Вара 300 рубли дина ҳо интернет натури безе будина шум безе сара симон кандаги ман аҳмият додам. Ирӯз омадан ҳама чамон нав кардагим дуруғ ака мега интернет часпезем эфир да пеш кунам агар гирона. Бова асмин ох чӣ асмин билама анос харзор бош. Мерем акаҷоно вара медонем шер паланго ду дуромад. Акай адидаш 3500 мона шерна мерем. 1 6 5 4 ки мегира 5 1 акай ҷавоҳир дуромад. Акай ҷавоҳирҷон 2200 мона шерна. 6 4 6 4. Акай шамшод 6 сана медурори. شش درومد اکای شمشوجان مینوسی 100 بهش حوز به کفون ما رکت میکنی رقمی 4 کی میگیره اکاجون دوباره 300 روبل 3 نشون ده 4 میری اکای شمشوج حوز به چیزی شناشه با رکت میکنی رقمی 4 کی میگیره اکاجون او میگیم گلا دا اوتار کده این کفون کردیم او بود چه شده نه مگر رقمی 4 رو هیچ کنه مگر شده نه میرم اکو 1500 اگر بگیرش 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 هر بوم کشم
Акай Ҷавоҳирҷон 2200, акай Адас 3500, акай Шамшо -300. Хай мерем кас за ошо 1500. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 20. Рақами 1 21. Рақами 2 21. Рақами 3 ош чавака 33. Астали картой рақами 4 рафтем. Ау мегем акай Шамшода мерен далиши болиши мереши 1500 рубл. Акол лайк ҳама зада мерем ҳама каса хушоди. Рақами 4 мон холи монеса. Геландам дулаки ман рақами 4 ки мегирад. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3. Акай ҷавоҳи карта кашагим шена. Акай Шамшод 1200 мунака 100 минус биди. Акай Адидас 3300. Акай Ҷавоҳир 2000 шена. Мени даваши. Акай салом алейкум салом хушомади рақами 4. 12 рақами 4 холи мегеш ака. 5 21. Акай салом хушомади рақами 6 11. Рақами 7 11. Рақами 1 20. Рақами 2 20. Рақами 3 хоки хунай 21 пари. Рақами 15 рақами 6 мерем. Ау мегем ако ҳама каса хушода шена. Зиндаву сарбаланду хонобо бошем. Ҳамада бур бори хоҳонем. Акаҷон рақами 4 холе марҳамат мекунем. Ау мегем акай Ҷавоҳирҷон ошу шашена. Гуландон гулаки ман ёратон қар кадаям ёя хона. Тамом. 6 7 1 2 3 4 5 голи висад. Ну до бача 3 чузда голи ват прикин. Ана акай Ҷавоҳир 2400 демона, акай Адас 300 демона, акай Шамшод 1000 демона. 6 тринка 7 21 11 1. Рақами 2 20. Рақами 2 20. Рақами 3 21. Рақами 4 хоки хунай 21. Рақами 6 оша рақами 7 рафтем. мерем акаҷонор ма шелпаланго рақамо холиян. Ау мегем рақами 4 мо холиян. рақамгиро марҳамат мекунем. 6 зад рақами 7 рафтем. ҳама каса хушомада. гила даво кар кардем кафонкафона сар кардем. 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6. Акай Шамшод мемонад 1400. Акай Адидас мемонад 2900. Акай Ҷавоҳир мемонад 2200. мерем 11 рақами 1 20. рақами 2 11 3 20. рақами 4 10. рақами 5 20. рақами 6 12 20 20 пари 20 12 11 рақами 2 мерем. як нишода рақами 2 мерем. ҳама каса хушомадем. ау мегем варадуроҳо марҳамат 200 рубли 27 дуромад. акай Адидас 2500 рубл мемонад. мерем далши. рақами 6 4 худиш холияй. акай Шамшод 6 бигиру шеда. 6 акай Шамшод мераса эфира пеш акаҷон ҷавоб те. акай Шамшод 6 дуро варда 1200 рублш мемонад. рақами 4 ки мегира акаҷоно. як нишон ва рақами 2 мерем. рақами 4 ки мегира. магар рақами 4 да ҳеч ка нест. бако 4 пур кеда савла 4 пур айб шире айб ана. Вигиш 1000 4 пур кеда катагима.
میریم. اکای سالن رقم 4 اخر 200 پارتون شینا. اکای سالن 200 پارتون بیگیش 1200 بود. همدا بوری خواهونیم. رفتیم دالشی. 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 آره که میرین دالشی. اکای سالن جون اکای تمکنی. همه کسا خوش آمدین. اکای سالن جوشی اکا جون. اکای سالن جوشی شینا. اکای سالن جوشی اکای سالن. السلام ای گولی لولا. ای وقت شدیم که رقم میشه میگه که بعد صدر بلا. اکای سالن جوشی شیرنا. اکای سالن 500 پارت افتاد میریم. اکای سالن رقم 4 500 پارت افتاد 300 روبلش میمونه. اما اکای رقم 4 دا بودی پراسم اخیر دوباره ما اختیار رفتیم. رقم 2 دا رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 مشکل ما 20 رقم 4 اوشا رقم داشت رقم 5 1200 روبل. او میگیم همه کسا شما میرین دالشی. آن که بودی پراسل اکای سالن و بودی پراسل رقم همین 4 ایسه تشیده میرین دالشی. گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزد تو از بینه باز درمت بر زمین آباد و سربلند و خراباد شما همه دا بود باری خواهانیم. او میگیم میرین گلدان گلکی من جانی تا جان میریم. شش گلی دینا یا 6 گل اکا 6 گلی باشه رقم 6 گلی میرین دالشی. اکای سالن شیرپلان 1400 روبل نمونه. اکای شمشد 1000 روبل نمونه. اکای ادیداس شیرپلان 2300 نمونه. اکای جواهر 2000 نمونه. رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 3 12 رقم 4 21 اوشا رقم 4 رقم 5 بریم. اکای سالن اوشا همه کسا خشان شویدن زنده و سربلند و خاناباد و شنگ همه دا باری خواهونه. او میگیم گلی تریزه ریزه از سرمون نوز کنه خوش میگوشون بریزه همه دا باری و همه دا پیشتری خواهونه. او میگیم اکجنو رقم 4 دا رقم 5 6 7 گلی بدای 6 گلی بدای میرین دالشی. 1 5 هم گلی بدای این خیلی گلی بدای آن اک میرین. اکای سالن 1400 و 1900
Акаи Шамшод 800. Акаи Адидас 2100. Акаи Ҷавоҳир 1800. Мерем далши 21 хоки хунук 11 рақами 5 21 6 хоки хунук 11 7 хоки хунук 1 хоки хунук рақами 2 21 рақами 3 11 рақами 4 боша коима 20 варадуруҳо марҳама 300 рубли вара медурем 300 рубли рақами 5 рақами 2 варака рақами 6 мерем соҳибои рақамҳо ҳаракат ба пеш 7 дуромад акаи Адидас 1800 рубл мемонад 7 дуромад рафтем 3 дуромад акаи Шамшод 500 рубл мемонад мерем акаи Ҷавоҳир 1 кадровард 1500 мемонад мерем акаи Салом 400 дуровард 1600 мемонад рақами 6 холӣ монд рақами 6 ки мегира акаи Шамшод 6 пас кардад 6 давара пас кардад акаи Шамшод мерем далши ҳаммада бурдворӣ акаи Салом 6 гирифта акаи Салом мемонад 1400 исод мекунад абулу тамом гап нест зарагира оша 1800 рафтем 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 акаи Салом 1300 рубл мемонад мерем 1800 оша рақами 6 акаи Салом 20 рақами 7 21 рақами 1 20 рақами 2 12 рақами 3 11 рақами 4 20 рақами 5 21 ҷониш дами де вара 900 рубли ана ту акои варадро я вараи 900 менӣ чӣ гап мешавад рақами 7 нишон дод рақами 1 менӣ ҷониш дами вара 900 рубли рақами 3 пас кард ку ки медурояд агар будура рақами 2 медурояд ба фикр ҳеҷ кана медурояд чӣ як пас обе ака ба фикр байни ҳар то мекашем чӣ акаи Салом медура акаи Салом рақам медура шедад акаи Салом медура шедад набоша байни чанди 900 то я рақами 2 дуромад агар боша марҳамат кунед ҳама рақамҳо пур кунед будуре 900 бара акаи бобоҷон хушомад шеда вара барои 900 рубла я акаи Салом хам паса бинед охи акаҷон нҳсади акаи даст хиш шона такам паса бинедсан даже ба худо айфин дуромаданаш биё бикашем байни ҳартон акаи Ҷавоҳира я рақамиш дабузияй се пас кард ҳар тонда мекашам бизани кадо мезани ошава мерем рақами ана 7 нишон дага айрак ба мекашим як ред ҳам 5 мекашим 1800 ошава ҳама каса хушомадем дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст зиндаву сарбаланд бошем ҳамада бурдворӣ хоҳонем ҳилала оҳо ҳилала ана ки мерем далши дарохи илала рақами 5 7 5 7 5 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 ана ка 7 нишон дада рақами 5 касе зад оши ҷон шавад алейкум салом акаи самиҷон рақами 5 20 7
11 رقم 5 او شاه رقم 6 میریم اکای جواهیر هم بگیم اکای سمی چهال داری اکم سلامتی ها جوره اکا 5000 رقم 6 رفتیم همه کسا شادیم زنده و سربلند و خانابادشون تو در این خانه مبارک شوه ای لبگریجه بگه دیلا بگه دیلا ای خاله ازم ازم اونو دختر دم ازم اما کرفتیم شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج اکای سلام شیرپلنگ 1200 اکای فعل بزر پس نمیدونی صحبت ها اکای شمشو 300 نمونه اکای ادیداس 1600 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 5 او شات ها اکای سمی 5 رقمی بونه تو پول تای پارچه اکای شمشو 6 گلی باشه 6 گل میکنیم 5 او شات اکای جواهیر میره در چای رقمی 6 همادا بوری فاهونه اکا جانو من لایک از زر میکنیم بریم بلشی جانانه بهار شده است تو تای می آی وقتی گلی نه شده است تو تای می آی وقتی گلی نه شده است در وقتی بهار یکو رفتیم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای سلام 1100 نمونه اکای شمشو 100 نمونه اکای ادیداس 1400 اون اکای جواهیر 2000 3100 داشت 3500 اون اکا چجا اون یه فیلم بود چقدر پیست اکلا پلبه بیا اینترنت بهش خشم با صوت بشه اکلا خیلی چطور سه او قبضه نشسته سه 11 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 10 رقمی 5 11 اما اکا کجانه ما 20 11 پرید ای پرید ای پرید ای پرید ای پرید ای پرید رقمی 7 با 20 زدش او شوا اکا بگیم رقمی 7 او شوا با 20 او میگیم اکجانو همه دا برد باری خواهانیم هنده و سربلند و خانواشیم تو در این خانه مبارک شوی ای لبگریجه بگه دیلا بگه دیلا ای خوله ازم ازم نوی دختر دم ازم خوله ازم ازم ای نوی دختر دم ازم 5 یک گلی تمام اکا رفتیم 1 2 3 4 5 6 تمام اکای شمشو تافتای شنر اکترشون تمام اکای جواهیر 3300 نمونه شنر اکای ادیداس 1800 نمونه شنر اکای جواهیر minus 300 اکای شمشو minus 300 بشی اکای سلام کراچی 1000 رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 12 رقم 6 10 رقم 7 11 22 رقم 2 شاه رقم 3 بریم او اکا افیل سازه خیلی چسبیده سا بزیم چسبیده است اکای سوچ بو نویسه اکا پول تا پارتون تا اکا از پول داره اکا سمیجا رقمی 2 رقمی 3 رفتیم هم اکا سخ شادیم اکا شمشاد minus 100 رکت همه که شینا
3 4 5 6 7 8 2 3 4 5 6 7 8 2 3 4 5 7 2 Акай Тринкоз рақами холӣ мешавшина. Акай Ҷавоҳир 3100 рубл мемона. Акай Адидас Шерпаран 1800 дошти 1600 рубл мемона. Бахшиш 2200 туз картат зад. Акай Шамшо ракета акай Салом 100 мемона. Чай Сбербанк намедонам. Оли мебинем акай Сберм дуя. Омад акай Шамшод мемонад 100 рубли дигар шеда. 100 минус бидӣ. Ҳам пиламакам парк мерем. تو سروی نازی محرمی نازی ای سنم اکا بانم احمد نبرومد کو اکا سمیر پولش برفتش 1800 میریم رقمی 3 11 4 20 5 10 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 23 رقمی 2 آشوار رقمی 3 میریم همه کسا خشماده شیرپرنگه و زنده و سربلند باشه او بگیم شیران گل از آو تا کردیم که فونکشون از سر کردیم دوست اون باشه که گیر از دست دوست یک عروض باشد بیاد دیگری با دوست رقمی 3 گل باشه 3 گل میکنیم 2000 رقمی 3 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 акай Салом 800 мемона акай Шамшод од мемона акай Адидас 2600 мемона блад чума акай 2600 акай Ҷавоҳир 2900 мемона ка мерем далши 21 рақами 3 рақами 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 1 21 رقم 2 31 او شاکت جکپوت دیدی میریم پس 3 و 6 پس شد مرحمه اکور رقمی 3 و 6 خولیت شما در که شام شدیم از اون ما اومد بازی کردیم 3 و 6 خولیش رقمی درا او شاگه اکای جوانه کیای خودش اکایی عدس هم میریم اکادمی و رقمی 3 و 6 خولی یا رفتیم 3 4 5 6 اکای شامشو جون خوشماده شدن آن اکای جواهیر 2700 اکای عدیداز شیرپران 3000 آدمشه اکای سلام 700 روبل میشنن چی میگه Мужик не расстраивается, игра не везет, в любви повезет. Чмега. Брат, я тебе бабки. У меня русский как английский. Раками 3, 21. Раками 4, 11. Раками 5, 21. Раками 6, 22. Раками 7, 11. Раками 1, 20. Раками 2, 10. رقم 6 اوشا رقم 7 بریم اکای جواب پاس میکشید اکا رقم 3 و 6 خوله مرحمت اکای جواهیر پاس میکنه اکا جون او میگیم اکا گل دا او تا کدیم تفون تا ترینکا 6 اخیر رکشن کشیده اکای سمجون زینده و شکا Конечно, соҳиби картада Ахмеда. Акай ҷай бенема акай ҷавоби пафтои охирин шеда. Рақами 3 ра ки мегирад? Акай Самир 3 ахир ракета мекунем. Як рӯз намоз мекунем дарши.
گیرتان سویا کوجاکا سه گیرتان اکای سالم رقمی 4 600 روبل میمونه اکای سه تو اکای نمیشه ترینکا اکای ترینکا تیجی رقمی 6 رقم تا میکنیم میریم اکای ادیداس رقمی 7 رقمی 2 800 میمونه اکای شامشو که 5 پاس اکا 5 کی میگه شیرنا اکای جواهیر رقم 1 5 پاس میشه 2600 میمونه اکا 5 کی میگه اکا جنو ما همه میکنیم 5 میگیریم اکا رقم تا میکنیم اکای ترینکا رقم تا میکنیم اکای سمی رقمی 3 رقم تا میکنیم اکای سمیر 200 روبل میمونه اکای ترینکا رقمی 6 بگو سه گیرتگان و اکای جواهر جون خالی بود تا شیرنا سه گیرتان وجود اونو اکای ترینکا رقمی 6 جوشی اکا جون اکای ترینکا پولش پارت اوتا 600 500 روبل دیگه شونا 5 هیچ کنا میگیره اومد اکا 600 ماشینا 5 هیچ کنا گیره میریم همدا برد بوری خواهانه رفتیم اکای سلام 5 گرفتای 5 4 اکای سلام اخیر 500 روبل میمونه میره دالشی رقمی 7 31 رقمی 1 21 رقمی 2 12 اوجا گیرتان شکر جواهر جون رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 17 هیچ اکای متجان چیگه بخواه طرفی خیلی 5 اکای سلام گیرتگه شاوی میریم 17 رقم 1 میریم همدا بوری اکای جواهر یک خوله اکای شیده 5 تا پاس خیلی دیدیم را میریم دالچی همه کسا شما شده حوض با خوله بشم میتونیم زینده باشه خون او خون اکای جواهر پیش اخیر بوله بخون پیش اکای مطلوب نیست که اکای سلام رقم 5 تو گفتی 3 وقته 5 تا برو پاس پیش اخیر رقم 5 گرفت رقم شما کارت شو به سال کردم میریم دالچی 7 رقم 1 2 3 4 5 6 7 اما اکا کامنتر میخوام چشم در کامنتر اکا در پیش میاد کامپین قدره او چشم برام اکای سالون 300 میلیون اکای ترینکا 400 میلیون اکای ادیداس 2800 3200 میلیون اکای جواهر 2500 میلیون اکای سمیر 100 میلیون بریم دالشی کیوش اکای جواهر جون چی من گفتم 3 یک ادام دورا گفتم تو گفتی 5 پاس گیر تو پاس کما خجانی ما میریم رقم یک اخی پاس میکنم اگر با تمبر یک 22 رقم 2 32 رقم 3 11 رقم 4 30 5 20 رقم 6 30 رقم 7 21 رقم 2 رقم 3 میریم همدا بوری خواهانه دره آشا میگیم یکم پاس اکای جواهر 2500 پاس کرد اکا جون یک کی میگیره اکا جون ما میریم یک کی میگیره یک سکون اکای مطلوب یک اکل شیدا اکای جواهر جون 2500 پاس کرد و زکت تا دواسا میره زکات وقتی دام قاه میکنه در شما حیران مفید پاس میرسیم اگر همون بود کار کرد تو مخدا بالا گیری سانج با میشیش میشه کدا اوج کارتا را کش مکا بریم دالشی اکای سالون 100 میلیون اکای ترینکا 300 میلیون اکای داس 3600 میلیون اکای جواهر 2500 زاکت میکنم اکای سمیر او اکای حکمتلو رقم 1 میلیون 300
اکا جواهر جان خوش آمد اکا جان. هزار رحمت آمدی بازی کردی دبار موندی. همون اکا خیلی پاس نیست میگه که من گفتم که در همونجا خیلی گپ نیست که میگه من گفتم اگر سه را بودی 5 پاس بکیون گپای. اکا جواهر جان خوب خوش اکا جان خفه نشو اکا جان من خیلی 5 پاس کردم من مجبور دست نگیرم که شیر نه. واسه ما دری دیل تاگ جو مثل دری دیل چی میاد تی خالی میگه تای دیلت میریم بازی دوام میتیم رقمی 2 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 2 اوش شاباکا میریم همه کسا خشان شروع زنده و تداوم میکنم میریم ها اکا جواهر جان گام نشست خفاش دیگه کولا ها اکا همین پاسکو باشه اکا تمیکنیم ها کسا خشان اکا جواهر جان خوش اومدید شما میریم رقمی 2 زد رقمی 3 رفتیم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 آن اکا سمی جان صد اکا تمیکنیم اکا جان حکمت جان 200 اکا تمیکنیم اکا علیداس 4000 نمونه اکای ترینکا 200 نمونه اکای سمیر اکای سالون مینوسی 100 شینا رفتیم رقمی 3 21 رقمی 4 30 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 آمادگی اکا پلوت رقمی 1 20 رقمی 2 باشه که ما 21 رقمی 4 بسته گیریتش میرن در چی بولشو رقمی 5 همه بور اکای سلیم او شاکای سلام گذاشت او شاکای جواهر جان شینا و میگذار اکای جما سکوندا میگذارم شینا خیلی پول پارتوی من میدونی چه فلانجو همه کسا شو اکای واسه ما خود میرم او بشه شینا سعی خود میشه اکا جان انا اکای سمیر خود میرم صادر میونه میره شینا زنده و سربالا موشین همه بوری شش اومده اکا جانو 3 گل 5 6 3 نه گل اکا جان 3 گل باشه اینا 3 گل اکا چی گپ میشه چی گپ میشه 22 اوخی کارتو رو کشیدیم نه گل میرسه که سالون جان اکای سالون جان 300 نمونه اکای ترینکا 100 نمونه اکای اداس 3800 نمونه اکای واتاجو او میشیم اکای سمی جان 100 روبل نمونه برین دالشی رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 7 22 رقمی 1 رقمی 4 11 اکای ترینکه ایفی تپش شما کارتاک شده تو گلی نیست شینا میریم رقم 1 نشون داد رقم 2 میریم وارادرو مرحمت شیرو اینا دو هفت درآمد اکای ادیداس 2 تغییر 3200 روبل دیگه از شینا رقم 6 ترینکا اکای ترینکا 200 روبل راکت میکنه شینا میرین دالش رقم 4 و 5 پاس کنه 4 و 5 کی میگه شیرو رقم 4 و 5 اکای سینو پیش همه 4 و 5 گرفت اکای سینو جان 600 روبل راکت میکنه شینا اکای سینو 600 پای هم تکان زدن پارول وای فای بگیرن که اون تلفن نمره 600 پاتو میرم یک نشون داد رقم رفتیم اکو مثل اون رقم خورمش هم بازم میکنه شینا همه بوری خوهونه او میگیم اکای شیرزاد 200 پاتوزی آمشه درگیر اوش شما شیروی نار درگیر اوش شما هزار انا 800 روبل همه کسا خوشوانیم دوست آن باشد گیر دست دوست اک عزیز تو پرول نگرفت اکا
Parol. وای زنم بزن تلفن وایفایش میاد تلفن پول میمورای زرد شمرده استعمال زرادیکا و رگی نسب خطی در خونه ها مال بجون که وقتان دو فوز راکا و با یک در کوره بجون میاره مکو هم مکسان خشم شهر یک رقم دو میریم هم دا بوری و هم دا پشتوی رفتیم او میگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 Akay sino raket mekirim. Akay sino raket mekirim. من اگه کیلوم اکای سینو 400 روبل دست ما داره شیدن اکای اداس درما 3200 شون اکای ترینکا اوشنم اکای سینو 400 روبل دیگه دست ما میمونه شیدن اکای سینو مادی 400 دست ما داری 1000 اگه 1800 اگه اوش رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 12 رقمی 1 21 رقمی 5 اوشا رقمی 6 میریم اکای حکمت لوجون مگر شما پافتر شیدن 5 اوشا اکای 6 پاس آن اکای رقمی 6 پاس اکای سینو مگیری شیدن 4 5 گل تمام اکای سینو رقمی 6 مگیری پاس یک پاس کار 6 اوز اکای شامشو صابو دو اول اکای شامشو اکای سینو 6 یک اخرد بریم دالشی همه کسا شو اکای متوجه ما شما در کجا اکای سینو 6 یک اخرد رفتیم اکای شامشو خوری شوید و نوبتی خدمت شیرین اولی نه با خدا همه میرسد دا همه میرسد آره که میریم اکای سالون شیر پلان 300 داشتی ای بلا گولی بدو 100 روبل اونا اکای ترینکا شما در کجا اکای سینو رقمی 6 رقمی 1 بس ما رو 4 گوکی دوشان بود شد ای الله اکای سینو رقمی 6 یک اختر شیرنا 2000 آد نونا شیرنا 400 داشتی اکای ادیداس 3000 آد نونا اکای متوجه شما اکای سمیجان آد بشین باشی زنده باش اکای متوجه ما رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 22 برای 300 روبل رقم 5 میریم برای 300 جوی جنگ جوی ننگ پاس اکای سمیر در بازی پراسه پافتور و پاس شینا میریم 7 خیلی میدرویا رقم 1 6 هم میدرویا 3 رقمی گیرم اکای ادیداس 2400 اکای سینو 1400 من شینا رقمی 3 اکای سمیر 3 برای 3 برای باشه اکای سمیر 300 پارتیم soy bışkınız duru vardı 3 var. Soy bışkınız duru vardı bu akay samir nevsaki 3 var. Tamam akay samirjon 300 ne partneri bir güç 1800 rubl. Ham akasa xşadi. Sera soy bışkini babra şerina. Au megen şey falango gülla barma az zamin acab guli nozanin. Dip şuazar ko az biner boz darmat bar zamin. Zinde و çarbaland khonobo boshim. Tu dari khonomu borak şava. 1800 کس بزن او شرافی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 اکای سمیجان رکتا چند اصلا پا اکای سمیجان اینترنت من درمای سرچ کلی سیصد تمام وای میرا زرگیر اوشا 1800 رقم 5 20
رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 11 رقم 4 boşa koyma. Muvafiq tane bachə o 22. Varan sadrubli akay səmin pul nömrəgə. İna dindi güçə var telefonu. Varan sadrubli. Mere makaconu ma hamada burd bori pas pogiza. تا رقم میشه پوگزا پاس شکل شمشاد میگیرشا وارا دروها مرحمت نه صدرو در بازی پلاسوک میگیرم در دوارا نه صدی قرار اکای سینو شش درو وارده 1400 500 روبلش میمونه 6 درو ماد آدمای برن ای میدون وارا درو هستن 1 7 1 3 5 درو او هفتش میدرو اکای ایداس اینا میدرو 1 3 5 کی میگیره شرینا اکای جواهیر 5 درو وارده اکای جواهیر 900 میپارتوین یک کسی را کی میگه در 900 روبلا اکای ادیداس 2400 داشتی 1500 نمره شیدار اکای جواهیر اکای تمکنه رقم یک کسی در ایش کنیز رقم یک کسی 900 روبلی شیدار برای 900 روبلا اکای جواجون پارتو تو زن تلفن میبرم آنها فهم که پل پارتو کنه پارتو میریم خواهر میکشیم بین این اکو یک کسی مونه که اکای دست میدره یک کسی خولی موند اکای شمشو سراز پارت اکجاز تلفن پول میامونه منم میفهمم که پول پارت اکای شمشو پارت در بوزی پراسوی سه ایخی دار اکای شمشو سراز پارت رقمی سه در بوزی پراسوی ایخی دار آن اکای رقمی چند وارکار اکای ما رقمی چند وارکار çordu. Çordu ki boş ver kadar şey şunda. Yakın dün nişonda rakam istemeli mi? Dün nişonda rakam istemeli ser khola rakam nişonda rakam istemeli kholiya. Akay jawahir nisa akay şaşo şeyna raketa kinistaki ol telefon pol numara. Oxina duran şalikno akor rakam yak se davare sadrula kime duruyor? Akat kalif çesem nigona ki boziga ne yokata. Ama akor yak se dan sadrula kime de yak se davare sadrula. Akajonu ma yak se davare sadrula baradru alo kasasa şerpalado. Meren dalişi. Ako varan sadruli. نه اکا بخدا راست میگم 4 5 6 7 2 میراست میگم آدم نگاه نکن بازیگر نگاه کن خیلی دیگه افیل 30 آدم میشه 1 2 3 4 5 6 رقمات خالی میمونه در کوچه ما یا بود افیل 30 آدم در رقم خالی در رقم با 30 آدم پر کردن نمیتونم تماشا پروستا اکای شمشو 500 بعد رقم 3 اختای اکای شمشو رقم 3 اختای 500 درس مداری ویگل 3600 اکای سینو 500 اکای ادیداس شیپان 1500 اکای جواهیر او کافاگای مرن دالشی رقمی 4 10 5 21 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 2 وای 20 رقمی 5 آشه 3600 رقمی 6 میریم او مگه شیر پرنگو همه بود باری خواهانه زنده و سربلندش اکای جواهیر آش چواکا میره در 5000 رقمی 6 میریم همه کسک شده لایک هم بزنیم 5 6 برابر 5 2 برابر میریم در چی براشه بخدو ای بلا 5 6 برای بخشیش
5-6 вара зара телефон мемра ба хилофиш наму буд. Вара ки боша 1800 рубли. 1800 рубли. Ку кимедро, кто легенда, кто гангстер, 274. Вара 1800 рубли шерида. Дромад. Рақами 74 давараи 1800 рубла ки мегӯяд шерина? 74. Акай салом медурой. Акай кия дига иш кане зохи. Акай айдас минус 300 беши шерина. 74 да иш кана боша мекашим муш бига 4800 он каз за ош шава. Акай айдаҷон набоша ку картра мекашим иш канест. Оҳо я акай шоруха нав чукушест. Акай шорух эфира пеш ки шерина. Мерин ако иш канад акай айдаҷон хита то хабдорум ёне шерина. Хабо се каза боша 4800 дага боша. Ана акай айдаҷон хиди шер паранҷон ма ки боши 300 минуси 5 нишонда ай рақами 6 мерем. Тоқа рақами 2 мегам ма тоқа мерам. Алон тоқа боше тоқа. Кадоми бренд тоқа он нашава 4800 ош кирен задаги. Аву мегем мери далши. Ако ва дро боша марҳамат. Акай шорух эфир тапеш ка акай шорух. 5 нишонда ай 6 картара мекашем. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 хара кадоно 4800 оша рафтем. Рақами 6. Двозда. Рақами 2. سیویک رقم 5 سیویک جان اکای سینومه درو 2400 روبلی دو نشان و رقم 5 میریم یا اکای سینو درو مدام کنم اکای سینومه درو شرینا اکای سینومه درو اکای سینو Alek cała kadaledziu. O zakat dalil badi varam alime şaşırna. Oz me semiyam mutak ma hiç masos kontuma hiç kanal bir pul omad nayomad ahişka. Akay sino medroy. Akay sinojon medroy şerinar. Aka cevap çi pas aka? Xıdaqten 5. 2400 aka. 2400. Aka sinojon medroy. اوکی چک اجون میدونه که ها باشه که بگو کارترا کشیدن گیر شینا تا اکای سینو راکت میکنیم اکای سینو داجه چانسون دوری اکای سینو 500 دوری 1900 راکت اکای سینو 500 دوری 1900 راکت کاس میزنه اوشا 4800 بود 2400 رو اومدم که جوش کم کنیم 4800 جمعی چهار و 800 دو 400 شگریم از 6600 دیگرش جانشا گردین میده بیچین توتی 6600 برن اوخ اگونسوی اگونسوی برن شرینا اکا سینو 1900 رکت همه شرینا
رقم 5 کارتا را بکشیم. همه بوری کهونه. او بگیم 25600 روبلی بره میگه 25600 روبلی. کی رفتیم؟ به اکای سینو به کارتا کشمون. اکای سینو جو راکت هم کنشید نه. اوکی ده. اکای سینو 1900 پارتویا 4800 جمعی 6800 اکای سینو دولت بسر 1900 پارتو میریم 6600 کسی زد او شکی شوا. بله کسی زد او شاشه پرونگو همه دا بوری خواهونه دوست آن و شکیگی نست رکت اشید اکای سینو جان پول دومدگه شیدن پول دومدگه رفتیم 562 562 562 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 دو اکای سینو خطیش کنار هم میکرفون 6600 6600 هیچ کنست میکرفونموش زدگیر او 6600 رفتیم رقم 5 20 از 31 در 20 بزنیم رقم شد اکای سینو فیلم پیش که کجا نیما 20 بین هر ستون ایسر میکشون 20 رقم 6 دو کارتا میکشیم میریم اکا افراد پیش کنی اکا جانو افراد ما پیش کنی جان تو گردم که بونگیم چسب بزن میریم دلشی همه کسا خشم شیرده دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بر خود بیاد دیگری بر دوست آباد باشد شیرده همه کسا خشم میریم دلشی بولشی میشی انا اکا را که باشین 6 2 5 6 2 5 6 2 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 انا اکا جانو رقم 6 هم مسئولیت ها میسه شیرونه رقم 6 این بازی پوست دوام داد با هم 20 رقم 2 21 5 21 با واره شد یا واره میشه میگه توپاگه و چشو واره 3300 روبلی واره 3300 تو قشنگ داده کنه اکای سینو میدونه اکای سینو رقم 6 رقم 6 میدونه رقم 6 با هر دوتون اکا در جو ایلتوز یک روز صبر کنم اکا جواب شده یا اکا میگه شش کپ کی میگیره همه اکا جواب شما میگه اجدال کی میگه اکا درو ماده خودش شو نمیشه که ما ولا پرزا کارتای شما بکشون اکا دا 3000 اکا جواب به همون شش جواب شده خاطر اون کس بود درو خاطر جون ما 3100 باشه 1600 میگه تا ساعت مرود 1600 میشه وی ایگرش بشه 6600 جمعی 8700 وی ایگرش 6 پاپ درو باد میریم اکای ساعت مرود 6 پاپ درو بارده اکای
Суадмурод 1600 мепартоем. Акай Сино 1600 мепартоем. Ако илтимос тест کنید که تلفن من دیگه هم بفهم کی پول پرداخت کی پول پرداخت سر. اکو iltimos vara bigzarun so'qsama. Akay Suadmurod 1600 مپартоем. Akay Sino 1600 مپартоем. Hamma kasa xush omading. Akay dara chak taka javohi. ما اکای جواز هیچ نمیتونم شینا اکای انا سوادمو جو پارتو شه کارتا که شاکا جونه ما اکای سوادمو اکای انا سینو پارتین اینا چند گفتون 8700 الو اوزی اکو راکت کلام بیا اکو انا اکو با حزوم را زرقی گوارد اکو با حزوم میشه بوزمریم بخورم های مرین انا کی باشه انا کوش یک من تاکش کنیم هوپا کو پولو اکو اومده باشه چسب دسته سوز بشه اوزا که هم به چسب سوز بشه شروع نه یا هم به چسب سوز بشه اکای همه پولوش اومده افیرو سوزه با پیش اکو ما اومده شروع نه رقمی دو نشان داد رقمی سه خوله چهار خوله رقمی 5 کارتر میکشون ویگیش 8700 بیم اول افراد تمام شد بولو نمیدونم چسب بسه آی عدالت چی صد فوز افیر میریم اکا بخلا نشتک تو موندستان آخری جمع است داشت 100 minus کریستی رفته سن 3200 1000 پوره اکا میریم این 8700 نیدن 8700 گفته بودم 9000 اکا دونو بشه 9000 دیگه شد اکا جونی ما میریم دالشی بولشی میشی 5 6 2 5 6 2 5 6 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 برین دالشی 9000 یا من بوده سوش کنیم کنم توره میگیرم خوی 6600 بود 3200 رو مگه جگر 3200 میشه 9000 رو رفتیم اکای جواب تسلیمی اوکی گفته اکای اماجه اکا جانو همیجان شروینا مکا فونیم اکای سینو آشنا اکای سوادمون آشنیم وی گریش شل پالانگو وی گریش 9000 اینا او اکا جانو نکی اکو ایش باز همون خیلی پیش بود همون فیلم کنیشا برین دارلچ اون مگه برین اکای سوادمون همیجا اکای سوادمون یا کافون که بو کافون اکای سوادمون همیجا شینا اکای سوادمرود اکای سینو همینجا نوخی اکو رسوی به رقم 6 جواب تن التیموس تمام رقم 5 20 6 22 2 10 از تالی کارتو
рақами 7 6 ошо акаи сино акаи соатмро 4500 дада сима шумо доред акаи сино рақамот пафторай ана ки мерем ҳозир рақамот холӣ мешаванд бозӣ мекунем шерина ҳамада бурд бори рақами 6 ки зада рақами 7 мерем ау мегем ошо рақами 6 мегем ҳамада бурд бори акаи адидас пафтори рақами 7 акаи адидаҷон рақами 7 пафтори 4 5 гӯр гап нест акаи адидас минус 3 пафтори шер паланг 7 1 2 3 4 5 акаи сино пафтор акаи сино 2 7 пас 2 7 холӣ шуд марҳамат акаи соатмро кадом шо мегем шерида акаи салом минуси 100 меши акаи сино ана оғо будем 4300 рубл мемона акаи адидаҷон 300 мепаратон шена хушон акаҷон 1000 раҳмат кемади бозӣ кай шена акаи сино 7 6 гирифтай тамом 7 6 боша бесако як таравистему мирзо салом кончанди сади акаи соатмурод рақами 2 4400 машинар як мутак местем акаи сино рақами 7 рақами 6 акаҷон 4300 машинар мерен далши бо кереҷа акаи шамшод рақами 5 400 рубл машинар ана рақами 4 минут 100 мешака рафта о акаи адидаҷон 1000 ама шена зинда боша акаҷони ма 2 7 6 5 як холӣ ки мегира шерпаранго рақами 1 ки мегира акаҷонои ма як холӣ баъди бо рақам холӣ мешавад як ки мегира набоша мерем далши рақами 7 тода меша рақами 7 тринка рақами 22 чира гирем акаи далеҷо рақами 2 22 рақами 3 20 рақами 4 11 рақами 5 21 рақами 6 20 акаи эфирка пеш рақами 7 рақами 1 мерем акаи салом ичра парто овем туграк рақами 4 5 як холе акаи дале кадом шо мегирина 4 5 як дыра гирифтаган акаи дале давно акаи мирзо рақами 1 ахида 4 5 ки мегира эфира пеш кешед параго рақами 4 5 эфира пеш ке 7 рақами 1 рафтем 1 2 3 4 5 6 7 4 5 ки мегира акаҷони ма акаи мирзо ракета мекунем мерем акаи сино 4100 мемона акаи соатмро 4300 мемона мерем акаи мирзо рақами 1 акаи мирзо рақами 1 ракета мекунем ан акаи рақами 4 5 шамшод акаи рақами 5 ахта охи рақами 3 ахта 3 5 мега акаи шамшод 3 5 ки боша 100 рубл дигар уна акаи мирзо ракета 4 ки мегира ако 10 одами бача 4 пур када наметунам ба ма ака мега ки барда дуро рақами 4 бача эфира пеш кина акаи мирзо як айдин айдату додаги ракета кун акаи мирзо як кадо акаи далер эфира пеш кина рақами 4 мегира акаҷони ма а бача эфира пеш ки ҷонтуна гардум акаи мирзо як ама дахил додагим акаи далер 4 мегира эфира пеш ки акаи далер дахили тоҷикистони шерина дусад акаҷон худуд акаи шамшоҷон худ 200 оо бача эфира пеш ки акаи далер 4 ахил шера илтимос па эфира пеш ки бозӣ кунен ҳама шумора ҷидадур акаи далер хта ҷидадур мухбу ҷун шена акаи мирзо як соаги 100 рубл парте прикин акаи соатмроҷон 4000 та яна мо диги зарону 300 рубл мемона шена акаи далер 4 ахил бача ҳам эфира па пеш ки ҷон таб гардум ракеташ кун куне ҳай бозӣ бугон бача акаи далер эфира пеш кун девона мука ба худо
رفتیم رقم یک اکای میزو آشتی یکم اوش نمیچسبه رقم یک 20 رقم دو 22 رقم سه 10 رقم چهار 20 رقم 5 20 رقم 6 22 اکای دلار دیونم خیلی بخدو رقم 7 22 وارد 200 روبه بچه اکای دلار می اوقا افی پدنات تا پیش که دیونم خیلی بخدو گفته همین چهار اخیر راکت بکن هم هردکی خوب وارد درها 200 روبلی جای شگرده من نمیتونی وقتش نمی وارد درها 200 روبلی کو سویگو رقمو 3 5 1 4 مدروی بافکی هیچ کنه مدرو باید میکشی میری چی وارد دروی بوده ابوجی برو مرا اکای شام شد 5 دروا 5 دروا 1 3 4 اکای دلت افیتا پیش که مردم عجب تیمه دتر زای بچدگیان من یه سال فقط نمی دلار در کامنتر خونده استم های اوزی موندا فقط نمی تا کامنتر تا جواب دستم کاکا 1 3 4 ده هیچ کنه سه در 200 روبل نه باشه کارت میکشه بیگ 700 رفتیم 5 6 7 2 5 6 7 2 5 6 7 2 ایمی فرمی که من کمیزو دور 1 2 3 4 5 6 7 5 9 میگه اگه ما خوانا کنه کمیزو اما اکای بالا میگه گفتنی تو آن اکمل دالشی اکای شمشو جون او مشین او خبا خاطر اینجا همه نرای خو یگو تمودا است اگر تو سولوشن اگر سامنے داشته باشه خود میرم اکای ما 700 بود رقم 5 21 رقم 6 11 رقم 7 21 رقم 2 22 اکای سوال 700 او شاشینا اکای درجه افیل پیش من رقم 4 اخته رقم تکشه میره دالشی 2000 رقم 3 میره اوناش افیل تام خالی پیش بشه خیلی قفون بدگانی میره مکجونه ما همدا بوری رقم 1 پافتوری اکای 3 و 5 خالی شد 1 خالی شد میریم اکا 3 5 1 خالی مرحمت اکجونه ما 3 5 1 خالی شیره نه رقم گیرو مرحمت 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 اکای ساعت موجه اوشا انا اکای ساعت رو 300 داشتی 1900 روبل شینا اکای سینو جون 3900 شینا انا اکای دلی رقم 4 اخیر رکت شینا خیالت نکنستم اکای دلی رقم 4 اخیر 600 پارتوفتی 500 اونا اکای دلی آمدی شینا رفیل پیشیل 3 5 1 خلیمون 3 5 1 یک اگه با کدالیو 4 درک هم میگیره کجون اکای دلی پول دومد یک هم میگیره 4 شینا اکای افیر پیش بین چه جواب دیسه اکای دلی جون یک هم میگیره 4 پدر رحمت هم میگیره شینا یک بوشم میره اکای دلی یک اخیر 400 رو کنه اکای بویم رو این اکای بویم رو جون رقم 3 اخیر 400 رو بودونا اکای سواد مختا 400 رو بودونا شینا تمام 5 4 خلیمو میریم اکای بویم رو جون بود رو رقم 3 اختای رقم 3 اکای بویم رو 3 10 رقم 4 چوراتی اکای سواد رو 4 دکتر شینا داخل تا اکای سواد رو اکای سواد رو جون 4 داخل تو اکای سوالمو گفت نفهمم سه بتون 4 بتون چخالی که اکای سه شد موجاکا دا اکای بویم رو
акай суадмуроҷон ҷавоб даҳед. Чо рабитамуд ё не акаҷон? охир сера гуфтӣ ҷо ман сера кишодум шака. Айдо чора метавонӣ шакани рафтем. Рақами 4 10 рақами 5 21 рақами 6 11 рақами 7 10 1 майли 33 1 4 метавонӣ шав. Рақами 2 21 акай суадмуроҷон 3 4 метавонӣ 4 холия шеда. Удов 3 гуфтӣ ман кишода будум шака. акай суадмуроҷон 3 холи ё 3 4 акай хибунаи ҷонта кардум. Рақам 1 акай далер оша акай рақами 2 рафтем. شما در کار رقم 5 خوله مرحمت ای بچه میریم هماده بود باری خواهانیم زنده باشه شکارنگو میریم لایک همه زن شروع نر چوری خولی تمام یعنی خبرای تکدونیم اوجا یا خودش رفتگی اکا 5 3 خوله مرحمت میکنیم شروع نر اکای سوادمروجان 300 نمونه اکای سینو 3700 نمونه اکای دلیر 1000 نمونه акай боимро рақами 4 300 рубл намуна дим холне вақт чуате додум такат яна будро хихи бунайсе акай боимро 300 намуна рафтем рақами 2 20 рақами 3 22 рақами 4 23 рақами 5 20 рақами 6 20 рақами 7 10 рақами 1 11 рақами 4 ошакай рақами 5 рафтем ау мегин шерпаланго ҳама каса хушояко 35 хӯла марҳама бетем 4 зад рафтам рақами 5 ҳамада бурд бори хоҳунем гул баромад аз замин аҷаб гули нозанин дид чӯазато аз зеб боз баромад бар замин дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст ҳамада бурд бори хоҳунем ако марҳамат мекунем рақам бигирем 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 акай суадмуроҷон 200 намуна акай сино 3500 намуна акай далеҷон 900 намуна акай боимро 800 рубл намуна рақами 5 20 рақами 6 11 рақами 7 20 рақами 1 22 рақами 2 21 рақами 3 20 рақами 4 20 рақам 1 ошакай рақами 2 рафтем ау мегем акадонои ман ҳама каса хушомадем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо аз бинай боз баромад бар замин ако рақами 35 мо холия мерем далиши болиши меш обод бошем шерпаланго ҳама каса хушомадем 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 ҳопакан аста ҳоп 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 акай суадмуро 100 намуна акай сино 3300 намуна акай далер 1400 намуна акай боимрод 700 рубл намуна рақами 2 20 рақами 3 10 рақами 4 20 рақами 5 21 рақами 6 12 рақами 7 10 рақами 1 11 рақами 5 оша рақами 6 мерем акой рақамги марҳамат мекунем 35 мо холия ау мегем шерӯна дӯст он бошад ки гирад дасти дӯст рақами 5 замерем акай рақами 6 зиндаву сарбаланду хонобод бошем ҳамада бурборӣ хоҳонем дӯстони меҳрубонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкил осон кунед касон кунед 6 7 1 2 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 2 3 4 5 акай боимро 600 акай далер 1300 акай суадмурод акай сино 3100 акай суадмурод оо рафтем рақами 6 11 рақами 7 22 рақами 1 11 рақами 2 11 рақами 3 10 рақами 4 10 рақами 5 акай боимро суадмуроҷон 721 рақами 7 ошава рақами 1 ако 35 холия 35 мо холия весе пӯш кремон ки намешавад
ولی او زکا و زیر رقم پر پشینا چیشا خطای سوق رقم سوال مون جون نه 100 داشتی دا او اکا 500 و 400 مون شینا ولی 400 300 200 100 پرایم اکا یگانش تا خطای سوق رقم 4000 تا وقتی پارت افتون 300 داشت اکا سوال مون کارت زد همین دکا جونی ما نه 100 کدوم نه 100 کدوم ай 900 да у ака ход додем ака ҷони ма ба 700 рубла зади барая 700 рубла зади 900 шуд 1000 меш 900 меш дар рақам дурмад ауҷа да ака 1500 доди правильно ака правильно 400 нему баъди вай 4 ход раф ака ҷони ма о бара 700 рубл буд ака кай суам ва ягон барай калон буд шерина о кушон акай суаму бара 700 рубл буда отан дурмада буд барай 200 рубла буд ма 4000 та гирифту парту ту шена ако 35 ки мегира 35 шерина 35 марҳамат мекунем рақами 35 акай суаму дуд пафтура шерина ҳам дай ту зазне буди хаҷо очота ҳа бача пафто оша хаҷо ракета мекуне 35 хула шерина рақами 35 медурем ако 35 ако 35 мегирем ако 9 одам очай дурон 35 хурим қай қарсак мезади то қарсак бизани тамошо мекунӣ тамошо кунӣ 35 شا اینجا خونه چی؟ ها؟ چوا؟ خیلی هم دخونه خونه بسار میروخی؟ ها؟ اکا جواهی 35 خولی یای بریم اکا جواهی دابوزی پراسا 35 خولی قبطون بوزمه کی شیدن سه و پنج همه گیرم اکا جونو پریکی 10 بود گیرم اکا جواهی گیرت هست نه اوجا اکا بویمه اکا سوالمون پرتو ما 32 اجلا دارم تا 35 تا اکا جواهی اخیرت میرین دلشی من نمودم تلفن ها اوه من مگه خوشحال میرم 10 بشم خوش خلاص ها فایرقم یاد میریم او شرقم ها سرگیم همادا بور بوری هم او واردا عزیز اکا جواهی 35 اخیر رکت میکنه شینا آن اکر رفتیم اکای سوالمو 400 پافا 300 نمونه اکای سینو 3100 3500 نمونه کارت زد اکای دلیل 1200 نمونه اکای بویمرود 500 روبل نمونه اکای جواهیر رقمی 3 و رقم 5 رکت میکنیم اکای جواهیر رکت میکنیم ببین دلشی خوش آمدید یاران دوستان رکو زنده باشه اکای جواهر جو رکت میکنم بریم دلچی همادا بورد بوری بخواه جبیو اکای جواهر 800 پارت افتی 600 رو برده اونا خیلی دیگه اوشتی بشین دوام بنا تو من کامیز خود بگرده دیسکوکتون کنم اکای جواهر 600 رو برده اونا بریم دلچی رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10
رقم 5 20 رقم 6 23 رقم 7 20 رقم 6 او شبکه سینو می دارچه رقم 7 چه کدام دهنم گیرد نه هست کمی شش رقم 7 رفتیم همه بور بوری خونیم او میگه شیطانگو دوست اون باشه که گیر دست دوست یک عروس بر خود گیرد دیگری بردوز رقم یک گولی تمام من صاحب بالا خونیم بعدکیش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه پنج شش هفت یک دو سه چهار پنج شش اکای ساعت مراجعون 200 میلیون اکای سینو 3900 میلیون اکای جواهر 400 میلیون اکای دلیر 1100 میلیون اکای بویمرو 500 و 400 میلیون شیلا رفتیم رقمی 7 10 رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 اکاجونه ما کی باشین 21 21 ای پارید ای همسویا پارید ای همسویا پارید سری وارا 300 4 و 5 وارا کا اکای دلیل پاس گفتای دا وارا پاس اکای دلیل دا وارا پاسن اکای سواد مروجون 100 نه پارتون شرینا بریم رقم 6 7 اکای سینو انا 3300 ماشینا اکای جواهر مگر 3 رو مداری اکای جواهر رقم 3 مدار اکا tamam اکای جواهر 3 مگیر اکا جون اکای جواهر 100 روبل نونا رقم 1 کی میگه شینا رقمی بود رقم 14 بود 600 بود 4 نشون داد رقم 5 رفتیم رقم 1 کی میگه دوباره 300 روبل میره دالشی بولشی میشه همه دا بود بولی خونه او میگه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که از تو از بین باز درآمد بر زمین آب بود و سربلند باشه اکای بویمو گیر اکا میره رقم 1 کی میگیره میره دالشی همه دا بود بوری 4 نشانه 5 6 7 یک هیچ کنگیر پکا جنو نیست 2500 بگیر کسی میزنه او شوا 1 2 3 اکای سوادمرود مینو 300 دی اکای سینو 3300 اکای جواهر 100 دور شینا شیای ازبکستان بدونم بدونی بچه بدون اکا ها ازبکی نه برات ازبکی چیه رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 2 21 دکنش نبرد یا учитель русский язык رقم 3 10 رقم 4 12 1500 رقم 7 اوشا از تالی کارتو رقم 1 میریم اکای سواد مروجون پافتوی شینا رقم 7 زد میریم رقم 1 اکای جواهر مگر شما پافتوی شینا همه بور بوری خونیم او میگن شیر پرنگو همه بور بوری گلا دا او تا کردن کفان کفان از تا کردن زنده و شبان شد هفتور تا اکادر من خودم میکشم حافظ دیگه بشتم بریم پس اکادر رقم درا کیمه گره کو اکای سوال موجو اول شیدن مینوس پلوس برسن توزگاه شیدن اون نقطه طرف 100 روبل تو بودن شما دکا اکای جواهر رو کش نشافی اکای سوال مرود اکای سینو 3300 5 4800 4600 میمونه اکای جواهر مینوس 300 اکای دلیر 1000 اکای بویمرود 300 میمونه شیدن Aznakomtis چیه؟ این کدوم توجی که بخدا زیاد خدا همه سازه رقم 1 11 رقم 2 20 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7
12 آن اکا جلوی ما که باشین 20 20 11 20 12 ای پاری وارا 300 روبلی ای 200 روبلی توی ایگرا از نکومنت پرو ایگرا спрашиваю брат мой это игра тринка называется это кимор называется это харам нельзя если никогда не играли не играй короче правильно акай далее як адру адат акай далее ҷон 800 рубл машина это не хорошая игра брат мой акай сино 7 рубл акай сино 4400 миёна 35 акай ҷавоҳир гирифта 500 акай ракета мекунем акай ҷавоҳиҷон сразу 500 мепартем мерем вигиш 1200 рубл ау бегим пока брат мой пока мерем вигиш 1200 мерем дар ҳама каса хушои шӯрина линдаву сарбаланду хонобо бошем ҳамада дур бори хоҳонем ау мегем гилада о сар кардем кафон сар кардем дар забони бумрам акай соатмурод ба ин гапи гуфтагит забон булбул акай соатмурод бахду акай ҷавоҳир минус охи тамом акай сиёту дар ватсап бинавис пулут мерам вақам наста акай ҷавоҳир бояд 500 мепафти 400 пафти омади акай ҷавоҳир акай соатмурод ма тура аққади райо тамохи гап нест амин бизанам акай ҷавоҳир омади акаҷон рафтем رقم 3 23 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 2 که جون بزنه 10 رقم 3200 شود акай ҷавоҳир оша 100 минус будӣ мерем дариши бориши меши آن اکا رقمی 3000 رقمی شو اکا رقمی 2 خوله کتا ایگرالش گفتی گفت در کی میگیرم از نکام تیز درست میگم از نکام شو از نکام چی شد هم درست نمیفهمم وقتا معرفی شد چیا نشد که اوه اکای سوال ما بخم دوشیم بخم شد چیز مون نداره ای صوفی آن اکی رفتیم акай сино 4200 мемона акай ҷавоҳир ана 900 рубл мемона акай далер 700 акай боимуро 200 мере далши ҳама каса хушоне рақами 4 20 рақами 5 31 рақами 6 20 рақами 7 11 рақами 1 21 рақами 2 11 рақами 3 32 سه آشا رقم 4 پدرم نمیدونم سه آشا رقم 4 رقم همه بوری خواهونه او مگیم مگر رقم 3 از رقم 4 میرم شما از رقم جنو ایده وجود کردم شهر دارم بیفتم او مگیم акай боимуро шерпалан 100 мемона акай далери 600 мемона акай ҷавоҳир 1300 мемона 900 акай сино 4000 мемона акай сино 4000 мемона акай симел алейкум салом шо ака 11 5 10 чи шидо ака рақами 6 20 ҳаст ака рақами 7 21 рақами 1 12 رقمی 2 20 بخواه 20 کرد اگه چی میگه 3 21 جکپات رقمی 3 اوش رقمی 2 خوله اکای سمیلا اکای سینو 6 7 پافتور اکای سینو اکای سینو رقمی 6 7 پافتور شینا سه با سیویا گیری تو جو شما акай сино пахтор акай сино 4 5 6 бара шуд
3:31 بود. بالاش نگی نیست. رقمی 3 زد به خطا باید اکا رقمی 3 زد رقمی 4 میره اکا 2 مخولی های اکا سینو پاپا باشی میره دارشی او مگه میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 تمام اکا سینو 4000 3800 اکا جواهیر 1700 نشی اکا دلیل 500 اکا بویمرود او این دارشی رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 11 رقمی 3 21 سه آش چاوه اکای جواهیر 4 بار تدویه او مگیم اکای بویمرود پافتور اکای بویمرود رقمی 4 پافتور اکا اکای بویمرود رقمی 4 پافتور اکا 10 اودان یا رقمی 2 را پر کرده نمیتونه شیرینات رقمی 2 پافتور بوی خولی ها کی میگه اکای بویمرود رقمی 4 پافتور شیرینات اکای بویمرود اکا هر دو بی خیلی شاید 2 سال بابا بویتی با هر رقم پدر اکای جانتا بخواه خیلی دهی جوره سو خواهد کنیم اکای سینو بوی رقم خودم خولی اکا رفته است بلند گولی ها فراموش کردیم اکای سینو 3600 اکای جواهیر 2100 اکای دلیل 400 اکای بخشید و گلش کنیم اکای بویمرود دست که میاد رقم خولی به هیچ کو کریستان بوزی هست ده بوزی تمام شد با بوزی نیست که اکای بویمرود جان پافتور شده نه باشد چورا پاس اکای بویمرود خفه نشه اگر 400 300 بویتی خیلی نمیشه کار رفت پداکتی مینیمال یکیم از اون اکا جون امی یکیم تا بویتی میتونیم 3 2 و 4 خوله کی میگیره شیرینات رقمی 2 و 4 خولی یای 2 و 4 2 و 4 اکای بهردین چورا بگیر اکی تک شیرینات اکای بهردین چورا گیر اکی تا میکنه شیرینات اکای بهردین رقمی 4 اکی تا رقمی 2 را کی میگیره اکا جانو رقم پر کنیم باز کنیم اکا رقمی 2 را کی میگیره 5 minut اکای بهردین خواهم 5 پس بیا با بازی میکنیم اکای بهردین 5 پس با رقمتون رفتیم رقمی 4 رقم میگیره رقمی 4 22 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 10 رقمی اکای زور ای پرکن رقمی 1 30 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 1 اوشا رقمی 2 و 4 خوله اکای زور کدام شما بتیمه 2 و 4 خوله اکای زور 2 و 4 خوله مرحمت اکا 2 و 4 خولی یای بلا 11 خدا من بخدا پریکی نایفی اکای امیر رقمی 2 اخدود اکای زور 4 میگیره اکای امیر رقمی 2 اخدود اکای زوی رقمی 4 میگیری رفتیم 2 3 4 5 6 7 یک گل بود دو اکای امیر رکت هم میکنه شیرینات
Акай Амир рақами 2, Акай Сино 3400, Акай Ҷавоҳир 1900, Акай Далер 900. Рақами 4 ки мегира акаҷонои ман? Акай 4 ки мегира? Акай Амир ракета мекунем. Акай Боимро 4 ахир ракета кишида. Акай Боимро 4 аброн ахир ракеташ мекунем. Акай Амир ракета, Акай Боимро ракета. Акай Зоироз бе 4 соҳибиш гирифтаги аброна. Нашавад дира метун та. Акай Амир, Акай Боимоҷо ракета мекунем шеринар. Tamam Akay Zoiҷон. Акай Боимурод, Акай Зоир ракета мекунем шеринар. Акай Боимо, Акай Амир. Акай Боимурод 350 200. Акай Зоир рақами дира бутумуд? Акай Зоир рақами дира бутумуд? О гузашт дира бутумуд акаҳо. Рақами 2 ахир 200. Акай Боимурод 200, Акай Зоир 200 рафтем. Рақами 2 31, рақами 3 21, рақами 4 10, рақами 5 12, рақами 6 20, рақами 7 20, рақами 1 21, рақами 2 ошо, рақами 3 мери. Ҳама касах шо Акай Зоиҷо ошу чашена. Мере далши болиш меши. Ау мегем. Дуза мерем рақами 3 акаҷоно. Гила да о такаде, касонкафона сар кадем. Зиндаву сарбаланду шонобо шуд. Ҳамада бори. Ау мегем мерем. 3 4 5 6 7 1 чаҷо намекард. мерем акаҷони ма бекард. Та даст бикард. Ачкоя? Чо мекардӣ? Акай Сино кашем ҷохи. Акай Зоир 700 нома, Акай Сино 3200 нома, Акай Ҷавоҳир 1700, Акай Далер 800, Акай Боимурод 100. Мерем далши. Рақами 3 11, рақами 4 22, рақами 5 10, рақами 6 21, рақами 7 10, рақами 1 22, рақами 2 20. Вара 300 рубли. Вара барои 300 рубла. Марҳамат. Ко ки медода 300 рубла? 7 6 3 2. Вара 300. Акай Зоир дира овардай. 400 рубли мемона. 6 7 дуромадай. Акай Сино 2600 рубли мемона. Акай Ҷавоҳир 35 мегирӣ? 4 нишон дар 5 мери. Акай Ҷавоҳир 35 ки ду оварда боша 1100 рубл мемона Акай Ҷавоҳир. Мерем бигиш 1800. Ҳамада бори. Ау мегем ако ҳама касах шоде. Гила даво кар кардем, кафона сар кардем. Зинда боша. Як қати 800 рубли ки мера шеридад. Рақами як қати 800 рубли. Биса ракета хо. Акай Амирҷон тамом 200 оғоз рақам хӯриша метун шена. Мерем акаҷонои ма. 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4. Мерем. Акай Ҷавоҳир 1100 нигах. Як қати 800 як қасаса шерина. Рақами як қати 800 рубли. Як қати 800 як қасаса шерина.
هفتم. بیش شش چند ایستگاهی ها کردن یک دو اوکی یک دو اکه داره یک دو 800 اوکی دو بخوامش ماتوش اکه داره یک دو اوکی دو اوکی داره رفتیم رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 وارا 900 روبلی وارا 900 روبلا مرحمت میکنم اکو وارا میدونی 900 روبلی کو اکو وارا درو کی 900 روبلا میدونه شروع نه پس یک پاس کار اکای سینو 7 6 میدونه یکم رقم تا شینا اکای سینو 7 6 دی چی باگ گرفتی ای بلا رقم 5 2 پاس میریم 5 2 وارا کاگا شینا 5 2 وارا کاگا کارو تو گلیسه 5 2 وارا کاگا شینا اکای سینو 6 7 درو وارداک میریم 6 7 درو بودرو خوشه پلنگو وارا پر کنیم رقمی 4 پاس کار یک پاس کار اکای جواهر پاسی اکا جون رقمی 3 اکای جواهر پاسی سه پاس سپاس اکای سینو هیچ کند اومد کدام رقم تام دروری اکای سینو جون هیچ کند اومد کدام رقم تام دروری اکای سینو جون کدام شما دروری شیدا اکای سینو 6 هر دو شب باشم میرین دالشی 3200 دیگر زدگیر او شما 5 چون 6 7 2 5 6 7 2 5 6 7 2 5 5 6 7 8 9 اکای سینو میمونه تا 2600 داشته 800 روبل دیگر هر کسی را او شوا که زدگیر او شوا 3200 رقم 6 20 7 12 رقم 2 22 رقم 5 21 لبو ما رفت نمیتونم وای فای دایی پایی کوکسی پاوش نمیدونم 22 زد میریم با تلفن ما تو وای فای داری هم؟ تلفن تینه دارم؟ نه خواستم خودم افشه همه میگابایت 500 Okey, no tu vai fare cioè vale di Sbeba questo qua. Da vale di Sbeba. Vale di Genshin. Dura o şakame daha şarakam şey. Sbeba kokon ka. Merhaba, kod 3 4 5 6 7 1 2 o şakakayı. Ki bu Zoir. Merin. اکای زویر 3600 3200 3600 میشه رقم 12500 اکای سینو 600 رو نمونه اکای جواهر 900 نمونه نه میکنم پروش نمیدونی اکای دلیر 700 نمونه اکای بومو او نمونه برای دارشی تمام اکا رقم 3 12 ایکون گلش میکنه رقم 4 20 اکای بعدی از خولش رقم 5
21 رقم 6 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 11 21 پرید وارا میدونه شیر پالانگو 300 روبلی وارا درو مرحبا 5 شده رقم 6 میریم وارا 300 رقم 1 پاس کرد وارا 300 روبلی اکادونو بدونیم 2 درومات 7 درومات اکای زوی 3200 نمونه اکای سینوجون 300 روبل نمونه میریم با درو شاز بکو کدومش خودش هم میدونم تا 3 و 4 اکای جواهر اکای بویمرو جواب تنشه پلنگو اکای جواهر 3 درو واردای اکای جواهر 906 600 نمونه رقم 1 4 اکای بحردی رقم 1 دواره 300 روبل بتون تشیدن اکای بحردی رقم 1 دواره 300 روبل بتون رقم 4 اکای بویمرو میدروی اکای بویمرو 4 درو 300 پارتیم اکای بحردی 1 کبودار مدواره 300 روبل اکای بحردی 1 کبود 4 درو 4 سوی بجدرو و 4 سوی درو 4 سوی بجدرو و تو میستن مردم خودت نیوز پاس کل پارتوی و 10 خود گذشت کم ورق زرون متا یک کبیگیری بود تو اکای بحردی نگیری می 1500 دیگه کس زد او شوا بدرو ها اکای بحردی 1 اکای بود زرگیر او شوا 1805 شده رقم 6 رفتیم 6 7 1 2 3 4 5 کس میزنه او شک شوا آن اکای بویمرو اوشنو اکای بحردی 100 میلیون اکای سینو 300 اکای زوی 3200 اکای جواهی 600 اکای بویمرو اوشنو اکای بحردی 100 میلیون اکای بویمرو 2500 1800 رو کس میزنه او شوا رفتیم رقم 6 20 7 21 رقم 1 31 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 5 22 رقم 1 و 31 اوشو شواکای بحری میرین در شهر رقم 2 آن اکای جلوی و میرین اکای دلیل میرین اکای بویمرو جان 4 مگر پافتورای یا زد میرین و رقم 2 همه کسک شوی شده زنده و سربلند و خانابوشه همه دا بوری شوهری او مگه گلنده و گلکی من جانی سای جان میرین اکای بویمرو همین چیز که گنده و مختشه اکای بویمرو ما میکشم ایدو بیلتیموس خو یک کلیم حضور نرم اکای نمیکشم خفه نشه اکای این دو میکشم چیستا پابراس که اکای جانی ما اکای جاوجو کارتا کشگی تیوره اکای زویر 3100 با خفه نشده التیموس اکای سینوش 100 نمونه اکای جواهر 400 نمونه اکای دلیل 600 نمونه اکای بویمرو او اکای بحردین داداست ما اوبش 1900 روبل داری میریم از خالی شو اکای میجون رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 11 رقم 14 رقم 5 میریم همه کسا خشان شویده زنده و سربلند باشین او میگیم گل برما از زمین عجب گلی نازنین دید که وزرده و از بینه باز دارمد بر زمین رقم 35 گلی اکام اشتیاتنا پیش اکشیدن بگیریم مفاقده ما گل تو مکشیم کارتا را میکشیم و گل میرسیم میریم 5 6 7 1 2 3 4 5 6 7 1
акай сино карта сеюм карта даболош он тумар гол навистака акай зоил 3000 меуна акай сино минуси 100 меши акай ҷавоҳир 200 меуна акай далер 500 меуна акай боймурод 400 рубл меунака 31 рақами 5 рақами 6 10 рақами 7 31 рақами 1 10 рақами 2 22 рақами 3 20 рақами 4 хора мекуна 22 вой ҷонум дамиде вара медоне шер паланго охир ме часу дорам пагоз то пагоз сош мекуна вара медоне акаҷонои ма вара 300 рубли акой варадро марҳамат пас як 2 вара 4 дурума акай боймурод 100 меуна акай зоил 2700 меуна рақами 3 акай ҷавоҳир минуси 100 мешака рақами 6 акай сино медоро 1.6 холӣ мондесай акай баҳридин 1 кабудорум та буdur акай баҳридин рақами 1 камедорум давара 1900 доше 1600 меонад рақами 6 ки мегира акаҷоно рақами 6 дуро вардим 6 будорум та акай баҳридин 6 1.6 дорум акай баҳридин мерем ако ҳама каса хуш омадем гил барман аз замин биги акай амир вара 300 рубли рақами 6 мегиру акаҷон вара 300 рубли рақами 6 гиру вара 300 рубли тамом мерем сад акай амир хеле мепартӯ акай амир сад мепартӯ мерем оз бе кафон ба ракета шушеда мерем каси зад ош шава зарагира ош шавад тамом гап нест рақами 6 21 рақами 7 20 рақами 1 10 рақами 2 21 рақами 3 22 рақами 4 10 рақами 5 21 рақами 3 акай сино пафтори акаҷон минус сади мерем 6 7 акаҷон пафтори рақами 3 ошат акамен дарша рақами 4 ҳамада бурд бори қонунӣ ан акай синоҷон пафтори 6 7 рақами 3 оша 1800 мерем ҳамада бурд бори акай ҷавоҳир минуси 100 буди голи тамом акам мерем 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 акай синоҷон хушон акаҷон акай баҳридин 6 7 холи акадон шаме кишеда акай зои рақами 2 2600 меона мерем акай синоҷон хушон акаҷони ма акай далери рақами 1 400 рубл меона мерем акай боймурод рақами 4 оо мешавака мерем акай ҷавоҳир рақами 3 рақами 5 акай ҷавоҳир минуси 1500 минуси 100 буди мерем акай баҳридин 6 7 холе ягон чамагири будро акай баҳридин будро охир рақам кади бунавист будро кадом ша будро мудоха акай баҳридин 6 7 та киҷо будро оз акай шам шуд ози тамо акай амир ҳафт айхез ракета кишена сраза акай амир ту парт ба рақам битушена ту оз партанги акай баҳридин рақами 6 1600 доша 1500 меона акай шамшод 7 табутумуд акай шамшод 7 табутумуд
2 ay. Tabaka. Tabaka jo. Aleyküm aka. Çi aka jo? Çira. Tixaş ki aka. Ha çok aka jo. یک کدوم تجی که یا با فکر تو یارو خطی و حافظ گایر از بورش اگه بدیم با فکر ما برای چی بیم اوه اوخه اکا امیجو پارت ضعیفی نشوخی اکا شامشو پارتو رقم یا فاخده اکا شامشو رقم اکا امیر پارتو بو اکا کدوم تجی همون تجکه بودی همون اکا نه به اکبا یا سوال با تنها باشو با چخالی باید نتاشا با تو پول داری گفتا وقتی تنها دروی ننویسی با انا که بیستو یا سوال اکا جون یک سوال زد تلفون تو مردن ایجا بینوال حافظه یا تو ده تابتی تو اکا وارادرون است تینیکاتجی تو بازینگاری مای مترمیشود کی میگه تو وارادرویی تو نه در نظر خودت وارادرو تو افتادی تو در برای 300 روبل نمیدونم اومدی اکا ای اکا ما ترا میشناسم و اکا جون تو یگان وقت میدونی وقت باز شما را ما بازینگر کردیم در همین کانال 400 روبل پرداخته میگه یک خود دیگه هم برا یا یا تو برو ما شما را بازینگر کردیم بازینگر سریوز ما شما را کردیم در کانالو اب بچه 300 روبل پرداختی زورا میکنه یک خود دیگه هم برا همه آدمی اوخی ترینکت تجکه شهری توز مونودی برنامه قدردی پول میبیا پرایوی نکا ای ما شما را از یاد میدونم شما را ما بازینگر کردیم با خدمت اکا شامش چوکا کردیم ما چوکا کردیم تماش گازا اکا ما چیکار کنو شهر ناختا ها یا دخویا یا اکا تو میگم 200 روبل در برای از میدونم دی اکا با میگم که شما را ما بازینگر کردیم آیا تومبرو وردین این تا یک دیگه کانال دارم تا یک قبوزی کردین حرمت کن کردن آیا تومبرو وردین می اومدیم پیش ما را زورا میکردیم برای 100 روبل که اکا یک خود بکش 200 بپارتون تا 400 پارتون تا ای 400 پارته به زور میکردیم من شما را بازینگر کردیم شما در ما بازینگر شدین با خود بعد رفتین دیگه جو اروپا پیدا کردین اجازه دادین اونجا ما لیا کما بازی کردیم دوا کردین شما زمان ماست شد بریم اکا شمسیدی جون 400 روبل میمونه رفتیم دالشی رقم 4 20 نه او دیگه کسا رقم 5 یک کلگش 11 بازینگر ما کردیم شما رقم 6 12 هم گنو همه گفتیم در رقم 7 21 رقم 1 21 رقم 2 10 رقم 3 10 انا کمریم 21 ای پارید بعد دیگه چی شد میگه که ما در بوی وارا میدونم ما وارا خرم وقت دو خاصن دست 100 روبل میمردم از دورم میگه تو وارا بتونم نمیدونم میگه ما وارا خرم هم رقم 1 رفت شویدن دو وارا اکا زوی درو وارده 2600 2300 میمونه بره داش 4 پاس دا وارا 4 پاس اکا بویمو دا بودی پراسه پاسپورت شدن بریم
5 3 درو اکاجون من چیکارت کنم اکای قدر اینجا شرینا ایفیر هویا ما هوی اول از زبلو بگیریم تاکا آخی ما حاضر گرفتن هم تو و ادمین کانال به اکاجون بگیرم تا پرابلم نیست تاکا ما میگم حکومت زبلو که گرفتن تو ادمین میام میگم شم بگیرم تاکا جونی ما اکای جاوی 900 رو نمونه اکای 6 سوی بجدو اکای بحردین 1200 نمونه اکای جانا سینا چوری خوله بده تا اکاجون موزیک کلیسان شینا ما گرفتن هم میگم میگیرم تاکا جونی ما نیک چی اکاجون روزی دنی مامید او نیک چی اخ ما گازم میگم میگیرم تا نیک روز دنیم هوز چی در یوتیوب نام چی در یوتیوب هوز اکا چی رفت حساب نام چی حالا با نام همون شهری توزی میگم مخیم اون چیزا علیش کدی اکا رقمی 4 اکای سینوجون اخیر رکت میکنیم 7 نشون دو رقم یک رفتیم 1800 بیگش کس میزنه آش جان شوا همادا بور بوری خوهونیم او میگیم گل بارما از زمین عجب گلی نوزنین دید که وضع تو از میاد باز دارمد بر زمین آباد و سربلند و خناباشون همه کسا خوش آمدیم دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست او میگیم برین دلشین 1 2 3 4 5 6 اکای سینو جون 300 میپرتم اکای سینو 300 میپرتم بریم دلشی اکای سینو میپرتم بریم اکای زوی 2300 مون اکای بنا جواهی شیرپلند 100 مون اکای بحردین 1200 مون اکای سینو میپرتم تمام گام میز اکای زوی جون اکای سینو میپرتم اکای سینو اکای زوی در واتساپ نوشتم بگید 2300 دوری اکا خم من باید دیوارم احکامش بکنم شی نه رفتن در کجا دیر اکای سینو کجا شد اکای سینو او اکا پول نمیم کجا کفم و اما ترای زدن پول پارتو اکای سینو اکای سینو 500 پارتا 200 نمونه رفت رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 اوه 21 خطا اون جان شده گیا رقم 5 12 رقم 6 21 رقم 7 این قواره بهتر شد 10 21 21 21 21 حالا چی باید بودگی نیسته دواره رقمش دودگی رنگ خیلی بیمه کنه دلبوی برام دومدو والا 400 روبلی اکو والا 400 روبلا یک مستایو 10 روز به پول شما کجانی ما 1800 ویگرو برای 400 روبل میشه 400 کی میدونه 7 2 5 سوی boş 7 2 5 کو 7 2 5 اکای شمشد 7 تا درو ودا اکای شمشد او میشه اکای شمشد او میشه رفتیم اکای زویر نمیدونه اکای زویر 5 بگی 5 درم اکای جوهجو 500 روبل میمونه اکای زویر نمیدونه
Akay Zoir rakami du taname du Akay Zoir hamja shena یک نشون عدد میریم دو رقم بگه دواره 400 روبلا یک خیلی زویر بافکن پول پارتور رو غیب شد نونشا پارتور رو بگم تو رقم دیره در 400 روبلا کی بگه رقم دیره پس بدن جام ندکم رقم دیره کی بگه رقم دیره Akay Zoir davlat basarı verim xay dı xolimon 2000 şansın şart çoğalmış şartları ya dı se 1800 بود 2600 رو بیگ اله 1800 بود 2200 2400 کس میزنه اوش شوا رفتیم رقمی سه یا اکای داره ختم کس میره موسمی اکو واره میگذارم افیر محکم که شیرنا بعد دیواره افیر محکم شکل جون مکان تا کو وقت یا قطع هزاری کی میره شیرنا رقم یا قطع هزاری کی میره یا قطع هزاری هیچ کنه باشم میکفونم 2400 او شاکس میزنم نستای کفون رقمی 3 20 4 25 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 21 akay dale osh 4400 کوی درجه کی چانس بیاره جوی 500 akay sino rakam dira butumut ya du khobre akay sino rakam dira butumut şeyler ey nare akay sino rakam dira butumut ya za akay zoy ma pul taroy kalmura ta rakam da akhida kalma rafti 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 دور ازو نمرا اکو دور ازو نمرا بودی بریم akay dale 4400 داشتی 2400 دادی میشه 2800 2700 اونا akay انا boyum رقمی akay boyum akay جواهی 500 داشتی 300 اونا akay بحردین 1100 اونا akay شامشد هم نیست akayونو بریم دالشی رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 31 یک اوشاکای رقمی دمریم همه دا بود باری خوانیم زنده و سربلند و خاناباشیم تو در این خانه مبارک شوی لبو دیجا بگه دیگه دیگه ای خولای ازم ازن اونو دختر زمازن خولای ازم ازن اونو دختر زمازن بریم اکادیونه من نیمی اخرون خو اکادیونه دو رفت بریم دلشی اکا اخرون خود همه بریم افیرا جنباس بکشونا او جاکا کارتا کش اکای جواهی جون بریم اکای دله 2700 3200 اونا اکای جواهی 100 اونا اکای بحرلو 1000 اونا اکای سینو او میشین رقمی 2 رقمی 2 20 3 20 4 20 5 22 6 22 7 11 1 21 وارادروهو وارا جون سه‌صدی کوی وارا اگزایم اکو جنباس میکنیم شروع نه برین دالشی اکوی ما وارا میگذاریم جنباس هولی کوچمشم
Соҳибо рақаму сера соҳиб вуҷудо мадорад. Акай ҷавоҳир 200 мепартоем. Акай ҷавоҳир 200 мепартоем. О 300-и. Ах до бигат рафтӣ. Акай сино 2-4 пас кардан 7 рубл Баҳриддин мегӯ. 7 рубл акай Баҳриддин 700 рубл намуна мерем. Акай ана Ҷавоҳирҷон 200 мепартоем шерина. Мерем далш 1 2 4 ки мегире 1 2 4 акай далер 1 шаdur овардай. Акай далер 2900 намуна. Рақами 2 4 ки мегире шерина. 5 нишонда 8 мерем. Акай Ҷавоҳир 2 4 ки мегире. 2 4 акай 3 туз 2 4 бутумуд. 3 туз 2 4 бутумуд. Набоша мерем хар. 1 2 3 4 5 6. Касе мезана оша 1200 рафтем. Рақами 6 20 7 20 1 22 3 10 5 20 аз тали карту акои ма ба айн бози ҷанбаст худони габони ҳаматон шерина. Акай Ҷавоҳирҷон оен ягон чина парто 100% акай дале 2900 дошти 4100 рубл меша акаҷони ма бинавис партонта. Акай Баҳриддин 700 рубл дори бинавис партонта. Чӣ гап? Ҳеҷ акай кош акаҷони ма. Акай Ҷавоҳирҷон минус ягон чинаси партофтум. Ай партофтӣ. Хайр раҳмат агани. Каврез ака. Ако мерас акай Далерҷон бинавис сумта партом акаҷони ма. Акай Баҳриддинҷон бинавис пулта партом. Акай далер 4100 акай Баҳриддин 700. Худо нигоҳбони ҳаматон. Пага акай Ҷавоҳирҷон ба барвақте эфир сар меша медурем меҷангем. Акай Ҷавоҳир ай рӯзи якум FA ана призои биқагиай медурем бозӣ мекунем. Худо нигоҳбони ҳаматон. Акай Ҷавоҳир ма тара гуфтум ба парто ака бо ма тара гуфтум ина партоям меша ки ма дидим ки пули ту омад акай Ҷавоҳирҷон. Ба худо ту ма дамо боло нависи гуфти баъди бозӣ партом. Ма гуфтум меша акай Ҷавоҳир. Оно комментар рехта ё акаҷон. Ту ягон бор мара гуфта ки баъди бозӣ партом ма тара негуфта бошум. Тами шама да газам гуфт хоб. Ту мара гуфти баъди бозӣ партом ма ба худо ҳо гуфтум ака тара. Ма аввал гуфтум акай Ҷавоҳир 200 партом ба ту дар эфир нависи гуфтӣ ки баъди бозӣ партом. Ма гуфтум майла ака гуфтум ба худо акай Ҷавоҳирҷон. Магар мақсад ту ягон бор мара гуфта ки ҳамин 300 400 баъди бозӣ партом мо мегӯй ку яш чихали чим чихалиш кунем мегӯй ку як гап мегӣ. Мегӯм гап нест акаҷон. Гап нест акаҷони ма. Читор ҳамин хафа нашавида акаҷони ма ба худо. Акаҷони ма номротам парто шеда. Главни хафа нашавӣ. Ба худо хил гуфтим ака фонд магани ҳамин қабақ мудем ки ждат мекунем то пулото набиёр. Бо даже файрод мекунем ака Ҷавоҳир омади фалони омади то ҳавошо набиёр ма карта намекушом.
لبکا زنده باش اکر دلیجان میاد اکر دلیجان عروض یکم پریزه به قوت میشه کانال دامه دوره اون کانال دستگیر کدام میگیریم به مهر و عاقبت نمیشیم اکر دلیجان دو دروی توقع نمیگذاریم خدا نگهبان همتون شده